아우, 시원하시 방아도. Pedro şerine rakacımdan rakamı yavu mügümün şey falan. Yaptım. Yaptım azze kapsam etmin. Kışama da rakacım ama kışama değil. İnden sen. Rosta. Ben her tarafı. Diplom. Rakacımın bu müdürün rakam mügümün şerine. Rakam mügümün. Mügümün şey falan. 아우, 저희 방학금어들에 막 가져오면 내 şerine. 아우, mügümün şey falan. Ne canım. Ama kısa şunu şey falan. 아타임 검정수한 şeyler. 아우, 내가 가져오면. 아우, mügümün şeyler. Kışama da kaçıyorum. Selamünaleyküm. Sözü var kaçıyorum. Selamatıyor. Soğuz dünya ona da kaya. 아우, kısa şuna kaçıyorum. Müdürün şey. Ne ki maşallah. Saat hoza kaydı honcuğum. Zindavuşa kaçıyorum. Saat hoza kaydı maç. Şu kadar kaçıyorum. Gayet çoğuldu rakam. 아우, mügümün rakam. Ben ne alaka keyfiye sağlayayım. Bu anki ne alaka sağlayayım. Fakir saat ne yurdaşı. Karan yasın toya olmuş. Ne şey falan müdürün rakam şerine. نعم كبازو رای موشی تاکجای تو گلانی احتوک کجان داره احتوک شی نه یعنی ما احتوک نه شده غریبین تیوری احتوک نشده نه
شیرینار او اکم و جوجو شون شیرینار زنده و شکری و میدون شیرینار اکم میگیریم اکوی ما اکو میدون اکم میگیریم شیرینار بریم اکم و جوی در اکمی چور شیرینار اکل اکل جون شون اکم و جوجو زنده و شکر بره درش او او میدون اکم میگیریم شیرینار او زنده و شکری میدون اکم میگیریم شیرینار او او شیرینار نداره به جنگشه پانگو میدون اکم میگیریم او اکم میریم ادمین پادلیس هیچ کنه durma پادلیس میکنه شیرینار کمیyor ya اکم و جوجو ses durma ya şirin Nereye? Ku kay ku. Gelmez akayışın. Akay. Ucoyu gelmez. Au. Bugün daha şey falan. Go. Au. Bugün vereyim. Akay kuku al. Selamu aleyküm. Şuna şeyler. Zinde o şaka. Benim bir cangin daha. Şimdi cangin daha şey falan. Bugün madurun akşam gidelim. Ocağı sağlık yaşıyor. Ne? Akadını madurun akşam gideyim. O Akay Mustafa dobro pajalo var. Akay panç. Akay Mustafa o da hiç şeyler. Korda neyse ki medrun şey falan var. Akşam gidelim. Şerina.
اما کسخ شما شده رقم 1 2 3 7 6 او دمش بگی اگر حکم مصطفی دمش بگی بچه بینه 20 تا شده بود بریم دالش بریم دالش برنامه الله خواستم اخیر یعنی 20 تاشی بود پیش ای برمادن 19 تاشی برماده بودم میشه پلنگو او رقم میگیریم اکر بخیر 1 2 3 7 6 خلا شده 1 2 3 7 6 خلا شده پلنگو میریم دالشی او شما شده میدون رقم میگه شده نه افیرت سال دیگه میدونیم اکر بخیر شما شده او سه دونه بود پیش ای برمادن 2 تاش دیگه اکر بخیر تا 7 بگی یا اکر بخیر فکر شده بریم دالش 1 2 3 6 خلا شده شیرپالانگو اکاو درمارگی ایلتونز لایک ها بزنین شیرپالانگو لایک بزنین کمی مثلا لایک بزنین ادامه داریم سیلکا پادلی سم شما تیسالا هم میدونم وزن تیدرا لایک اومد اکه مصطفی زنده و شینا گفت گپور لایک رو زیر میکنین شیرینا لایک رو زیر میکنین بریم اکوش دادن که کاکی بیام بوجه سار میکنیم بام چکی چکی بام بام او شما ده شیرینا شما دین اکه مصطفی میگو شما بازی کسی خیدم و خیلی اکای سرور دو دارم خشم اکای سرور دو داریم خشم این اکای سرور میشه سرکده دو دارم خشم دی بریم تو تاری تو تار من یک دستی اکای مصطفی 5 دوتا بریم صبر میکشه پلنگو صبر میکنه ادامه جا میشه با بوزه ساک نکیش توی بوزه ما نشد از دتایی ستا میگیم برای یک خود میگیرین سری همه خولی میشه که خیلی بریم ولی یک میسیمی ادامه پولی پر میکشه روی نه بعد با حضور بوزه ادامه تیم میگیم بریم دنیا همه دی همه جا دنیا لکه بخص سه ماشینه میدونم اکمون اقام میگن اقام اکسه شیری نه اکجان میدونم اقام میگن اقام یا کسی این نار تو میدونم زنده باشین شیری نه هم اکسه شما دیم
اوه. Akademi müdürün şerine müdürü. Beni dağılışmayacağım ki şerine mi cangayım. Akademi müdürün rakam yakdı kolya şerine. O aki Ali Bey kuşun şey palankon akşam yakdı kolya da ucu prası. Bozu ne olsa bagi. Salam aleyküm akşam kuşun di. Ama akşam şu rakam yakdı kolya şerine. Oo dinle zor. O akına o zor ya. Poşer ne olsa da bakacağım. Eşre ne olsa da o خود نرفتن شینا. از خود نرفتم همشه. از زیاد داریم ادامه جمع کشیم. شرکت پلیس دارم. میشه رو هفته نمیشه. میدونی رقم یکسی. او. اکادمی میدونی رقم یکسی خلای شیرین رقم گشت پلنگو. او. رقم یکسی خلای شیرین. اکادمی رقم یکسی خلای شیرین میدونی رقم گشت پلنگو. زنده و سربلند باشه شیرین. سیم دو برو پرجال لواد. اما کسا شما داری. میریم اکادمی رقم یکسی خلی مونده کی جوشی نازد. اکادمی توجه سالسونه میشه شیرین میشه. صبر میکنی میشه. یه روز یکشنبه ممکن بیشه داد خوابشن که روز کلی سه گفتن تو خوابشو میخیزن که میشه شیرین میشه. گل دا بالای ترزا کسه اون اسم خوش میبره. رقم یکسی خلی شیرین.
او بگیم بریم. الله اکبر اخا جون. جوش مردم ما با شما فخر کنک سگرین عکس میگیم وزنه کشور نار. Akadonu gidiyor di. Ana ha. Akadan çıkarak ha sözü kursa ama to soğusun ya ona. Aleyküm selam akadan. Aleyküm selam şehrine. Ya hem yak şey oluyor. Şu küçük şey mi? şehrine hem yak şey oluyor. Ama bugün öyle şey falan yok. Hem yak şey oluyor şehrine. Akay adam bozu praso şehrine. Akadyon bozu praso şehrine. Bozu خود نرفتن سرایمو. آدمو خوانشن نادرمالستیان با کسی میگن خود کنین و خواب بریم بازی کنین. میریم دار شیر پلاگور اخم یک سه دا بازی پراسوی خوله شیروی نه اخم یک سه خولیمون اخم یک سه خوله شیروی نه او میریم دار شیر پلاگور میریم دار شیر نه اکر بخواه بازی پراسوی شیر نه بازی پراسوی. الو علیکم سلام جون شگیر الو سو شیخ سویخ مکا جون ای اکای وی اکا جون انا اکای یوسف اکا جون اکا جون خیلی دست با شیپان 500 نوارا دور اکا جون او دا بوجی اکا جون یک خوله اکا جون تمام چیکار روزه تلفن دارم بریم اکا میسا که دلی اکا یوسف تا یک مدر بگیر میریم دارش همه دا برد بوری شرینار همه دا برد بوری اون مگه میریم شیرپلنگو اون مگیم زنده باشه اکا مجاید اکا می 400 پافت اکا جون اکا دلی جون اکا می 3 متر برم شکر
بله شیپالانگو میریم. انا رقم اکه بخا رقمی ها 300 پاور تکریم 200 میمون اکه موجود دارم 200 میمون اکه 300 پاور تکریم میریم دارش اکه سوا رقمی 6 او شدیم میریم دارش اکه مصطفی رقم 5 رقم ده 80 پاور 600 میمون میریم دارش اکه یوسف رقم خیلی 400 میمون میریم دارش انا اکه دلی اکه دلی رقمی 3 bu şansı falan. Ha bak sakşon şöyle lan. Ecen gemek. Gel hadi avtarken kafana sarken beni dalış. İpliker veriyor. Ayda bir dakika. Akad derece da kipulu ki şey ne? Aymun nava ne şaşasa şey ne? Akad derece da kim kilo ki navantı da nori ana Navad oxuyor ki вообще номер xato dagi. Nom nu sabisni panse Türkçan navad akırın nomru bunu şey ne? Tamam ben guftum akem mujoid amca akem mujoid disal mul akem bakar akem yap disal akem sarvar o akem Mustafa panjı şarşsal akem Yusuf akem ek çorsal akem dalle raketa beni dağış tamam ha bak sakın şöyle kum yakıl benim totoncan şöyle ha zindi boşu akem dalle con tu prat akim kürü keşeyla ya bu bin şafak ha beni dağış ne yapalım çekek ya burada benim bu çeker kim kürü ve dağılış falan göre kami yak savan eken şeyler kadın buna savan eken şey falan tuzak kadın buna rakam ve kaşık sabulay yani dağılış zinda o şey yakın falan şey falan go yani dağılış au ve assalamu aleykum arkadaşın John soğuz var ka John sağmatı soğuz John az çok ay çoğulur ay rakam yakmayın çok ay çoğulur ka John şak ki coşidi zan telefon bana var arkadaşın John zan şeyin var ne şarjsal doğru şey lan şarjsal şarj دو tane ho oğlum bu durakta خالی بشه بهتون بازی کنم خب ولی حاضر بود durakta اگه اشتباه خالی بشه کنم خب من اومدم بود روش فهمیدم من درش او اگه دلیل جوش نکرد دلیل من بودم سر کشه نه ارقام یک بریم یک تو در گروه اگه دلیل جوش نکرد دلیل اگه دلیل همجایی اگه موجود رقمی 4 اگه بخیر رقمی ها اگه سوار رقمی 4 اگه مصطفی رقمی 5 اگه یوسف رقمی 4 اگه دلیل رقمی 3 یعنی درسی tamam اگه دلیل سر اگه ایش رقمی 3 بتون بود
اکه ایش رقم سرابتون شینا رقم اکه ایش 500 روبل گلو شینا من درش همه تو دا برد بوری یک وقت اوجه دو دیرا حکمی از بولی تمام دورم بوزه سر بکشه پلانگو رقم یک 21 رقم 2 20 رقم اکه ایشون 11 رقم 4 10 رقم 5 21 رقم 6 11 رقم 7 30 او بو رقم اکه بخا او شاگیر رقم یک بو او شاکه بخا گفت هم از هم اکثر شد شد پلانگو اکه سرور همینجا اکه سرور شد پلانگ همینجا که میره داوش می جنگیم اکه ایشیز اودی که کود شیدن میره شد پلانگو اکه سرور همینجا شد پلانگو رقم 6 بافین خوری شد شیرون هم میره رقم 1 شیرون رقم 6 من خوری شد شیرون او رقم 100 پاردو مورا 260 که کشید میریم اکه مجوی شیپان 100 روبل دیگه دونا میریم اکه بخا 700 روبل دیگه دونا اکه سوار نیست اکه مارسل او مای گاد رقم 6 بزنیم یا اکه مارسل رقم میکنیم میریم داشی میریم اکه مصطفی 400 دیگه ماشینا اکه یوسف 300 روبل دیگه دونا اکه ایشون 400 دیگه دونا میریم اکه مارسل رقم میکنیم سلام علیکم اکه خوش ماشینا میریم داشی اکه مارسل رقم 6 اکه رقم میکنیم اکادون پارتون شیپانو اکون خود نشیرو نه دیم خود نه پارت اکادون میکنم اکه مسئول جون بودیم شینا نه دارش هم اکثر شد شده نه تو رو دامون جو بجوم شفت وقت میکشن نه نه شیرو اکه مسئول پارت شیپانو جو بکفن شینا اکه علی مراد شما اکه علی مراد هم اکثر شما اکادون ما هم اکثر شما لین گامز گام اکه مسئول جون میجوم شینا میجوم اکادون هم اتوندا بود وری اکه هوجوز خاله میشه داوود شبنه است اکه مدام شینا هوجی سومون داوود شبنه است اکادون هیچ کنه سنوزی Filan now sarayın bozulma gar kalesim şey palango merim. İna akar hoji sorbun da hoca kadyon yakın udam xişen oz yakın xole beşa. Akadyon akon smak akmazo. Ponzazo raf hoşami goşa. Ne akayışın natul ponzazo ray ne yev khana akayışın. Au akay hoji sorbunca akon sparto mi tafasa kesem bozu sanşires kadro. Xoli şa. Akay Marcelo kijoshi şey na akay Marcelo akay Marcelo kijoshi çaşma izbir yok ki çaşma dedi çaşma izbir ben vurum. Akadyon yaglaki zane şeyna. Oxa akay eşin diye davaroy vay durma tanış akay ya rakami ta budur. Du rakam da dunin tadı adur hafıza var duvarda. Du rakam ina. Hol akay Marcelo pul şoma. Beni ders. Ama akay sar par sad rubl şeyna. Akay Marcelo sad rubl digal. Mene me kafone alo şam megim. Au megim beni dersi.
رقم 1 20 2 23 3 20 او 4 20 5 21 Arka hoşlanır. Gel raqam balacaq şoşun raqam 6 20 Bu gün hepsi raqam ya bad raqam hocukti raqam ya بسیار شیرپالانگو بول رقم 2 رقم مصطفی اوشاشنا نمیدونم رقم 3 همه دا بود بوری شیرپالانگو همه دا بود بوری همه دا پیش یعنی او میگه من دال چی زنده و شیرین همه مقصد شده کنو او میگه من بنام جویدون بباشیدن بنام جویدون او همه مقصد شده شیرین زنده و شکرین من میرم رقم 3 نه تو میدونم او میگه من من اکل مجوهی او اکل بخش 800 اکل مارسل او اکل مصطفی شیرپالان 800 اکل یوسف 200 اکل ایشین 300 نمو شیرین من رقم 3 شیرین 11 300 وقت جان رقم 4 20 5 او 20 6 12 7 22 1 10 2 20 Bu رقمی 7 o şaka میگم رقم 1 او میگیم چوپا اکای سوم رقم 4 میگی لکه مجوجو شون شیدا اکای سوم رقم 4 میگی شیدا اوکی اکای رقم اکای مارسلو پافتور اکای مارسلو پافتور شیدا اکای جمله اخی داخل او شرط شیرین نه او شش قولی میشه اکای تو داخل میشه اگر نگیره شب میشه اکای من رقمی یا اکای مارسلو پافتور شیدا زنده باشه او میگیم دارش او میگیم اکای مارسلو پافتوری اکای موجود شما در که سوربون میرسیم اکای سوربون رقمی 4 اکای مارسلو رقم که شیرنار میری اکای سوربون شیرپالان 200 دیگه اکای بخن شیرپالان 1200 دیگه اونا اکای مارسلو اکای مصطفی 600 اکای سجون 100 اکای ایشون 200 دیگه میری اکای روز یا رقم اکای سومت داخل تو شیرنار بعد یا کدام بگیم اگر اکای سود رقم بود کنه اکای جو خطی شیرنار دارش زنده و شکر اکای مارسلو جان اکای که شیرنار خوب ما لیستات اکای مارسلو جان بجو شیرنار او ama kısa şun şiirpalangı sen de bu parçalar var vermeyeceğin ki şiirine ama kısa şun da koya glaki azan emin glaki bir şey odamın bir sonu dön şiirine kadın ki YouTube linki mesela ki mal nomi kanalı koyuyor durmadan gelen şiirine mezanim like at akay Marcelo bu şiirine au akay Marcelo şiirpalangı izdivaç ediyor odam ya saat ra icra kese bir kafa o tıpıl partiye bırak pula parti kafa şiirine Jak słuchaj, jaka umowa że pulta partu. Aka Yusuf amca Aka Yusuf. Aka Yusuf şaşa bütün taka. Şaşa. O Aka barda Aka Yusuf'a daxil etdi. Aka pula parti bu rakam şaşa Aka Marsu. بچه آدم خیلی میشه کفو مخترج نداره شنه ها اکا یوسف او میشه میره دارشی شاش اکا یوسف میره رقم 1 20 2 22 اکا بارداری دو خوشن آمد خشنه رقم 3 20 حوز خورش شنه رقم 4 22 5 10 6 20 7
22 varم بدون شی پالانگو 300 هم اقتصاد شدن فسن دو گروه پجال var ببین داشی اکو وارش رقم 1 رقم 2 رقم 4 میره داشی 5 پاس 2 4 var که سو رقم 6 میگه وارد درور میره اکه سو رقم 6 میره شی پالانگو وارد درور رقم 1 اه 3 5 پاس کار سویگو رقمو مردم بیرونا اکه ایشن سر پاس کدای اکه ایشن پاس کدای شما پاس کدای اکه الیمرو رقم 3 میره اکه الیمرو رقم 3 میره شی پالانگو او اکه سوال موجو او شما شینا وارش رقم شی پالانگو 300 رقم 1 7 5 کنون سای میرین اکه سوال موجو وارش سنده شینا میدونی شی پالانگو اکه سوال موجو رقم 5 میرین دالشی افیل ناو سوال گوزه افیل کان طرح خنکای رقم 1 5 اکه بارده وارانو دو شینا اکه الیمرو رقم که شینا رقم 1 7 کنون شینا اکه بخیر رقم 7 وارانو دو شینا ناوش پاس میریز میرین دالشی iki yani میرین دالشی او هم اکساکشن شینا سن دو گروه پجال var سن دو گروه پجال var میرین مجانگه شینا هم اکساک شما دی زنده و سربالان شینا دو نشونه رقم 3 میریم هفت پاس تا اکه بخیر هفت پاس اکه لیمرو رقم که شینا اکه لیمرو رقم که نیم اکه لیمرو اکه سالموزو رقم که شینا میرین دالشی کارت سنده 1200 آشا میگه میریم زنده و شینا میریم رقمی 3 یک دو سه چهار پنج شش شینا او میریم دالشی شی پالانگو رقم که موضوع رو بکفونیم اکه سوجون او اوشن شینا اکه سوالمرود او اوشن مخجون اکه الیمرود او اوشنیم او مدوم شی پالانگو اکه سو او اکه سوالمرود او اکه الیمرود او همه نبود بوره 1200 شینا بله بکفون مخجونه ما هم اقتصاد شما زنده و شکاو که میبینید دستگیر میکنید بوزو میکنید او لایک کم زنید میکفون اکه سوال مجموعه شینا میکفون شا میکفون 1200 آشا کدوم دا شینا رقم 3 12 4 20 5 300 کدوم 300 من دالشی رقم 5 11 رقم 6 10 رقم 2 20 او 20 با وارش ایرم بگیریم 11 بگیریم 12 بگیریم شی پالانگو وارش 2 4 ما بریم انا 600 وارم میشه اکه سوال میگم 6 دور میرن دالشی وارش شیرین رقم 2 رقم 4 بابا اما 2 4 اکه سوال رقم 5 دروار اکه یوسف رقم 6 دروار رقم 3 شی پالان میده رقم 3 اکه 600 دروار دا اکه الیمرو رقم 3 میده شینا اکه یوسف شاش سه فهمیدوز کوسا که ما چی میگم میرین اکه الیمرو رقم میده اکه او اکه الیمرو 600 گن پارتیشن رقم تا درو اکه الیمرو رقم 3 600 گن پارتیشن اکه الیمرو رقم 3 میرین دالش او شاش کدوم تو میزنید
ایو مگه میری زنده باشه کن انا چون شده دو پای پای میری اکای بویمروجو اکای بویمروجو یک هفت محکم شیرنار اکادو میتونه رقمو خورده بشه در بازی پرسه بزنه و چند کمی پایدن بزنی اکای بویمروج من نخیر خفا چه که تو بیمیل شد اکای سوالون کام کمی دو میره خوار میگیره کم گونه شو خوار نگه بسادشتم اکای الیمرو چانس پارت شیرنا اکای الیمرو 300 پارت پرامی نکجون یا 500 پارت شیرنا اول میبینم کجون اکای الیمروجو 500 پارت بدن تمام اکای 400 گونه پارت شیرنا من دارشی 400 گونه الیمروجو پارتوی میگه میزنی دارشی هم اکثر شده نفسین دوباره پجال و ایو میگه میره شیرپلنگو زنده باشه شیرپلنگو زنده و سربلند باشه شیرپلنگو نگو اکای بوی موجود یک هفت محکم دوانه شده تو شیرنا یک هفت محکم شیرنا چون شده یک پای میریم در اکتون نیم برای خولی بود 1 2 3 4 5 6 میریم اکای سوالمون دا پولش اومده اکای یوسف اکای علی جان اجرا بکنیم تمام میریم علی مرودا همتون بور بوری شیرپلنگو میریم اکای یوسف جان ختم موندگی اکای علی مرود اکای علی مرود 500 شپر 100 روگش میمونه در دست 200 دور بریم درس اکای یوسف کجا شد اکای یوسف او گل لبولی تریزه ریزه کس ایمون نسخه خوش میجوش بزن اکای یوسف کجا شد شیرنار گل مرد نشه چای گل زرد نشه و سرخش هم مرده که میگم چی چلی گل لبولی تراته اکای یوسف جان کجا شد شیرنار اکای یوسف جان کجا او بو شیرپلنگ یکی وورم پیش هم پول پارت وقت چوی خودشم کوکو او کوکو شما اکای یوسف همجا اکای یوسف اکای بویمرود همجا اکای بویمرود اکای بویمرود شیرنار همجا اکا اکای یوسف کجا شد شیرنار او اکای بویمرود رقم شش پولش نیامده سر رقم شش دواره 600 روبل میگیره اکا تمام اکای بویمرود رقم شیرنار به اکای بویمرود جون به در رقم سخته که پولش اومد به خیرت دوست کدمی اما اکای بویمرود اکای یوسف خرید بود برو افاق کرتا اکای یوسف 600 گرم اکای یوسف چه قدر کشینا میکفون شیرپلنگو اکای بویمرود که صبر کشینا کس میزنه در 1400 شامل رقم 5 رقم 6 اکای یوسف رقم 5 اکای سوالمرود رقم 5 10 رقم 6 اکای یوسف رقم 6 12 بعد نیست رقم 2 22 3 22 4 10 22 بو باراش شیرپلنگو 1200 1200 وراجون بولوی وراجون وراش شیرپلنگو رقم یک رقم 2 اکای سوالمون 5 بود رو آورده اکای سوالمون رقم 5 برین دالشی 6 اکای یوسف جو 6 برین اکای یوسف 6 3 دبوزی 3 سالات سویبش بورده سش کنیم
اکای یوسف رقم 6 چور اکیبو چور اکای سورمون چور وارا و دو اکای علیمرو سر اکتا شینا و اکای سورمون اکتا میکن 1200 اکای سورمون رقم 4 200 داره 1000 اکتا شینا میری دارشی هم مدار بود بوری اکای اجازه اکای بوده رقم یک 7 هم پر کنه شینا اگر اجازه بوده ادامه هستن که رقم یک 7 هم داره اگر هو بگیم بود دورشون یا نشون رقم میری ماره پول تو میشه شدن لا اکای سورمون میری اکای بخیر کاف محکم بوده باشه اینا من دارچه کاف محکم شینا خود وحشی نیست اکای سورمون چه بسو شینا رقم 4 میگیریش اکای سورمون اکای سالمون پول اما هم اکثر شده شده و زیده و سربالا باشه اکای سوجو 600 میگن فرق شینا من دارچه او میگیم اکای سورمون پول اما اکای سورمون 600 دیگر او میگیم دارچه فلان میگیم دارچه زیده باشه شینا میریم شیرنا میکفونیم مثلا تقسیمش میکنیم اوزی رقم دو نشون شیر پلانگو و رقم 3 میریم 3 4 5 6 7 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 میریم دالشی اکای سالمون او اکای یوسف پول دوما او شیرنا میگیم میریم رقم 3 اکای علی اکای علی میگم اکای سورمون اکای سورمون شیر پلانگ انا رقم 4 او میریم یک دو اکای سورمون رقم 5 او اکای یوسف رقم 6 او اکای سورمون پول دوما او یعنی دالشی دادو شورتان داریم دادو شورتان 5000 اوشتا کدام تا شیرینان برین دالشی او چند افکا ای و اکادیوم پول روی کردی و تنگو دفتر ندار شیر نه پول روی کردی ای ورا روی کردی شیر پلانگو پولی که دوار روی کردی چی پولی که دیگه دو دفتر رو نوزی سوکتون تو شیر نه چیزی که دوار روی کردی شیر نه برین دالشی دو چرا اوکی گفتار میرین خواهی میکفون شیر پلانگو اکای یوسف اومد شیر نه اکای یوسف میکفون رقم 2 رقم 3 اکای سوالمون همینجا اکای سوالمرود اکای سوالمرود شیر نه همینجا اکای یوسف همینجا اکای کفون که کفون مش اکای سوالمرود اکای یوسف او هیچ که قطعی یا اون دو پانا میکفون خواه اکای سوالمرود میکفون شیر نه رقم 3 رقم 3 11 ترد بخیر شیر پلانگو 4 رقم 4 دا پاری 5 5 12 مون 6 6 11 پاری 2 او 22 او شبکه میگیم اصلی کارتون نه میرم رقم 3 بود 12 میون شکست میرم دارش او شبکه انا چندی کی بود اکای مصطفی 5000 یکیم 1000 شمه در اکای گاب اکای یوسف هر دو رقم پافتر اکای یوسف میرم دارش تمام یکیم 1000 در رقم 4 میتونه جنگی دارش اکای سالموجود و موجود پرسو او شده برای تو شیرن بعد یک ادام هم اکسف شما شیرنان هم اکسف شما دی زینده و شیرنان میریم دارشی
5 پس گاب نیست. اکای برادر همینجا اکای برادر رقم 5 بتون اکای برادر اوچت خیلی بود میره رقم 2 رقم 3 میری. تمام اکای برادر رقم 5 رقم 6 نه رقم میکنیم بریم دارشی. اکای سوربون 202 کیم حضور اکای 1600 دیگه دونم پرایوینا اکای بختیور اکای بخا حضور دیگه دونم میریم. اکای مرسول نستایی اکای مصطفی شیپلان اکای مصطفی انا 5000 بود 600 شکریون انا 5000 اکیم 1000 شکریم سیونیم 1000 4100 شکری 600 4000 او میمونه بریم دارش. اکای یوسف شیپلان 600 پاوی 400 دیگه دونم پرایوینا اکای ایش 100 روبل دیگه دونم بریم دارشی. اکای برادر رقم 5 شیرنا رقم میکنیم بریم دارشی. تمام اکای مصطفی برای توز رقم میکنیم شیرنا اکای برادر جان رقم میکنیم موزه دوام میتیم او ای زنده و شیرینار زنده و سربلند باشه همه کسا خوشم شیرینار افسم دوبرو پاجال بعد ما بوشوم فخر که برادر اجازه میکنیم میکنیم بریم دارشی. 3 رکت هم 3000 شکر می رکت گاب نیست. این اکای مصطفی 3000 رفت او بگیم اکای مصطفی 3000 رفت شیرینار میمونه تا حضور او اکای انا برادر 600 پاوری 500 دیگه دونه بریم دارش همه دا برد گوری همه دا پیش نمیرم رقم 3 انا ها رقم 3 شیرینار خشونش پلانگو 22 رقم 4 20 رقم 5 اکای برادر اومد اکجون 12 500 دیگه دونه رقم 6 11 رقم 7 خشونش پلانگو دا هم اکثر شد در اکون سالکه رقم 1 11 رقم 2 20 او اکای ایشون او شاشه نه رقم 23 و 23 بریم دارش رقم 4 ای زنده باشه شیرینار هم اکثر خوش اومدین میریم دارشی. هم اکثر خوش باشه شیرینار زنده باشه شیر پلانگو گپ تمام از دیگه گپ سر میکنیم بریم دارشی بولش میشی او ای او میگیم اکو جانو ده خدای ایلتوز یک لایکی زن شیر پلانگو همی لایک بسو شد آدم بسو میدونه شیرینار آدم بسو میدونه ببینن که افیر اکتیو دارم میدونن شیر پلانگو بریم دارشی. من رقم 4 میره شیرینار آدم میده من رقم خوری نمیمونه شیرینار بازیمو میدوا هم اکثر شما دین گلا داو تا کردین کپون کپون تا کردین بریم دارشی. اکای ساروار شیر پلانگ اکای سورمون 1500 و شیرینار اکای بخا انا رقم یا اکجون 900 دیگه اکجون 1000 دوشی بریم دارشی. اکای مصطفی شیر پلانگ اختیمونه 900 دیگر اکای سوجون 200 دیگر اکای ایشجون شیرپلان 100 600 رو دیگر میره دارشی همه دامور دوه شیرینار میره دارشی رقم 4 خشون شیرینار 21 بعد نیست 5 21 بعد نیست او 6 20 7 21 1 20 2 10 3 20 بچه ها بوی برا 21 ایران میگیریم برا میدونیم سالروبلی شیرپلانگو سویبون اقام مرحمت برا دستادی میریم شیرپلانگو برا رقمی انا 4 5 7 4 نشون 5 میریم اکای مصطفی 2 میریم اکای مصطفی نمبر 2 میریم شیرپلانگو اکای ورادرو فامیل 136 کو سویبوش اگر گاب نیست که فامیل وراد سالروبلی شیرپلانگو اکای ورادرو مرحمت او سلام علیکم سوی خوب جون سلام سوز او میگم نخاط اتاق خوبی او جون سوی خوبه سلام سوز اینجا مناس شگیری الله شما سوی خوبین اکو ورادرو اکا یوسف رقم چند اکا یک شش اکا چه دی جامعه افیر پیش که یوسف جون
یکی شش اکای ایشن سه نمیدونم اکای ایشن سه دوباره سالبرا نمیدونم نه دور اکای مصطفی داوود دورنامه تیم برا موزمان که من داشتی اکای پامیجان صبر میکنه اکای پامیجان سوزی خوش فلان سلامتی و صدا میریم اکای توجون 200 گرم پارفشیر نه 200 دوری میریم اکای ایشی جوان رقم مثلا اکای مصطفی اکای جوان شوید تل بجون برا او زنده و شیرینات همه کسا شون اکجان ما سین دوباره پجالا میریم دارشی او میگه شیرینات رقم پایین میریم پایین شون پایین میریم میره دارشی اکای مصطفی رقم 2 انا 500 دیگه دونکا اکای سوجون 200 دیگه پارتون او میگه همه کسا شون شیرینات اکای سوجون یه شیرینات اکای سو شیپلا همجا کجون کلاس بده 1200 شو اکای سو شیرینات همجا که اکای سو هدفش هول بگه کفه شیرینات هزار سر رو دیگه شیرینات اکای یوسف همجا شیرینات اکای یوسف رقم 5 20 اکای یوسف دیر پافسده میریم اکای یوسف 400 گه شونه میریم داشتی رقم 6 اکای یوسف شیپلان رقم 6 نمیک شو اکای یوسف میریم اکای یوسف شیرینات 21 میریم رقم 7 11 رقم 1 10 رقم 2 20 3 20 4 اکای یوسف میونه 21 شکست شیرینات با 22 اوش رقم 4 میگم او میگه میره شیپلانگو دارچی رقم 4 اوش شیرینات میره رقم 5 اکای یوسف شوی قدر جادو شیرینات باشه ایفه کان کافش که شیرینات اوش رقم 4 میگه تمام اکای وجود اوش همه شیرینات خشون اکا او اوش برسون من دارچی هم اکسا خشون اکا او میگه اکای یوسف افید گانده کافا چیکار کنید شیگری که اکای وجود سوزی خوش شیرینات سلامتی سوز تی تمانات رقم 5 شور اوش میگه بریم اکای سوربون 2600 1500 داشتی اکای بخا 800 دیگر اکای مصطفی شیپلان 400 دیگر اکای یوسف 200 رو دیگر مشینان اکای ایشون 500 رو دیگر اونا اکای برادر شیپلان 400 رو دیگر میمونه دارش هم اتونا برد ولی او اکای سپارتاک شون شون هم اکسا شون کردن ما فسن دوبل پاجالا نار تو میدونی رقم 5 10 رقم 6 10 رقم 7 یو اکس پاراگل رقم خونه شینه رقم 1 او میگیم 21 باز میشه شیپلانگو صبر میکنه رقم 2 10 رقم 3 20
رقم 4 با 22 او شبکه سورمون میره داشت رقم 5 او کو کاری کو همین کو نیک پیشنهاد چی بود اکجون اکه کو نیک پیشنهاد چی بود اکه تازی کامنتر نشده دادم شنو سوفیسا کو کاری کو میره داشتی او شوالش پلنگو او شمگین ای زنده و هم اکساب شد چرا پاس کرده سه میره داشتی زنده بشه پلنگو او میگه میره او شرکتا بزن شروع نه زنده و شرکتای من خیلی پا میره ای در تو شروع هم اکساب شما شرکتای من حسین دو پرجال وار ایو میگه ایزاد بگی دیگه اکای سرور 2600 اکای سورمون 2600 3100 دیموشنا اکای سورمون 3100 اکای بخا 700 اکای انا برادر 300 اکای مصطفی 400 300 دیگه اونا اکای یوسف شیپانا او اکای اشین 400 دیگه هم اکساب شما دین سرا پاس نکردن اکای سوالموجو پاس نکردن اکای هوجا بچه باز که چینا هم بود دموز چی فکر میکنم اکای سوالموجو خولیش شینا میتونه شینا اکای سوالموجو خولیش اکای اون چند شیپانا میتونه شینا من داشتم خولش اکای سوالموجو جبهه خولیش میتونه رقم 5 20 رقم 6 12 رقم 7 20 رقم 1 10 رقم 2 20 3 20 اکای سوالموجو از خولش میتونه شینا رقم 4 با 22 ای او شامی رقم 4 اکای سوربون با 22 که اوش چاشه نه من دارشی اوش چاشه falan اوش شوا ای odam دست جمعی درجه نمیده او اکای دیشوجون زیر خوله اکای دیشوجون رقم خوله دا او چابرن تو شینا هم اکساس شما دین اکای سوجون پافتور شینا اکای سو اکای اوجون که بچه اکای سو پافتور شینا سوی بی رقم 6 رقم پافتور اکای سوجون من دارشی اکای بو پان پافتور اکای سوجون رقم که شینا من دارشی ای زنده باشه شما خود تا بودن اکای سوجون رقم کنار بگه شینا برید اکای سوربون 3600 اکای بختا شیپالان 600 اکای برادر شیپالان 200 اکای مصطفی شیپالان 200 اکای سوجون راکتا اکای اشین 300 روبل دیگر او چت همه کنه کد اکای سوالمون اکای هوجی اکای انا سپارتاک میرن به دالشی اکای دلشور اکای 5 20 6 20 7 21 اکای یوسف 800 شما میرن دالشی رقم 1 21 رقم 2 10 رقم 3 21 رقم 4 20 21 правильно 21 bu opa hop dışarı var ha çok kredi bir blogger bana evet her şey falango varaş rakam hafta rakam ya rakam şey falango varan بدون akay barda rakam falan dışarı varaş falango akay su rakam şaş akay sorbon ço akay Mustafa 2 yani شروع همتون خوش التماس لاکی بزنید اکانت الله ازش هیچ نمیره باشه فلانگو یا لاکی بزنید اکتیو کانال پروتون شما تشریع نه التماس برید دارچی هفت نشون رقم 1 میرید اون 1002 تا او شاک قدم بزنه ای زنده و شروع نه التماس اکادونو پابراس کی با خودی این دو دلار که لاکی بزنید شروع نه هاش اودم بخدود همین نه صدا ای هاش هفت که قدمی
بچه ها لایک کنید و بلاگ برید. زنده باشه، زنده باشه. هم اکثر شون شکلنگو این بگه من دالچی زنده باشه خیلی ما زنده باشیم برین دالچی هم اکثر شونه برای رقم یک 1200 اوشاک 1000 شکلنگو ایزد دیگه بگه برین رقم 5 اکایی انا بارودا شکلنگ او میشیم رقم 6 اکایی یوسف شکلنگ 600 دیگه اونا رقم 4 اکایی انا سرور 3400 دیگه اکای سوربون تویست رقم 10 اکای مصطفی شکلنگ او میشیم برین دالچی همه دا بود باید شکلنگ کس بده اوشا میرم رقم 2 یک همه دا بود باید شکلنگ او سه چوپا اکای یوسف باشه دا وقتی برای نکن شیری نه هول همه میزن چی میکشون نخلکا میرم رقم 1 10 رقم 2 20 3 20 4 20 5 20 6 اکای یوسف 21 7 21 او 21 با برای شیپالنگو 600 روبلی با برای 600 روبلی شیپالنگو برای 600 بده اکای یوسف بخدو اکای وجودتون هم گفت ما بگین دم چیز درگی دو کاکا مرین اوترام خدمت میکنیم برایش 5 7 شی نه بچه دا وقتی برای نکوخید اکای مصطفی رقم 2 اکای مصطفی رقم 2 میره 600 روبلی شیپالنگو برای اکای حجی اکای حجی 3 ماه دیگه کجون اگر نگیره سوی بشه اکای حجی رقم 3 اگر سوی نگیره میتونم تا اکای صوبون رقم 4 اکای ایشون 5 دوباره پاس 5 دوباره پاس یک 5 سوی بوش اکای ایشون رقم 3 نداره اکای حجی میتونه بره شیلنا اکای ایشون او اکای اونار بینم 5 اگه شما اکای اونار بینم او رقم 5 600 کجون برا میرین رقم 1 اکای یوسف جون پاس میکنی او رقم 1 اکای یوسف پاس میکنی شیلنا میرین حجی انا شیپالنگو رقم 1 اکای یوسف کنه 5 که اکای او میتون اکای او شما در کجا ای شاو تو برم کو همون خالی برای 11000 دو ترگه پادریات چید دو دیگه پادریات بخدو وقت از هنگ بزن یک گفتم بیو غمش تو گفتم نه مناقصه زمین دیگه ما زایبا کیه اکای یوسف رقم 1 کلمه میگه اکای یوسف همینجا شیر نه اکای یوسف سوی بشه میگه اکای او جون اکای یوسف رقم 1 3600 او شاک کده میزنم درو اکای یوسف جون کده متشینا توبره برین دالش او 5 ها بالا کشه پرنگو 5 شونه رقم 6 برین اکای او همجا شیر نه زنده باش اکای او جون همجا شیر پرنگو برین دالشی رقم 6 برین شیر نه کو کاره کو برای تومپش رقم چین نموستون کو اکای سوال جون همه پرش شیر نه کم طرق دیر کنه جون اکای سوال جون کم طرق دیر کنه شیر نه رقم ها دودیم رفت شیر پرنگو برین رقم میده اکای مصطفی رکتا میکنیم برین خوب دریز بربند و کلوکه گرفتیم اکای مصطفی 1200 روکه 600 دیگه دونه شیرنا برین دالشی رقم 3 اکای حسن اکای رقم 3 اکای حسن رقم 3 اکای حجی اوشتن پلوما رقم 4 اکای سوربون 2800 میمونه برین
Akay au همینجا akay au چندی بار 600 akay aujon 600 şeyler mi? Rakam ya akay Yusuf o میشه şeyler mi dalşi. Ana bu akay baroda 500 ya basın parafta post dedi onun meclise. Benim dalşi. Yani akay Mustafa 600 akay hoji o akay Sorbon 2800 akay au 600 patakacı ma akay Yusuf rakam ya o şeyler. Hamma qisqa shon palango medan kadroda 3600 o'sha بگم که بالای هر دردی هست بالای هر یک باره هست میکافون شه پالانگو رقم 6 اکای اوجون همینجا شدن اکاجون چه کم گپ شه پالانجون لبا که سوجون جون اکاجون ای بلا خیال گفتی تمام او خیلی بوزه تماشا کردن بگیره که اکا نه شه پالانگو 6 7 حرکت خیال بخدا میکنه ما با رقم 7 بریم ما چند ولی 5 اکای او رقم 5 که شدن میریم او یک کسور بجگی و که اوجون یک کسور بجگی تو دکه ویسو گیری بریم خیلی بخدا اما اکم از زنده گو معلیم خطا کشتگی رفتم ها کنجور 6 نشونه بوداره 6 برکت ما بده 5 اکم نیستم 6 برکت پراویلا میریم میکفون شه پلنگو هم دا برد بوری هم دا پیش تایی کدوم میدن شه پلنگو 1600 او شوا او میگه میشه پلنگو گلا دا او تا کنه رقم 7 که اوناش سا کنه رقم 7 20 یک اکای یوسف 20 2 اکای مصطفی 20 3 اکای حاجی 21 4 11 5 11 6 22 او بو رقم 6 او شاینگه من رقم 7 میلیون 21 او خیلی اشکار اکای تو او شاشینا من دالشی اکای اوجود ابودی پراتو دا او چبرانتون شیرنا اما کسا خشونه او شاینگه اکای یوسف سه دو شاشتا او من دالشی ای زنده باش شیرنا او تمام اکاجون بعدی اکای سوادنوت خشینا اکای حجیا اکای سوادنوت اکای حجیا خشینا من دالشی او شام بگیم و بودی پراتو دوام اتیم اکای او لایک روزه اکای او من دالشی اکای او لایک روزه میکنه شیپالان اکای سوربون شیپالان 2700 اکای بخش شیپالان 500 اکای برادر 400 اون 500 پارتی اکای مصطفی 500 دیگه دونم اکای یوسف 3400 دیگه دونم اکای ایشون 200 روبل دیگه دونم این دالشی موندو زنده و شکر زنده و شوخی نری در رقم 7 شون شیپالانگو 20 رقم 1 12 رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 10 21 21 رقم 6 یک بوکم دیگه نپرس دلبوی بالا دروادنش بگی میریم من نپرس گفتم تمام گفتم اکا فرستیدن ایمو دارا میره شای پلنگو بالاش 300 روبلی او
وارش رقمی 2 رقمی 5 2 5 правильно بریم 3 4 1 6 3 7 سوی بوش بریم 7 نگه دکه ایلهام بگیریم اکه او دا میتیمش بریم او 4 با پولی پاس گرد نیست برشه پلنگو اکه یوسف رقمی 6 رقمی 1 اکه سپارتاک رقمی 3 شیر نه رکیتا میکنیم بریم دارشی انا اکه سوربون رقمی 4 بریم اکه او همینجا اکه او همینجا شیر پلنگ تمام اکه او همینجا اکه ایلهام بگ همینجا شیر نه ای بچه باز کنیم کارکم میتونی یخموز هموشی که بچه شیر نه رقمی 7 خوریم و دواره 300 رولا شیر پلنگو رقمی 7 دواره 300 رولا خصوص اکه او دمیتیم بوشکی نبوده میری رقمی 7 دواره 300 رولا خونیمون انا اکه سپارتاکجو رقمی که شیر نه میری دارشه رقمی انا 2 5 نشون وارد کرده دو نشونه رقم 3 میری اون تو کنیم رقمی 7 خونیمون دواره 300 رولا شیر نه هم اکسر شما ده میری دارشی ای زنده و سربالا موشه شیر پلنگو زنده و سربالا موشه دواره 300 رولا رقمی 7 خوله شیر نه میدونیم بگیریم شیر پلنگو اکه او کجوشی شیر نه میری دارشی رقمی 7 خونیمون دواره 300 رولا شیر پلنگو الان شروع کنیم بریم اما کس پاک اما او بچه او کوکو کی نشونه نیکو نخوریم بریم 7 خولیمون 1 2 3 میریم دارش همه دا برد بوی شیر پلنگو اکه یوسف شیر پلنگ 6 1 اکه دو میمود 2800 دیگه انا پلاوینا 3400 اکه سپارتاک اکه کشی نمیشو خطرین ما میریم کام پرده که اکه جون اکه سپارتاک اوش دیم اکه سوربون 2400 دیگر دونم شیرین من دارشی همه کسا خوش اومدیم زنده و شکرم میکفون کدوم از 1500 شد نشون رقم 3 میریم رقمی 3 10 4 20 کشتگی دیگه چیکار میشه شیرین 5 22 6 10 1 22 2 20 22 اینم میگیریم شیر پلنگو وارم بدرون شیرین وارم بدرویم انا که وارم بدرویم خیلی 7 بوده خوب کنه گفتی 12 بریم دوه و اخی کارتا به شیر پلنگ 12 بود فرخ روز گل بریم شیر پلنگو وارش 800 روبلی میره شیر پلنگو رقمی 1 رقمی 5 وارا کبو 5 شده 6 میریم 7 خولی های چندی وارا 800 وارا شیر پلنگو اکه مصطفی درو وارده میریم دارشی اکه مصطفی رقمی 2 800 بیوش 7 من بگی 7 محکم از یه دروازه شد تو شیرنا میریم 800 اکه حجی 4 دروازه سوربون رقمی 4 میریم اکه یوسف همجا اکه یوسف دا 800 رقم تا بگیریم 3 و 6 سوی بوش اکه سپارتاک 3 رمه درو اکه سپارتاک میریم شیر پلنگو 800 رقمی 3 و 6 شیر پلنگو رقمی 3 و 6 سپارتاک 6 6 شد سوی بوش اکه من کوپرتون چی میگم اکه یوسف کجا شد اکه یوسف آمادگی اکه جان آمادگی میریم شیر پلنگو او اکه یوسف اکه یوسف
6 تا بگیرید برای 800 روبلا. devam et. Akay Spartak شش بتون درسته. Akay Spartak جواب شنیدن. Akay Spartak جواب شیپران سر بتون جو 800 روبلا. Akay بجون شیپران جون جواب ته 6 Akay Spartak رقم 6 3 Akay Yusuf رقم 3 7 خلو Akay Spartak 800 رو میکنه شنیدن. بریم داش شیپرانگو بریم داش 5 رقم اسم میکنه 4000 او شاک کدوم میزنم. او Akay Spartak جون راکت میکنه 800 روبلا. Akay Yusuf پول دور شنیدن. بریم داش او بریم داش همه برد بوری شیپرانگو همه برد بوری کاش راکت میکنه. نه Akay Spartak جون راکت شنیدن با میکشم شده شنیدن. Akay Spartak جون راکت میکنه با میکشم شانس بود یا نمره 3 نمره 3 Akay جون 200 رو شنیدن 200 رو دیگه کی جوشی را Akay Spartak جون راکت شنیدن کاشیدن میگه Akay راکت کنه. یک پنج جای برکت 5 شنیشون رقم 6 میریم پراویلا شیپرانگو. Akay Spartak راکت کنه و کارتا کشم شنیدن. Akay Spartak جون راکت کنه و کارتا کشم پول هم اومده که پول کنه میاد. Akay Spartak اجدام میکنه سیمان او Akay Yusuf جون سه اختار شنیدن می Akay Spartak اجدام میکنه رقم 6 گیتگان پولش پارت با کشم شنیدن 4000 ویکشن 4000 شیپرانگو. Akay Spartak همینجا Akay Spartak جواب شیپران پول شما میریم داشت همه در بوری ویگی 4000 کدوم میزن او شاشنو نگل او تا کنه ایو کپو سا کنه ایزاد دیگه دیگه میگه میریم داشت رقم 6 برای نگونسوی برای شیپرانگو نگونسوی برای دیگه تو خشیرو نگونسوی برای شیپرانگو ای بلا پیشون داره 1 2 3 میریم داشت انا رقم 2 Akay Mustafa 1000 پافتی 700 روبل دیگه دونه شیرنا 500 داشتی. رقم 4 Akay Sorbon 2400 شکلی و 1600 روبل دیگه دونه بریم دالشی. رقم 6 Akay Spartak پول دون آوش نمکه جون Akay Yusuf شیرنا 2800 شکل بچه بریم 2000 او بریم دالشی. Akay Mustafa 700 مون Akay Sorbon 1600 مون رقم 6 Akay Spartak آوش نمکه یوسف 2000 مون بریم همه در برد بوری شیپرانگو نه رقم 7 1 2 3 7 بازی هستن اکرام کارتا مونو با برای گیرتون مونو بگم کاملی نیست بریم دالشی. رقم 6 میکفون شروع نه شیپرانگو یک کفون که میکفون شروع نه کفون که شروع نه بکفون شکل جوی من بریم دالشی بازی میکنم او شما شروع نه اکو یک کفون میکنیم کفونش بریم سویگو رقمو کفون بریم دالشی. Akay Spartak همینجا Akay Spartak 6 تا هستیم یا که دیگه سیم بریم Akay Spartak کفون که میکنم شیپرانگو رقم 6 همه در برد دوری شروع نه کس میزنن او شما میریم Akay Spartak اومدی شیر نه Akay Spartak همینجا شیپران میریم رقم 6 سکارو رقم 6 12 دو دکا 1 22 دود 2 10 دود 3 21 دود 4
او 3 کارا در رقم 4 داد 5 20 او شواکر 3 کارو 22 وقت دو میون 6 کارت من دارشی من رقم 5 اکای سنا سومو او شوا حتی کی رفت بلا چانسمی من دارشی او شامه شیپالان 4000 کو خاطی کی رفت بشه نه بنویس یاکسم دراته ده یاکسم اکای 3000 شاخه شد من دارشی او شیپالان من بودی پلاستوی او مگه شیپالانگو ها مقصد شو شونا ای زنده باش کردن ما او مگه من دارشی نه جنگیم رقم 5 من شروع رقم 5 اکای سوم پافتور بودن که شیدا من دارشی اکای سوم 1600 دوشی گفت 3000 دادی 1000 کمیتم 4600 من 4500 دیگر من دارشی اکای بختیور اکای بخت 400 من رقم 7 اکای برادر 300 دیگر نونا اکای مصطفی شیرپلنگ 1600 گرم 700 دوش تکلیون اکای سوجون 1800 دیگر نونا اکای ایشون 100 رو دیگر نونا حافظ بوزدا شینا اکای فاروجون دا بوزی پرانسا بوزدا شینا اور صبر میکنه شینا رقم 5 21 6 22 7 اکای دیچارو خورک شینا صبر میکنه شینا رقم 1 پیش صبر میکنه شینا رقم 2 11 رقم 3 22 رقم 4 20 22 22 وارم بدون شیپالانگو ستادی اکو وارم بدون سیسالولی شیرونه او وارم بدون رقم 6 رقمی انا 3 میریم دارچی رقمی ها یک هفت میریم اکای مصطفی رقم 2 اکای یوسف رقم 1 میریم اکای مصطفی 2 اکای یوسف 1 اکای باردار 5 میریم اکای باردار رقم 5 میریم شیپالانگو خشو شیفی ما تو شیف میبری این خطی شیف باشی 500 باشه میبری اکای حوجی رقم 4 اکای حوجی رقم 4 میریم رقم 7 شیپالانگو 7 من بگی گامز 7 متر داکه فارو وارای اکای فاروق جون وارای شیپالانگو 300 روبلی اکا 300 صفحه بودی اینا 7 اکای شینا میریم دارش رقمی 7 میریم کاش مثلا 1800 اوشو شاشره نه ذکر شدن در کنید بولوی هر درد از بولوی هر یک مصیبت از بولوی هر یک واره هست میبینی که بولوی واره شو بدونه واره 1800 میبینی که بوسی 1600 همین خیر اصلا دیگه زندگی تمام دور شیفانه کیلو تو رفتمات شیفون میگه شیف با پون کاستم برو خط میگه دیگه تمام مگه میری او اکای ایشون 3500 اوکی میریم دارش رقمی 7 شمس نشون دادم بود ای ششم 5 برند نشون داد یه خونش شما 5 نشون شش میریم او چم تنگر او برام تنگر میگم من خطا میکنم 5 یک ورق بود رقمی 5 شش پلای برای چند کار از زن تا بس شپا برای چند کار شیرنا میفره خفو کنم 3 و 5 ورق 3 و 6 3 و 6 ورق بدای 3 و 6 من داشتم رقم 7 پرایم نبودم من داشتم 3 و 6 ورق بدای میریم کاش شش کارت کاش اشش کارت کاش نه اشش نه هفت میکشم که یوسف جون یکم شش نشون هفت من شیرنا پرایم نکا
правильно мерим далчи шаш нишон дар ҳафт мерим шаш се варака ҳами хел накардем правильно мерим далчи шаш нишон дар ҳафт мерим акаи Мустафо Шерпалан гап байни хун акаҷон 1300 дигар рақами 2 рақами 4 акаи Сорбон Шерпалан мемонад 4200 рубли дигар мерим далчи рақами 6 акаи рақами 6 мегӯянд рақами 36 варака акаи Юсуфҷон Шерпалан рақами 1 кадро овард акаи Юсуф рақами 1 шер нар мемонад акаи Юсуфҷон рақами 1 кадро накиҷа кедуним акаи Юсуфҷон Шерпалан 1500 рубли шеф акаи Мустафо катзадамун мемонад 1300 акаи Юсуфҷон 1500 акаи бародар рақами 5 акаи бародар рақами 5 акаҷон овушидем мерем рақами 4 акаи ана Сорбон 4200 Шерпалан рақами 7 акаи Фарух Ахтар овушидем мерем Шерпаланго рақами 7 ҳама набур бои кадом мезанад 1800 оша рақами 7 мечем 21 1 22 21 3 11 4 10 5 11 6 хоб хунӯ 21 ира мегирем Шерпаланго вара болои ҳар дарди ҳаст болои ҳар дармоне ҳаст болои ҳар як варе ҳаст вара медонем Шерпаланго 900 рубли акаҷоно вара медонем 900 рубли рақами 7 рақами 2 вара кард правильно мерем далши қоғози пешина партем 5 пас кард мерем далши акаи Юсуф мегам 6 медорум далши рафтем акаи Юсуф рақами 6 кодамои варадоро далеши папки медорад акаи ҳоҷӣ рақами 7 мерем ҳоҷӣ Сорбон рақами 7 рақами 4 рақами 4 мерем далши мерем Шерпаланго рақами 135 сойбош 900 вара Шерпаланго ау акои жилатени варадорон месад 900 рақами 135 2 4 пап се пас кардиан мерем далши 135 холимо Шерпаланго рақами 135 семада акаи Самир 900 шернар акаи Самир 900 сера бутумуд акаи Самир 900 хушод акаи Самир берем Шерпаланго вара 900 ова акаи Самир мегам се тоқа мегирем акаи Самир рақами 3 наре рақами 15 акаи рақами 15 холимо Шерпаланго рақами 15 одамо ова чида мерем Шерпаланго меҷангем 7 нишона рақами 1 мерем шеринар чида мефрам акаи Самир нафаҳми гапто Шерпаланго рақами 5 пап намегирад акаи Али акаи Самир нафаҳми гапто мерем далши ау 72 бара кард Шерпаланго 7 нишон до шеринар мегирад рақами 1 холаи 2 акаи Самирҷон 900 мепарад шеринар мерем далши акао рақами 5 холимон акаи Али бизан хето қобудро хе рақами 5 холия Шерпаланго давараи 900 рубла рақами 5 холия 5 холим акаи Самирҷон акта мекунем дигарона пул дорам мерем далши опа пули ака омада мекашем Шерпаланго рақами 2 7 нишон дод 1 холаи айда мекашем Шерпаланго айда мекашем мерем далши 2 3 4 5 холия Шерпаланго ҳеҷ канагир папа 7 хол ана 7 та гиртага мерем далши ҳеҷ канеса мерем ака мекашем Шерпаланго
یک دو سه چهار پنج شش بریم. اکای یوسف رقم 6 اومد کپلت اکای یوسف شیپالان اومد 600 روبل دیگر نریم دارشی. رقم 4 اکای حاجی سوربون شیپالان 4200 اکاجون 4200 مینوس 900 شینا 3300 اومد اکاجون نریم دارشی. اما اکای سامیر پولدون اکاجون او شدیم. همه دا بوری همه دا بور 3600 میریم. میکافونیم پراویلا کشیدم دوشه پالانگو پراویلا رقمی 7 نشون داده بود رقم 1 رفتیم. یک خالی بود عدی میریم. پراویلا میکافون شه پالانگو کاتو دا 3600 اوش شوا رقمی 2 هم اکساکشون شه پالانگو لاگ روزر کن رقمی 2 اکای مصطفی 21 رقمی 3 20 رقمی 4 12 رقمی 6 11 رقمی 7 20 خاکی خنک او بول رقمی بود اکای مصطفی اوش چاشر نه از تانی کارتو بود ازت میم پاتو ایشه دالش میریم. اکای سامی جون افتاده نمیشه شینا هم اکسا خشون شیرنا او شانگی اکای کی خاطی کی چانس می رفت شیپالانگو بنا یکی من پاپ کنم میریم دالش یک تون چوراده جواب نیست. او زنده و شیپالانگو زنده و سربلند باشین میریم میجنگیم دالش یعنی هم اکسا خشون دیم دوست آن باشد که گیر دست دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست بریم دالشی. اکای مصطفی ایشان زده است اکای مصطفی شاه هم خودت بگو مکتوب روز نیست. بریم دالشی. اکای سوربون 3300 داشتی 4300 4200 میون شینا اکای بخش شیپالان 300 دیگر رقمی ها اکای مصطفی شیپالان انا 2600 جمعی 1300 پراینا 2600 جمعی 1300 3900 میون 3800 رو دیگر اکای برادر پافتوری اکای یوسف 400 دیگر اکای ایشین شیپالان او من دارشی بدم خوبیم اوکی گفتم چه بانی چانسون میریم 2500 میریم 2500 میریم پاس ایشین 32 پاس اکای ایشین میبره نسبت سه کیم کی دو بشه نه میریم توگره اکای ایشین دوباره نسبت کیم کی دو دوباره دوباره نسبت که سمیر دو بود اکای برادر پافتور شیرنار اکای برادر شیرپران پافتور کجون اکای ایشین برام نسبت اکای رقم سه که مسلم دو بود اکای برادر جام تشینا پافتور کجون رقم 5 پافتور اکای میریم رقم 5 نباشه اکای او سب میکشه پلنگو 5 کلو اکای سعد مرود همجا اکای سعد مرود همجا شینا تمام اکای سمیروز یک حساب کنم باشه در خدمتیم. اما اکای حجی دیگر همجا حجی دیگر حجی سوربون یا حجی دیگر مثال اکای دلشود مثال اکای سمیر رقم 5 اخیر اکای اوام مثال اکای سمیر رقم 5 اخیر شینار میریم دارشی اکای سمیر رقم 5 اخیر شینار اکای سمیر رقم 5 شینار اکای بوزا دوام میتیم ما بردم میگم که اکای شینار رقم 2 رقم 3 هم ما برد رقم 3 که ایشون
اکای ایشن 30 رقم 4 23 رقم 5 20 رقم 6 22 رقمی ها بله haydi بری رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 21 bu رقمی اکای ایشن اوش اکای ایشن بریم داشت رقمی 4 او اکای سوربونجو اکای سمیجو راکت رو که شیر نه بریم هم اکای سخشون شه پلنگو سیم دو برو پایجال او او گلی گلدان ایخدو دختری مردم ایخدو من داشتی زنده باشن شه پلنگو هم اکای سخشون او بریم داشتی بریم داشتی نه تو می‌دونی رقمی سازه رقمی چوبه او شاید اکای ایشنا او اکای سوربون 4000 ساعت اکای بخش شیپلان 200 اکای سمیر شیپلان 200 میمونکا 370 اکای مصطفی شیپلان 3700 اکای یوسف شیپلان 200 اکای ایشن شیپلان 500 بریم داشت رقمی یک ششا بونه دادیم میریم رقمی 4 رقمی 4 20 5 رقمی 5 11 6 رقمی 6 20 7 رقمی 7 20 1 رقم 1 31 او رقم 2 12 رقم 3 21 bu رقم اکای سوجو شاشینا می داشت رقم 2 او مگه شپارانگو گل دا بوله ترزا کس سایمون نوسکن خوش میگفتم بوله تانا hoş gava برین داشت او مگه من شدنا او مگه گل دا بوله ترزا زیده و شده هم اکثر شاید کجا ما سیم دوبرو پجال لوا بریم اکای سوربون شیرپالا میمونه 4000 دیگر اما اکای بخش شیرپالا میمونه 100 روبل دیگر اکای سمیر میمونه شیرپالا 100 دیگر اکای مصطفی 3600 دیگر اکای سوجون 2600 روبل دیگر اکای ایشن 400 روبل دیگر بریم داشت رقمی 2 رقمی 2 شیرینار او مگه بریم 21 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 شیرینار 20 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 11 رقمی 1 21 او 21 اینا میگیریم وارا میدونیم سسالی شیرینار hoş buldun şey palango vara sadi بریم جنگیم şey palango دواره 300 روبل گپ تمام şey palango بریم وارا که یک دو شده است بریم وارا درو سسالی وارا میدونیم شیرینار اکوی وارا درو تمام اکای سوجا مختکم نپرزم درو اکای سو رقم 6 من دالشی 5 دادم 5 پاس کردم بریم 3 پاس 4 وارا بریم اوجی رقم 4 میشه پلنگو 3 5 7 سوی بوش اکای مردم بیرون بزرگا رقم 7 3 5 خولیا 7 3 5 خولا شیرینار به خودم رقم 3 7 5 خولا شیر پلنگو ادامه بیرون میدون یگو کس وردرون 3 7 5 دو شیرینار اکو 3 7 5 خولا شیرینار هیچ کنیسا شیرینار که جوش مردم نه 12 سنده ادام وردرون بود بزنگار بود رقم 3 7 5 خولون 3 7 5 3 7 5 خولا شیرینار ادامه بیرون میدون او 3 7 5 خولون شیرینار
Akar eşim de 3 بدون 4 سال گذاشت نه akar محسود 35 هفت خولیمون تمام درش akar محسود جان وارا شی falan 600 روبل پارتی رقم هفت خولیمون دوباره 300 روبل شده نه بریم جنگیم او akar محسود گیری تانگ می درش رقم 7 yakın şuna gibi رقم هفت خولیمون شده نه زنده و شی پالانگو هم اکثر شده نه زنده و سربلند و خاناباد باشه او میگیم هم اکثر شده نه هم اکثر شده بره درچی زنده و شده نه همین نمره واسه دورا او اکثر و جمعی نمره واسه دور میریم اکثر محسوب جان اکثر کن شده نه یک دو سه یک اکثر محسوب چون 400 پارچه اکثر محسوب چون 400 پارچه نه میریم اکثر یوسف شی پالان میمونه تا 300 روبل دیگر رقم 4 رقم میمونه تا 3700 روبل دیگر رقم اکثر محسود همینجا که محسود شی پالانگو میرسه رقم خولی مونده تا بودی کنش اکثر محسود همینجا شینا اکثر محسود همینجا که جون آنه پلا پارتم او اکثر میکفون شی پالان گبر 400 پارتم بود 200 کس میزن او شو 1500 روبل رقم 3 میریم رقم 3 اکثر محسود ده رقم 4 اکثر سوربون 30 رقم 5 نکسی نمار ده 22 رقم 6 10 رقم 7 رقم 11 رقم 2 11 bu رقم 4 اکثر او شما با 13 از سانی کارتون مانا من درس رقم 5 او شما شده نه هم اکثر شما دین زنده و سربلند باشه میدیم می جنگیم دارشی شی پلانگو می جنگیم دارشی می جنگیم دارشی گل اینشی رقم هفت شانسی بود من دارشی او میگه شی پلانگو 500 تا یک ده 500 یک ده دو دکه یوجی من دارشی بده تمام شی پلانگو میشه رقم خولیش هست و دانسته که بودی کن شی پلانگو میریم اکثر سوربون 3700 بود جمعی 1500 جمعی 1300 3700 جمعی 1300 5000 4900 روبل دیگر میریم دارشی اکثر بخا او اکثر سمیر او اکثر مصطفی 3600 بکنیم 4000 دیگر نمکر میریم دارشی انا اکثر یوسف شی پلان 100 روبل دیگر اکثر ایشون انا 300 روبل دیگر میریم دارشی رقم 5 شما شده نه 2000 6 رقم یوسف ما رقم 6 21 دادش رقم 7 20 رقم 1 11 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 bu رقم 6 o şarkı من داشت پراینا او شاکای یوسف می انا رقم 5 خودش شی پالانگو رقم 5 رقم 7 اکر بخا میجا که بخا بریم اکر ماستور رقم 5 میگی دی تامینو جا به اکر تامینو تو شهر خدا میگامو آمو میگه من دارشی شهر اکر بخا میجا شی پالانگو رقم 5 رقم 7 خدا بریم رقم 5 رقم 7 خدا میگه فون دارش ایو زنده بود شینا
گلر در او تا کردیم کفان از سب کردیم بریم رقمی 7 اما 6 رقمی 7 شیر پلنگو رقم 5 7 خوله و داموی برین ای میدون او تمام اکای مصطفی بنایی داد رقم شیره میدار یک تو زنویس کنیم هیالا انا اکای سوربون رقمی 4 4800 میمونه میریم دارش اکای مصطفی انا رقمی 2 اکای مصطفی رقمی 2 انا 900 روی میکنیم میریم دارشی اکای یوسف رقمی 6 رقمی 1 اکای 500 دیگر دونه میریم دارشی اکای ایش رقمی 3 200 دیگر دونه میریم دارشی شیر پلنگو رقم 5 7 خولی مشتری نه شیر پلنگو رقم 5 7 خوله کوی رقمگی یکم کسی سر کدیمو 5 7 مخولیمون او номер 5 номер 7 пустой люди беган амистиляги пуло драфт кун кажон بریم شیر پلنگو کدوم رقمو خولیمون شیرین رقمی انا 5 7 خوله شیر پلنگو اکای سوم پول رفگه شیرین 5 7 خوله شیرین رقم 5 7 خولیمون شیر پلنگو رقم 5 7 خولیم یک سیلتا پارتمون اکای پول رفگه شیرین او اکای ویلکوم 5 7 هفته کن اکای ویلکوم 5 7 گیتار یک نه هفته کن ям якум накум боям ака бибитем брава акай велком рахта кишера 5 ҷав айхидид мен дарши акай велком 5 ҷав акаҷон рахта кишера мен дарши акай ҳоҷи акай як карта забуза шена 300 рубл дигар мен акай велком рахта кишера акаҷон рахта буза давом тем ау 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 акай велком акай
Akay ول کن پرتو رقم 5 یک 200 دیگه شما میره درشی Akay ول کن شینا Akay ول کن او شو شینا چورتا مکرم 200 گل شینا میره درشی همه دا برد بوری همه دا پیش شینا میره درشی میکنه رقمی 7 رقمی 6 200 رقمی Akay ول کن رقمی 7 33 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 10 bu رقمی o şarkımı da رقمی 1 au میگم هم اکثر شما شدن سیم dobro پجال سیم dobro پجال از زنده و سربلند خانه آباد باشه تو در این خانه آباد شما میره درسی ای نکنم شیطان او زنده و شکرین من زنده و سربلند باشین بریم رقمی Akay ول کن o şaşena Akay ول کن Akay سوربون شیپالان 200 دیگر Akay مصطفی شیپالان 800 دیگر Akay یوسف جان شیپالان 300 دیگر Akay ایشین شیپالان 100 دیگر Akay ول کن شیپالان 600 دیگر 200 میره درش رقمی 1 1 21 2 10 3 11 4 11 5 10 6 au 22 7 21 bu رقمی 6 پراینا o şarkı میگه میره درش رقمی 7 au نه تو Akay یوسف جان o şaşena میره درشی گل لبولی تریزا کس ایمون نوش کنن خوش میشه اوش بریزا گلت گلی تریزا کس ایمون نوش کنن خوش میشه اوش بریزا میگه میری این نکن میشه پرنگو گلی بنده من خدا و دختری مردم بله میره درش رقمی 7 همه دا برد بوری شیرینا زنده و سربلند باشه Akay سوربون شیپالان 100 روبل هستند Akay مصطفی شیپالان 700 روبل دیگر Akay یوسف جان شیپالان 700 روبل دیگر Akay ایشین او Akay ول کن شیپالان 600 داشتیم میمونتا انا 400 روبل دیگر کامل درش رقمی 7 رقمی 7 Akay ول کن 11 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 21 اینو بگیریم بالا شیپالانگو 300 روبلی بیرون مرجع odamı olmuş şeypalango vara mı şeypalango rakamı kolya da var çota. Vara şu şeypalango rakamı ana çoru rakamı şaş. Çoğu nişona ispiyat payediyim. Akay Mustafa D. Akay ول کن pas Akay Mustafa rakamı D. Tamam Akay Mustafa mı? Akay Baradro rakamı 1 3 7 5 Akacımı vara mı şeypalango vara mı duruyorum? Akay Yusuf budur mu daka? Akam taşıyna. Gel Akay işinci okşan şeyler zinde o şakacım. Akay verkin 400 روبل şeyler. Hiç kana dönü kaymayın akın da ciladan belki Akay Mustafa hiç kana mı dönü raqam taşıyna.
بریم دلشی هیچ کس اکا امرو وارا 300 روبلی شیرنا 4 و 6 و اکا رقم دو درونگی های بیا درون شیر پلنگو 300 بدون شیر پلنگو تمام وارا 300 رقم دو 4 و 6 1 3 7 یکم odam دور رقم کم درون شیر نه یکم odam دور رقم کم درون یا odam درون 300 وارا شیر پلنگو 1 3 5 ای 3 5 7 بگین خوله بریم او هیچ کنه درم آدمه دار چهار کسا شان شیر پلنگو زنده و شیر پلنگو گیرسه تموم 3 همه گیریم یک همه درون شیر پلنگو 7 5 خولیمون بریم اکا امرون رقم 3 اکا یوسف رقم 1 بریم شیر پلنگو اکا یوسف فکر اصلا وارش هم نپرسیده بدرو بریم رقم چند خولمون 7 رقم 5 شیر نار بریم دالچی 7 و 5 دواره 300 خوله شیر نار 4 و 6 ورکن او دو 6 زنبود پراوینا رقم 5 بریم 5 خوله 7 بریم 7 1 2 3 4 7 1 2 3 4 7 1 2 3 4 1 2 3 4 5 6 بریم رقم تمام که شیر پلنگو اکا مصطفی 400 اکا یوسف شیر پلنگ سنا 400 یا نشده 700 داشت اکا جون اکا امرون رقم تمام که شیر نار اکا امرون رقم تمام که میکفون شیر پلنگو من دارش با او زنده و شیر نار اکا امرون جون رقم تمام که شیر نار اکا امرون جون رقم تمام که میکفون شیر نار من دارشی اکا امرون اپروش آمده او شیر آمد اکا امرون جون میکفون شیر نار کدام بزنه 1000 انا دسال رو شامل رقم 6 20 1 22 2 10 3 20 4 20 او بو اکا یوسف جون او شاشه نه رفیق تماشا کردی نکردی نه اکا جون کارتا از اصلا کارتا نه بریم رقم 2 1000 تا او شاتا اکا یوسف امرون رقم 3 خوله میشینه بودی اکا امرون داوودی پلاسو رقم 3 بتون شینا بریم دالشی گیر رقم 3 اکا امرون بریم دالشی زنده و شاشه دیوی من همون مستمده پس کن جواب نیست من اکا امرون جون رقم 3 بکنیم او بریم اکا سوربون او شدیم اکا مصطفی و 300 گرد اونا اکا یوسف 400 داشتی 1600 شد کتن و 1400 گرد اونا شیرنار بریم اکا ایشون برون اکا بیلکون 200 رو دیگه اونا ها اکا امرون رقم 3 اکا امرون رقم 3 اکا امرون جو 500 پاره 400 دیگه شونا بریم دالشی میکفونیم رقمی 2 اکا امرون شیرنار رقمی 2 10 3 اکا امرون داوجه شپاران 3 21 4 رقم 4 22 5 5 10 6 6
22 7 7 20 1 20 با 22 با 22 با بوی بارا شیرپلنگو با بوی بارا اکوی وادرو مرحمت بارا میدون شیرپلنگو 300 روبلی پسه بریم اکی یک اکا اکی مصطفی 2 اکی یوسف 1 بریم دارشی غراش شیرپلنگو رقم 4 رقم 6 اکی یوسف رقم 1 اکی مصطفی رقم 2 اکی امرون رقم 3 بریم 7-5 خوریم شیرپلنگو ادامه بریم او 7-5 davale seferullah xolimosa şerinar çibaki tayşestan men dalşi çibaki şefalango çibaki men dalşi zinda o şakaconi ma zinda o sarbalanuşen men dalşi ana ha çoğu şondu do fan çoğu şondu pay koy ba mişaş belim men dalşi hazır dusa oşa akoy baradro mardum marhamat medun şefalango ahlı vakit sase çaxut karagan televizyon bu bu şoğlu işten olmak verim şefalım او شیرپلنگو رقم 6-5 خولک 6-5 خولک شیرین رقم 6-5 خولک در 7-5 دارید 7-5 دواره ای سلسله خولک هیچ کنه سای میریم شد 5-6 اکای یوسف ازور سال اکای مصطفی او اکای امرون صد روی دیگر برین دارشی همه دا برد بوری همه دا پیش روی او میگه میوه رقمی 6 ازور سال او شوا رقمی 6 22 1 22 23 21 4 10 او bu رقم 6 او شامگم بابا 22 خدزا از ثانی کارتو با ایزد کارتو 24 بریم دالشی گل ده او تا کنید که فوکفون ساعت کنید پنجا پاس شد رقم 4 خولیم شیرپلنگو و اکای ویلکن 5 7 تا اکای فرمون خشان شینار زنده و سربان و شکا بریم دالشی دو پاس 2-4 پاس کرد گل خشان شینار اکای مصطفی جان خشان شیرپلنگ بریم دالشی اکای صوبو با اکای مصطفی با اکای یوسف انا 2100 شینا اکای امرون او اشتو اکای ویلکن او اشتو 3000 پاس اول دو رقم خوله شد بیو میریم رقمی انا 2-4 اخدم میریم دارشی رقمی 7 21 1 20 2 20 3 دما او 4 20 5 23 شهر اکای سپورت شما رقم خوله شد پلنگو 22 بسه 3 دما از او شامگه شروع نمیریم اکای سپورت رقم 2-4 خوله شد اکای سپورت 2-4 اکای ویلکو پاختو شد بریم دارشی 2-4 خوله شد تموم اکای سپورت داده دوره 2-4 اکای امرون دی نیست شد بریم دارشی پس ده اوه باشا شما اکای ویلکون داره شما زنده و شکر رقمی 7-5 خوله 7 اکای سپورت اکای کشه نه بریم دارشی انا 3 زدن 3 رقم شما بریم
Akay spor rakıtan ki ما یک سیکه پاک مولار فایل تنکی شیرینه که اما خالی مونده سر چکلی که در وقت کرده خالی مونده چی نفهمیدم بگو چون اگری تا akay spor گیری şey ne بگو akay spor se uço edu uço اگری vereyim ana akay sorbon neyse akay Mustafa neyse akay Yusufjon hazır neyse akay İmron ana pansar akay welcome şu an akayjon ana akay sport رقم 2 رقم 4 بریم دارشی رقم 5 هفت خالیمون آنها گپ تموم شهر پلنگو نمر پیاد نمر 3 شهر پلنگو رقم 5 هفت خالی شهر نه اکای رقم 5 400 گرد اونا اکای سپور 600 پار 400 گرد اونا بریم دارشی اکای سپور همجا اکای سپور اکایون یک نمیخواد او میگه رقمی 4 5 اکای امرون رقم 4 اکای سپورت 23 5 10 6 20 7 10 1 22 بدار 2 21 بدار 3 10 بدار bu رقمی 4 و 23 زد правильно 23 22 правильно o şamil رقم 5 اکای سپورت o شاشینا او زینده و شیرینا هم اکثر شده بریم 14 رقم 5 اکو رقمگی باشم مرحمه رقم تمت شیرینا او رقمگی رو مرحمه رقم تمت شیرینا یکون کسی رقم 7 خوله شیرینا او بریم اکای سپورت شیرپران 800 دونه کارتا از اکایون 400 داشتی اکای سوجا 1700 دونه اکای امرو شیرپران 200 دیگه 200 دیگه دونه شیرنا بریم دارشی اکای ویلکام میسن او میگه نیم رقمی 5 20 6 11 7 21 22 10 3 22 4 22 bu bana şimdi hiç kanısa ki budur ya بریم رقم یک شش رقمی سخنان تو 2 5 7 هیچ kanısa ki duruyor ben her tombukun şerinar şey palago ben her tombukun بریم دارش او
رقم یک شده 4 میکشم. فقط 7 میکشم. میگه میریم. خوش آمدین شیپلنگو، خوش آمدین. زنده باشین شما. گپ تموم. کادو تو بده آشتان شو. ها بریم. 4 3 4 3 4 3 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 4 11 3 12 oş hakemi gibi daha hakemi 5 او هنا ها شیپلنگو رقم 3 مخوله شروع نه اکر اساس شما شنا سلام اکر رقم هم خوله میگیش شنا به دارشی شروع نه رقم هم خوله نرین دارشی او اکر سپورت انا 600 دیگر اکر یوسف 1500 دیگر اکر امرو شیپلان 600 دیگر 7 ماه خولی مونده بخته بیا سلکه پارتنی خونه میشه وارم هم خوله رقم 7 خوله شروع نه او شیپلنگو اکر از رقم 7 تگیرتر اکر از رقم کشه نه رقم 7 اکر جون رقم کشه نه بوزه دوم تیم بریم اکر از رقم کشه نه اکر از رقم 7 شه باشه رقم کشه اکر جون او نگین دارشی اکر از 200 گرم شیرمی دارشی بریم میکفونیم او میگه میره رقم 4 هم در برد بوری رقم 4 اکر از پول ما شیپلان 100 گرم رقم 4 11 رقم 5 11 رقم 6 20 رقم 7 اکر از 11 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 او بو رقم 1 اکر اوشنگه ما 21 زد بریم درسی رقم 2 پرایم نبود پرایم نه بریم درسی هم اکساف شون شیپلنگو ای زنده و سربلند شیرین زنده و سربلند شید اکر علی جون نه رقم خولی بود نمره حفظ میشوه شیپلنگو اگر رقم تو خولی نمیکنه اکر علی جون بوز که ختمون بریم ادامه در رقم درو او اکر امانجو شون شینه هم اکساف شون شونه رقم دو میریم اکر در رقم تو خولی که اکر بودیم بوز که مقصد ورام و خولی نمونه بریم درشی اکر اسیا او اکر انا سپورت 400 گرم شینه من درشی اکر یوسف شیپلان 1900 گرم اونا من درشی
Ака Юсуф 1999 1506, Ака Имрон 499, Ака Россия Шерпалан Оошин, Ака Спорт 400 بریم. هم اقصا خشون شپالان اکا میتوز خولی میشام جنگیم شروع رقم 2 وارودا خولی هم رقم 2 او 11 رقم 3 31 رقم 4 10 رقم 5 10 رقم 6 او 21 رقم اکر اماجان سودش ما که 20 رقم 1 23 بور رقم 3 او شاگم رقم 4 او میگه هم اقصا خشون شروع اقصیم دو برو پجال وار هم اقصا خشون شپالانگو زینده باشه خجون ما زینده باشه میگه اکای رسیا پاختوری اکای تنکاکای رسیا جون میل دارسی زینده باشه میگه بریم او میل دارسی اکای رسیا رکتا اکای سپورت شپالان دستا دیگه دونا اکای یوسف 1700 دیگه دونا اکای امرون 400 داشتی 800 رو دیگه دونا میل دارسی هم اقصا خشون شپالانگو اکای رسیا 600 400 دستا رو دیگه شما میل دارسی رقم 4 هم آدم برد گوش شپالانگو رقم 4 20 5 11 6 20 7 11 1 12 2 11 3 bu 20 20 20 20 اینم بگیریم 21 دیگه بده 5 21 o şarkı 5 şarkı 5 21 بده توغری 11 21 o şarkı من درس رقمی 6 اکای امرون o şarkı هم اکسا خشون شپالانگو سیم دو برو پجال وات او میگه بریم بجنگیم دار شیرین نه بجنگیم دار شیر زنده و شکریم زنده و سربالا و شکریم بریم دار شیر هم اکسا شادیم اکا امرون 400 کارتا 800 8 سکنون بریم دار شیر چرا لازم سکنون خجون بریم دار شیر اکا امرون چرا سکنون اکا رمان چیزی چی گفتم بریم اکا رسی از سال دیگه دونم بریم دار شیر اکا سپورت شرپالان اود نونا اکا امرون چرا نازل سکنون اکا خواهیم که پلو توخی چابو گوخی بریم اکا یوسف 1500 دیگه دونم بریم دار شیر اکا امرون 1200 دیگه دونم بریم دار شیر بریم رقم 6 رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 10 5 22 o şagın bu raqam 5 من دارش رقم 6 اکای سپورت پاختور اکای سپورت من دارش او هم اکساق شون شروع سیم دو برو پجال وات سیم دو برو پجال وات من دارشی بولشی میش او
Akay sport haftor akay sport. من داشی. Akay Rasiya o akay sport haftor akay Yusuf Şepalan 1300 akay İmron Şepalan 1600 من داشی. Akay sport haftor şena. رقم 24 Şepalango soyboş neyse خلیه شرینا. او 24 24 Şepalango 24 او. Akay onu خود رقم دور Şepalan. حالا باید رقم یا خلی اون اول بزن کی. یا سیلکا پارتون Şepalango بلند خود پیشه. میگم پیری و پارتون با پارتون دفت پس. بعد پیری او خبر گم دفت دان دفت پارتون Şepalango شده دونه رقم میگیرم پیری فر. بعدی با خلی میشه رقم. او زنده و شیرینار زنده و سربلند و شین بله. اوی با چهار هم دیگه پلو تو خله شیرینار. اکای تو در رقم خله شیرینار اکای تو جون خود 1300 دارید کارت دوازده. میریم یا سیلکا پارتوی نکن جنو. او اگه چه کلی فیل با وقت کردی گانده سشتی مخلوم میمان ساتوی جد آهی خیمش. اکای تو خود چکمی که شیپان داد از تلفن داد از کره. میریم اکو نه میگه تو پیری فهم نگه. لوچ میخیزم اکو رقمو خلیه. پیریف میکنیم اومد پیری سیلکای پارتون ادامه دامی رقمی در رقمی بتیم سه رقمی نشد بی وارد خلی نمونیم. انا اکو پیریف میکنیم رقمو دو تا خلیه. انا اکای رسیدم میون بوده دامه تو اکای شجوع میون خزان میزنم اکای امروز در واتساپ نیست میون زنگ میزنم رقمو خلیه. میون باید کبرا سیلکا پارتون شون. میرم پیشین میون خون مکجونو اگه چیزایی میخریم میون در خدمتتونیم. او میگه میون دالشی. اکای امروز در واتساپ نیست شیر نه که من بیون زنگ بزنم اکای شجوع خواهد نموت میدونم. اکای رسیت را بنویس اکجون. دو odam Şepalango دو odam yaşlıysa. Mühim odam silka pardı odama can sen müzik Şepalango. Amu megim. Der cebun eski rakam
او شانشه پلنگو هم اکسا شان شروع او میگه به جنگیم شروع نه به جنگیم دارشی به جنگیم دارشی هم اکسا شان شروع نه او بریم اکی امرون همجا اکی امرون رقمی 3 و رقمی 5 1600 کارتا دوازده بریم دارشی اکی یوسف رقمی 6 رقمی 1 1300 کارتا دوازده بریم دارشی کوکیا شیپالانگو آواز میده شیپالانگو اکی رسی رقمی 7 کارتا دوازده اوی بریم دارشی رقمی چند خوله 5 7 5 7 شاشه 3 5 6 1 7 2 5 خوله 2 5 بریم دارشی او 5 خوله بریم 5 خوله اکی فاجو رقمی انا دو چون خورشه نان اکی فاجو خورشه شده رقم دو چون خورشه فاز هم اکثر شده رقم دو چون خورا بوچه از سیرکن پارتن بوزه سامن کشوری نان یا که بوزه ناو سامن که فیلم دولدان نام درگی tamam اکی فاجو رقم دو شهر رخیدن بریم اکی فاز رقم دو چون خوری بودن بریم دارش گامیز بریم اکی سیسا چانس پا فکر جون بریم دارش ما آدوما که فایرو میکنیم او میگیم بوزه سار میکنیم هم اکثر شون شروع نار هم اکثر شون در کجانو می جنگیم شروع نار می جنگیم زنده و شیپالانگو هم اکثر شون دی هم اکثر شون شروع نار بگیم بریم او اکی الهام اکی امرون اکی انا او شما هم اکثر شروع نار سیم добро пожаловать всем добро пожаловать شیپالانگو گلا دعوت های کنید که مکمل سکن اکی فاجوق شون شنان میری شیپالانگو میری رقمو خونه شروع نار میری رقم میگیریم شیپالانگو رقم چون خواهد سویبو رقم از سانش میبین سویبو رقم اینجی سویبو های میزده انا ها اکی اتان سودش رو شیپالان سلامتی و سوز خوب تینه خجون بریم دارش 5 خولی نه اکی فاز 5 خونه شیرا 5 سویبو داشته رقم 4 خوره دو 4 داد اخیر رقم 4 خولی موند او
اکای مصطفی رقم 4 گپ تمام. اکای مصطفی شما شینا باشه که جدا میگردی. اکای مصطفی رقم 4 پیری کنه که بچه فایل کنه سوی رقم بیان اینه دالشی. اکای مصطفی رقم 4 ama kasach شما شی پالانگو پستیم добро пожаловать. زنده و شیرنا اکای مصطفی جان اکتام که شینا بوزه سر میکنیم. اکو سویبو رقم بیان شیرنا سویبو رقم او اکای مصطفی پارسا پارده 400 دیگه شونه اینه دالشی. او ama رقم پنج شی پالانگو پست سویبو رقم زیاد داریم. نه پیریک بود مثلا زمان سیکا پارکم دورم. اکای راسته او شما شینا همجا که جون من داش. اکای رقمی ها فایختا شینا کارتا دا بوزه اوشتگی. اکای الهومه اکای امرون آمد اکای امرون. اکای مهدی شما شینا. اکای مهدی رقم خونه صبر نکنه بعد اینکه مافکن رقم خونه بشون. صبر نکنه میشن شی پالانگو او شما دام کسا. اکای امرون آمد شینا. او اکای امرون اکای الهومه گمجا اکای الهوم اکای یوسف. شیرنا همجا شی پالانگو. اکای مدرجون. میل دارشن تو. شما دام کسا شی پالانگو پستیم dobro pожаловать گوتی yapalım. Bom çık çık bom bom. Kalkalım kızlar şunu. Kaç yıl şimdi. Sami akı fayda var ki taşımışım sabık şu. Aka üstüne salam aleyküm hacım. Mondoy kora hacım olmadı şey naz biliyorsun sadece hacım. Sol gavnes var. Sol. Sağ mekan şey falan karta sağ mekan şey. Aka yoro salam aleyküm. Akacım da şey ne? خب تمام اکام فعال کردیم میریم اکام جنگل پیش شما 5 اکام 6 میریم او میگه هم دنبور بوی شی پلنگا هم اکسخ شما شده زنده و سربالا باشیم او میگه میریم گلا داو تا کنی کفونه سر کردیم رفتیم دارش هم اکسخ شما اکو او میگه میریم نه تو میلیمه اکام 6 میریم میریم اکای برون اکام 35,600 اکای یوسو رقم میشه 3 اشش یک 1312 فایل 300 پاور 200 گرد اونا اکای مصطفی 400 نمیلیارد اکای رقم 4 اکای راسیا او میکفون شپرانگو رقمی 6 هم در برد وری 6 30 7 بسیار 1 12 2 10 3 خشون شپرانگو 11 او میگه رقم 4 31 رقم 5 11 bu رقم 4 میلیون 36 او شامل کسی
نمرده باور میکنه و رقم 5 هم اطلا برد باید شیرینه اون میگه من درشی زینده باشه پلنگو هم اکثر شما اکی مصطفی جو او شاشینا اکی رسیه پافتوری هم پافتور ده اکی رکته کشینا زینده باشه کجا ما سیم دوبر پجال واد اکی اون آمد شیرینار بریم اکی امرون 1400 میمونه اکی یوسف 1100 میمونه اکی فایزلین اکی فایز 100 دیگه میمونه اکی مصطفی 900 میمونه رسیه رکته کشینا اکی رسیه 350 دیگه میمونه بریم دارش اون میگه بریم رقم 5 هم اکثر شاشه پلنگو 5 20 رقم 6 10 رقم 7 11 رقم 1 22 رقم 2 11 رقم 3 20 4 22 22 ورم دشه پلنگو 300 دوست کرد ورم دشه پلنگو 300 روبلی میره در شاکوی برادرو ورش رقم 1 رقم 4 هم اکثر شاشه پلنگو ورم دشه شاکای یوسف میدونیم اکی یوسف رقم 6 میره در شه پلنگو ورم دورین اکی فایز را دروارده میریم اکی فایجو شه پلنگ رکت هم میکنیم انا دسته دیگه اکی امرون کدوم رقم تا اکی امرون اکی امرون کدوم رقم تا هم اکثر شون شرینا هرچه اکی امرون رقم 35 هفت خلومون شرینا رقم 7 اکی راستی 7 نورنم شرینا میریم دالشی او شه پلنگو رقم 1 نشون رقم 2 میریم اکی مصطفی 7 دروارده میریم یکم اکی مصطفی نیست اکی محمد جان برای شه پلنگون دابودی پرسود خلیش رقم شینا او میگین اکی محمد جان او چبره شینا دابودی پرسود بریم کدوم مثلا او شما 1800 رو او میگه من دالشی برین اگه اون شه پلنگو یا دیگه تو خطی زنده باشه شده بریم رقم 2 همه کسف شد شده سیم دو برو پزال وقت او میگن شده زنده باشه کلمه بریم اکی سوجون شه پلنگ انا 800 دیگه دونا اکی فایز شه پلنگ اکی فایز اومد اکی فایز اکی فایز چند سال شده بریم اکی امرون شه پلنگ انا 800 دیگه دونا اکی مصطفی 600 دیگه دونا همه کسف شد شه پلنگو او زنده باشه شده متى توسط اليوم للبيزنس اکی انا مصطفی جون شیپ اکی مصطفی اکی فاجون 100 میلیون 300 پافتا بره دالش هم اطلاع برد باید شرینا او میگه میریم کس بزن او شما 1800 اکی مصطفی رقمی اکی امرون رقمی 35 800 اکی مصطفی رقمی 7 600 اکی فایز شیپالان 100 اکی یوسف 800 همه در برد باید 1800 او شما کنه رقمی 2 یک نشون بود رقمی 2 11 3 11 4 20 5 22 6 11 7 20 1 21 او بو رقم 5 او شبکه امرون میگه داشت رقمی 6 نه تومن هم اکثر شو شده نه او زنده و سربالا موشه پلنگو میره به جنگم دالشی
گل دابوله تریزه کس همون رو خوش شروع شده اکادیون نمادگی علاقه زن شرینار اکادیون نمادگی شپلانگو علاقه بزنیم بگه می درسی زنده باشه هم مکسخ شون شرینار او بگه می درسی کلو پوری چکچی بامو بای می برخمی شاش اکای اونو اوش همینجا اکای اونو او بوشه نه نری اکای اونو شپلان 800 گل شینا میره دارسی اکای سوجو 600 گل اونا میری اکای فایزدی شپلان او اکای فایز اکای مصطفی 500 گل اونا اکای راسیا 100 رول گل ای اکو می فیل کو گل شپلانگو او پاو بوگه شری نه سوزای فیلم یک کام کلا او میریم بعدی واراز نه او شاپ گنه دیگه تو شری نه میریم رقم شاش هم در بود دوری رقم شاش 12 رقم 7 10 رقم 1 20 رقم 2 11 رقم 3 22 رقم 4 20 5 21 bu رقم 3 o şarkının رقم 4 او خشون شپلانگو هم اکثر خشون شده زنده و سربالان باشین میرین درش رقم 4 او میگه شده نفسیم dobro پجلوان سیم dobro پجلوان میگه میرین درشی زنده و شپلانگو او میگه میرین o detta durgoydela esa durgoydela میریم رقم 4 میریم اکای اونو 2800 اکای یوسف 400 اکای فایزلی 400 پار 300 دیگر اکای فایزلی میریم اکای مصطفی 400 اکای راسه او میریم یک اکای فایز پول دو ماشینا رقم 4 اما دا بور دوری رقم 4 11 5 11 6 22 7 10 1 11 2 10 3 20 bu رقم 6 اکای یوسف اوش میگه من دارش رقمی 7 بون چکی بون شده نه زنده و شده زنده و چه هم اکثر شده نار کن شپلانگو او میگه من دارشی او گل نبوله تریزه کس همون رو خوش به جوش بریزه او میگه میریم زنده باشین او میگه میریم شخص رقم هم پیش شده راسیا پافتور بلا پول شما او میگه میریم دارشی شیطانی تو بام چکی بام اکای اورو شپلان 2600 اکای یوسف 800 زد اکای فایز شپلان 200 اکای مصطفی 300 اکای راسیا 200 میره دار شپلانگو رقم 7 21 رقم 1 10 رقم 2 10 رقم 3 22 4 20 5 20 6 11 bu رقم 3 شاه چون میریم پراوین او میگه شرینا هم اکسا خشون شپلانگو چکی بام میریم دارشی زنده و سربلان و شرینا هم اکسا خشون شرینا نار تو میدونم گله دا او تا کدیم که فوق کنه تا کدیم
او مگه بریم بوم چیک چیکی بوم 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 چیک چیکی بوم بوم بریم داش رقمی 3 رقمی 4 بریم بوم چیک چیکی بوم بوم چه فشه فلانگو بوم چیک چیکی بوم بوم انا بریم داشی اکای امرو شیپران 3000 اکای یوسف شیپران 600 اکای فایز 100 اکای مصطفی 200 اکای راسیا 100 بریم داشی رقمی 4 11 5 20 6 20 7 20 1 20 2 22 3 10 این اکنس همین دو زوید او شاکه فایز بریم داشی رقمی 3 بوم میگه رقمی دونه بزن اینو بزن کو هم کسا شو شیرون افسیم دوبرو پجال و شیپرانگو جانون نیلا با پیش با تو می فخر میگه میری داشی اکای فایز او میگه او شاکه فایز نری داشی هم گلی بادامی بخارا با مونی کرده کشوی ما بریم داشی شیپرانگو ای زنده و شیران رقمی 3 میریم اکای امرو شیپران میمونتا 2800 دیگر اکای یوسف شیپران میمونتا انا 400 روبل دیگر اکای فایز 600 روبل دیگر اکای مصطفی 100 روبل دیگر اکای راسیا او بریم داشی رقمی 3 هم اقصا شو شیرینار او 3 20 رقمی 4 شیرینار 21 رقمی 5 بنا تقریبا گام رقمی 5 12 رقمی 6 12 رقمی 6 10 رقمی 7 10 1 22 2 20 او بادام بادامی بخارا رقم 11 رقم 2 بریم دالشی ای زنده باشه شیرین نه زنده و سربلند خانه آباد باشه توی در این خانه هورش میگه دالشی ای زنده و سربلند خانه آباد باشه او میگه میره دالشی ای زنده باشه شیرین نه آبشان زور و باید زمزمتی دوره پسی در بازاره والله عشق در بازاره انا هول الكول بو هي خدي زلاي واي مش خدي اكاي امرو شیپران 600 رو دادو تو میکنه اکای یوسف 800 دیگر دونه اکای فایزی شیپران 500 دیگر دونه شیلا اکای مصطفی شیپران او اکای رسید 200 رو دیگر دونه میره دالشی این اکای 2000 tabii şeyler o şu دست نکرد ای دالشی اکای مصطفی بگی 2000 تا نه 2000 فقط جون شیپران o شامل دالشی رقمی 2 رقمی 2 20 رقمی 3 او 2 او رقمی 3 ترینکاش 3 10 رقمی 4 رقمی 4 12 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 10 رقمی 7 رقمی 7 21 رقمی 1 رقمی 1 31 بدهید که بور رقمی 3 بدهید او اکای امرو چی یک تگه نخواهد نه همه دا برد بوری شلو نه همه دا برد بوری میریم دالش او میگیم میریم دالش پلانگو میریم دالش بولش میشه اولی کور باشه بعد رقمی 3 اوش میگیم رقمی 4 پاسور در رقمی متفاوتم 10000 یک چیز دکتر نه اومد
Oş arkaya imron ben darsi. Benim ayakkabı çoğur. Bunları yaşam badam etolan kanım sabati gülü. Benim darsi. Arkaya imron 1606 Arkaya Yusuf 600 Arkaya Faizin 400 Arkaya Mustafa 400 Arkaya Rasya 100 Benim darsi. Arkaya Mustafa pul doma. Benim rakam çoğur ham aksar şöyle. Rakam çoğur 20 5 11 6 21 7 20 1 21 2 10 3 12 Korevanci 21 İrem'e gideyim. İrem'e gideyim. 20 tane gideyim. 12'dan mı gideyim? 20 tane gideyim. Varam ediyor Saruli. Şerpalango varam ediyor Saruli. Rakam işyaşı rakam yak varaka. Akar Mustafa çoğur. Merin. Akar Mustafa çoğur. Akar varam ediyor Şerpalango rakam 2 separ hafta ve boş. Akar rakam 3 rakam çoğur. Ne 5. Ne darsi. Akar faiz devam ediyor. Akar faiz. 2 hafta ve boş. Akar faiz. Böyle akar bak. Akar faiz rakam 2. Merin darsi. Akay Mustafa Drovan akay faiz Drovan şeyler meni. Ana akay haf khola akay ma rakam haf khola şeyler. Rakam haf khola şeyler akay ma rakam haf da var bir şey falan. Haf pas. Şah haf meni haf khola ma yak meni. Au mege darsi. İmron gibi. Oxa akay imron ma yekima ba kanal o se rakam duru ba kanal tu boy meti oxi. Am du tabaq se kakala fara bırakau. Haf tabii akay imron. Haf tadını akay imron. Gir boşa girmiyor. Ama falan ala şey ne merim. Haf akay imron rafın darsi. Ayak mı? Haf mı? Gani haf bu kuruşa. Merim. Akay imron sadır diğer ona. Akay faizali şerparan sad diğer ona. Akay Mustafa sadır diğer ona. Beni darsi. شیرپلنگو میکفونم کدومده 1800 شامل رقمی 7 20 1 10 2 11 3 22 4 21 5 20 6 11 Bu rakam ise o şabab size. Ay çor vereyim. Au megeme şepalango. Şoşa. O akajon diri komentar abduraq. Diri efir ro komentar maqsad chata giron akajon. Aunja rakam megeshena o social mesaj o chat hanes akajon. Kholisha megi rakam kholia. Plan parti bozmek akajon. O akajon çeldiram efir tamşım bozmek vay. Akam mehroa. Akajon rakam kholi şehran sabr mekeme şaşerena. O sabr mekem kholi me şaşer parango me jangin.
بره درش رقم 3 رقم شما اوشانگین اکل میخروار رو سال میکنه اکل تلوی اکل تلوی او رقم شما میریم خب اکل صبر میکنه شده نمیشه اکل میریم اکل امرو شیرپلنگ انا ساعت داشتی 1700 گدونه شیرنا اکل یوسف 400 گدونه اکل فیضلی او اکل مصطفی او اکل رمضان اکل رسه او بریم درش رقم 4 22 5 10 6 12 7 20 1 11 22 21 3 خود کنون او اکایی فایت اوشا 31 میون 22 کسی بریم درشی اوشا شیپالانگو اوشا او مگه من شیرنا زنده اوشی او مگه من جنگ درشی پافتور اکی رسیه پافتور شیرنا میریم به جنگ درشی رقم 3 اکی فایت اوشا اکی رسیه پافتور شیرنا اکی مصطفی 1500 اکی امرون 1500 گردن شیرنا اکی یوسف شیپالانگ 200 گردن اونا اکی فیضلی 500 گردن اونا اکی مصطفی 1500 گردن اونا راستی اکدو پافتور شیرنا اکی راستی 600 پافتور 500 گردن اونا میریم همه توندا برد بودی رقم 3 20 رقم 4 10 5 21 6 31 7 20 1 22 20 bu raqam 6 اکی یوسف اوشانگیم بریم درش رقم 7 او مگه من شیرنا زنده اوشا کدنو بریم به جنگیم گل دوله ترزا کس حیوان نوز کنه خوش میگه اوش برزا او مگه من درشی زنده و سربالا اوشا کدنو من او مگه میریم رقم 7 میریم اکی امرون 1300 دیگر اکی یوسف شیپالان او ای اکی یوسف 600 رو دیگر او 200 کارت زد اکی فیضلی شیپالان 400 دیگر اکی مصطفی 800 دیگر اکی راسیه 400 دیگر همین 7 یا بونا زدن 7 20 1 20 2 21 3 20 4 21 5 11 6 20 21 21 اینا بگیریم شیرپالنگو برام داشت 300 روبلی بیرا برام داشت شیرپالنگو 300 اخدول ما اکوی برادر مرحمه رقم 2 رقم 5 رقم 4 بری درشی هفت پاس گاب نیست بری 2 4 برا کرد رقمی اکی یوسف دو یک شش اگر درام است اکی یوسف رقم 1 6 بری درشی
اکا امرون رقم 3 و رقم 5 بریم درش اکا بزرگ پیش با 7 خوله دوارشه پلنگو بیرون ای میدون 7 تاگم قسم بگیر اکا جونو اکا رقم 7 سایش کنم دواره 300 روبلا بریم درشی چانسومی اکا علی 7 تا گیر تای اکا علی گیر تا نمیریم اکا علی 300 روبلا میکشه نه بریم درش بازی میکنیم او میگیم انا رقم 2 و 4 برای که دونشون هستیم بریم اکا میارو 300 اکا علی رقم کنیم هفت رقم اکا علی نتکشه نه اکا سمی جون دائما اکا علی نشونه تشه نه بریم درش تو گفتی که ما اکا علی پیش ایمایت 7 نتکشه نه بریم درشی او 1800 اوشا کده بزنه اکا مهروار برای که یکم شد 300 روبله شه بنا مثلا 200 سرشم 200 و 300 و خمیره بولو او خشا شده نرسید اکای مهروار مهروار اکا هم لایک کبزون خب بخیره شد من درشی دو نشان هستم بریم او میگه من شپرانو درشی اکی علی رقم 3 اکی سمی جون خیلی گفتن شد جون ما نگفتن تنشن اکی سمی جون مثل خوری چقدر بسکرم میشنن بریم اکی یوسف اوش دیم روز بعد یعنی وقتی رقم اگر نزنن خوری میشه مفکرم اکی امرون شیرپلنگ 1300 شکر جون ده حالا 700 روبل دیگر این درشی اکی علی رقم که شینا اکی علی جون رقم که شینا جشکا اکی علی کجوشی شینا اکی سمیر همیشه شیرپلنگ اکی سمیر همیشه خدود اکی سمیر بیا اکی رقم خودشو باز میکنه اکی علی او اکی علی جون شیرین پول کنه اکی سمیر همیشه شیرین جواب تا که جون برو الله چه رقم اکی علی جون شیرین میکفونش اکی سمیر همیشه شیرین میریم همه دا بود بوله 1800 شوا رقم 3 رقم 3 او باخد ده تا پارسا شا رقم 3 ترینکه کار 4 21 5 22 6 22 بدای 7 10 بدای 1 21 2 20 bu raqam 3 oşa kişi deməsin نه اکای بازی کیوان şey para خود 100 ruble ya karta میگی 100 ruble دی karta میگی اگه زنی که 100 rubli ویگی 600 ruble şeyna و varamaşın خیلی vara خستان میگه şeyna ya bu da اول افید بود بگم ما مودم da واسه سر رقم خودش بود تا درو رقم خله بتموت بازی که şeyna میفهمی چی şey para o دنین واسه که 60 durma kacım da hemiz bir bandum şeyna tamam parasal akay yakam 4 بتمون جواب نیست او میگه میشه فلانگه او شوا اکا یوسف همینجا اکا یوسف شیپران همینجا اکا جون
میشه. اکل سمیجال به رقم خودش هم تو اکل سمیج داموزی پلاتا بزرگ کنیم. میریم. تمام باز رقم تو بسو. اکل یوسف همینجا اکل یوسف 3000 رقم چون میریم. دارش هی دارم دار. اکل یوسف جو رقم که اینا بوسا پیش بوده تمام خیلی نشد برام مرا دوباره تمام میریم. اکل هم 2800 اکل 700 دوش اکل انا اکل یوسف رقم تا اکل فایزلی 300 دیگر اکل مصطفی جان 700 دیگر اکل مصطفی 700 دیگر میگم جان اکل مصطفی 800 دوش کارت 500 1300 1200 اکل یوسف جان اختر کشیدن اکل سمیجاز خودش هم میتوشیدن او زنده سربالان شیرنا میریم خیلی خیلی میریم در شرخمی چور هم اکسف شون شیپالانگو و رقمی چور همون میگه میریم 10 رقم 5 22 6 10 7 10 1 22 23 3 خاک خیلی میون 22 6 رقمی 2 او شواکه میریم رقمی 3 همون میگه میریم شیپالانگو هم اکسف اکه یوتیوب جوشی شیرنا او میگه شیپالانگو او میگه زنده باشه شیرنا هم اکسف شون اکادمی با Всем добро пожаловать, всем добро пожаловать. Хоп, акай шо ҳазур анаҳа ба ҳазур мегузорем. Мега мерем. Зинда боше шепаланго. Гила да ол сар кафона сар кардем. Мега мерем. Мерем ана хами се шепаланго ош шава. Мерем. Акай Имрон 1600. Акай Юсуф шепалан дим худ мемакаҷон 600 дигар шерна. Акай Файз шепалан картаза 800 дигар. Акай Мустафо 1100 рубли дигар. Акай Россия 200 дигар. Мен дарш ҳамада бурд бои шепалангу. Рақами 3 21 рақами 4 11 5 20 6 10 7 21 12 2 11 21 11 20 او شاکمگه من دار شرخمی چور تو رو یاد کردم اگر کم کمک و دل فریاد کردم یک کم کمک میگه زنده باشم اکثر شما کدوم من استن دوبرو پجال و گل از آو ترکنه کپون سر کشه زنده باشه شیپالانگو زنده و سربلند و خانه آباد دوشه میریم درشی رکتاس گابلس شش خولی شیپالانگو رقم یک خوله ادامه بیرون میدون ادامه بیرون اکه سمیر همینجا اکه سمیر میریم درشی اکه سمیر اکه علی شیپالانگو رقم یک خولی من میریم اکه امرون چند رقم یک میگه اکه علی میریم اکه امرون 1400 دیگر اکه امرون جون 2000 دیگر اکه امرون میریم اکه یوسف شیپالان 500 دیگر اکه پاس کردی اکه فایزلی شیپالان 700 دیگر اونم میریم هفت ادام دو اکه علی جو یک خولی یک خولی هاز هفت پاس ما میتونم میشه اکه جون میریم
اکه مصطفی هزار دیگر اکه رمضان سال اکه رسی سال بره دارچی اکه علی رقم یک کبوتو چرنا او اوکی میریم اکه علی جو رقم یک اخیر شد پلنگ میریم اکه علی رقم یک میریم دارچی اکه علی جو ما buradan میگم şey falan اخیر peki tamam ما buradan میگم اکه بازی اخیر şeyler میریم چور ده پنج ده شش یازده هفت 22 یک 20 دو 22 سه 20 22 وارم بدون şey پالانگو 300 روبلی او وارم بدون شیرینار گپ تمام اکادر ما وارم بدون 300 روبلی شیرینار میره دارشی وارش رقم هفت رقمی انا دو کو وارا درو کیا شیرینار میرن دارشی اکای مصطفی چورا میدونم میگه اکای مصطفی رقم 4 میرن دارشی اکای علی 300 شما پروش اومده میریم شش اکای یوسف رقم 6 اکای علی جوما واراش رقم که وارم بدون 300 روبلی وارا اکای امرو وارم بدون şey falan جواب بده نپرس تمام اکای یوسف دیگه من نپرس تمام اکای جون hani خالیش یک نباشه زنگ بزن میگم که اکای یوسف راکتا تمام میریم رقم 1 3 5 سوی boş اکای امرو همینجا اکای امرو 1 3 5 وارم بدون şey falan گو اکای علی 3 اکای علی 3 ما yakın nesin abi نگیره گاب نیست نگیره گاب نیست اکای امرو هر سه هر رقمش در آورده میریم دارشی امرو 3 و 5 رقم 1 اکای علی بدون رقم 1 تا اکای علی رقم 1 تا بدون گیر یک تمام کس بزن 1800 رقم 1 بگه می رقمی چند شبکه 7 نشونه رقم 1 میریم او زنده باشه شی پلنگو او شبکه بزن 1800 روبل زنده و سربلند و خانه آباد باشین او برای نگه اونسوی شی پلنگو برای شما یک دو 500 اوکی ادیشه ده که خیلی یک دو 500 اوکی امرو اوکی اوکی اکای فایزیدین اکای فایز جواب شینا میره رقم 1 اوکی اکای فایز هم اوکی اوکی یک دو اوکی اکای علی جون دو اما اکای فایز اوکی میگه میره دارشی اکای مصطفی 700 گد اون شینا اکای یوسف 200 گد اون اکای امرو اکای امرو چون بود 2000 کارتاج زدم اکای امرو شی پلان 1400 گد شینا میره دارشی رقم 1 رقم 1 اکای علی جون او اکای مصطفی 700 اکای مصطفی 700 اکای یوسف 200 دون اکای امرو 1400 رقم 1 اکای او همه در برد بوری شیپنان خدمت 1800 او شوا گلا دو تا که رقم 1 کپونش ساکن رقم 1 21 2 10 3 11 4 11 5 20 6
22 7 10 bu رقم 6 آخر اوش بگیم او من رقم 7 من جنگیم دال شیر پلنگو من جنگیم دال شیرنا اوش آخری یوسف هم میگیم آخر یوسف میگم من دیگه نپرسم عصبیم همون گپ ها پافتور آخر علی جان رقم کنی میری دال شی اونم پافتور میشه آخر اساس صدر گلو خیلی پول دارم من دال شی آخر علی رقم که تمام او هم اکثر شما که جنون افسیم دوبرو پاجالوات всем добро пожаловать شیرنا زنده باشه شیرپلنگو هم اکثر شما بریم اکا امرون شیرپلنگ 1200 اکا یوسف شیرپلنگ 1900 یا 200 داشتی اکا فایزالی 600 روبل دیگه دونا اکا مصطفی شیرپلنگ 600 روبل دیگه دونا اکا رسی او اکا علی اکا قدم میگیرم میرم دالشی بمرچون 7 20 1 21 2 22 3 22 4 10 5 20 6 21 22 bu barama dön şepalango rastya hafif pas gables merin ya hafta aki alimete şepalango hafta damatein merin varaş rakam aki rakam dö şaşana pıtsdey akay Yusuf rakam şaş men dalşi akay Mustafa rakam şor men dalşi yak panç akay alijo olmadı akay alijo akay Rasya davuzi prasyon pas kan akay Rasya akay Rasya davuzi prasyon pasay şepalango rakam yak panç haf او akay imron fepeshke akay imron panç akay imron rakam panç merin panç agirta şepalango yak haf akay Ali au rakam haf khola davar merin akay Ali rakam yak akay Rasya davuzi prasyon hafta pas mekin şeyden akay Rasya men dalşi dön şondo dövse var kadın dövse men dalşi akay faiz ise hafta bigi gavresa akay faiz rakam haf aşıdır iu mege merin dalşi o şavakada mı 1800 Asus ya قد کی میرم 500 بشه رو نه من دالشی دو سه واکنه شیپاناگا رقم سه میرین 1800 او شاشیده کده میزنم میرین اکا یوسف 1600 رقم 4 اکا مصطفی 300 رقم 5 اکا امرون 900 رقم 1 اکا علی جون او میرین دالشی شیپاناگا یک خطرم قسمه شیرونه شیپاناگو یک خطرم قسمه شیرونه شیپاناگو را یک خطیش کنار شیرونه میرین رقم 3 20 4 11 5 22 6 20 7 20 1
11 2 20 او بو رقم 5 او شوا بریم دارشی بریم رقم 6 5 شده او مگه میشه پلنگو بریم دارش رقم 6 او مگه بریم جنگین دارشی خیلی او اکه سمی زنده باشی اکه علی جا پافتوری رقم 7 خوله اکه علی 7 همه گیری اکه علی اما اکه شما میگیرم اکه علی رقم 7 تگیشه نه اول اکه سمی اکه علی لگه نمیتون شیر نه پس گام نیست شیر پلنگو رقم 5 رقم 7 رقم خولی شد میره 7 یک رقم 6 میره اکه سمی 7 رقم خداش میگه شیر نه میره دارشی اکه علی جون خوشو شیر نه زنده باشه کجا اما میگیم سمی 7 گام نیست بری اکه امرون 1800 جمعی 900 2700 2500 دیگر شیرنا من دارسی اکه یوسف 1500 دیگر اکه فایز شیرپران 500 دیگر اکه مصطفی 200 دیگر اکه آسیا پاس کردن اکه سمیر اخیر کجا میریم اکه سمیر رقم 7 شیرنا رقم 1 خوله ادامه بده میدون شیر پلنگو رقم 1 مون خوله اکه جنو شیرنا رقم 1 خوله اکه سمیر 600 500 گشون اکو رقم 1 مون خوله شیرنا شیر پلنگو رقم 1 خوله برو عرف اکا یک پدک ای اکا جون اوخی پدکاشو خیلی میگیرمیش میرم بریم وقتی هم تو چند کارت خیلی میگیرم که همونجا هیچ کود نولیم در مینوسیم وقتی دو دکو بریم اکا سمی تو بگیر اکون می تو دامش دارن که سمی 400 دیگر دونم اکا میری یک اکا سمی رفت دارش رقمی 6 22 7 12 1 20 2 10 3 10 4 10 5 11 بو رقم 6 اوشا شیر پلنگو رقم 1 خوله اکو او دست خوردی شیر رقم 1 خوله اکو قسم میگه شیر پلنگو ادامه بیرون رقم 1 خوله او میره شیر پلنگو ژیلاتینی رقم که بگیرم میره درش او زنده و شیر هم اکثر شونه خجانو رقم 1 خوله مشتری نه اکه مصطفی میگه رقم 1 چور گاب نیست بریم درشی اکه سمی تو کی اکون بعد یک پاس کرده و بدون اکه مصطفی شانس رقم 7 بریم دکونه یه دکونه گفتم میذاری اوخی بریم درشی اکه امرو شیپران 2300 اکه یوسف 2000 او 1500 داشتی اکه فیضلی شیپران 400 دیگر اکه مصطفی شیپران 100 روبل دیگر ای او دو رقم او اکه سمیر 300 دیگر او میگه میشه پلنگو هم اکسخ شما خجانه ما میرم رقمی 7 همه دا برد بوری 7 20 1 20 2 12 3 21 4
20 5 21 aha شاش خود خمر 21 اینم بگیریم وارم بدونیم شپالانگو هزار وارا 300 رو وی 1800 هم دور اگر شپالانگو میری دارچی او 35 وارا کار اکل یوسف ششنا پرسیدا میری دارچی اکل فایز درا اکل فایزالی رقم درا وارده میری دارچی شپالانگو رقم یک هفت چور اکل مصطفی چور درا وارده میری دارچی اکل مصطفی چور اکل سمیر هاف میریم رقم یک خولی مشکلی نه رقم یک دواره خولی آنها ها میری دارچی اکل مصطفی جو رقم کنیم میری دارچی شاید سه نشون رقم چون میشه پلنگو همادا بود اولی همادا پیش هایی شیری نه او برو کی دستم نمک ندارم میری دارچی زیده و شیری نه او میگه میریم هم اکساق شما خجانیم اکسیم دوبرو پجالوات ای نه تو همینو او اوکی گوتای میریم دارچی میریم شپاگه رقم 4 7 خولیمون ای هفت بگو یک دو سی یک مون خولیمون دو بریم اکا یوسف رقم 6 شیرپرنگ 1700 اکا فایز 100 میمونا رقم 4 اکا مصطفی 1700 گرد میمونا انا اکا سمیر او میریم دارچی 7 5 بری اکا سمیر یگونسی بری شینا اکا سمیر یگونسی بری بکا فرموش خطا رقم 7 بری اخی خطا رقم 5 خطی دو 5 500 اوکی دو 5 500 اوکی دار سلام براتون خوبی لطفی اوه زنده باشه خشما شپانگو گاکا داولنی خشما دی داولنی سانجا خشما دی میدونم نمیزنم تمام گاونز می رقم 4 10 5 اکاس همه تو رو که دست یک میبره رقم 5 او ترینکاش کار 6 23 بدای 7 20 بدای 1 10 بدای 2 21 بدای bu raqam payım da oş budar. Daleş budar. Aslanı kartol budar. Misli budar. Pansa da raqam demetim. Pansa da raqam demetim şey parango men darşı. Au. Oş hava. Tamam akay samujon şey pa akay Mustafa raqam aka pastor me kişiler ham aksak şu akademi ma au megim. Au zinda o şeyler ham aksak şu adayım. Au megim darşı. Tak pas budar. Şey parango raqam ya khole aşere na. Yevru nakte. می‌بینی رقمی 6 اکا ایمرون 2000 میشه 3000 شا اکا رقم یک خوله اشاره نه او شواله شیر پلنگو رقمی 6 رقم یک خوله ادامه بیرون میدون میره دارشی اکا ایمرون 2000 جمعی 1300 3600 میشه کجا میاد نه 3400 دیگر اکا یوسف 1600 دیگر اکا فیضلی انا 100 دیگر اکا اکای مصطفی 600 اکای سمیر رکتا اکای سمیر 400 پارس شنا 300 دیگه اونا شهر اونا اگه کس رقمی 7 رقم یک کنه میگیره
او شیر پالانگو رقم یک هیچ کلمه گیره شیر نار بگیرین گپ تمام شوا یکتی اکه مصطفی خیلی یک موبیت ابرانا اکه مصطفی 500 میمونه میرین درشی رقم 6 10 7 12 1 20 2 رفت بخیر آمد اکه 10 3 11 4 11 5 21 هی دستی 5 آمده ده 5 3 21 11 oşa من درشی یک تکی دو تمه یک تکن تمام اکن دو تا تبک تکن بود شا دوست نداری چرا زنگم میزنی پیش هر کس که میگوی تو از منی دوست بریم این اکا ده هزار داف اکا بیشه او مگه میشه پلانگو رقم بیشش تمام یک چول پافتو بشه پافتو کنیم او هم اکثر شما کنیم всем добро пожаловать всем добро пожаловать مگه بریم زنده باشه هم اکثر شما کنیم всем добро пожаловать انگلیسی ادسی نمیشین لبول زمان بریم رقم 5 5 رقم 6 دارید باشه اکا امرون شاشنه بریم دالش بولش میشی اکا امرون 1400 بو کارتازه 1800 دیگه دوشینا بریم اکا یوسف شیرپلان 1500 دیگه دونا بریم اکا فایزالی شیرپلان انا 400 دیگه دونا اکا مصطفی شیرپلان انا اکا مصطفی جان شیرپلان انا 500 600 دیگه دو رقمه متمود اکا سمی 200 روبل دیگه دونا بریم دالش هم مدد برد برای رقمی 6 22 7 او بازی بود کارکوب یک بو میگه نمیزنم 20 2 20 3 20 بینم 4 20 5 خود کنه بو رقم یا او شاکر من دارشی میرم رقم یک او شاشه نه او شچوا زنده و سربالان و شیرنا میگه او شا پافتور دابه رقم تو خوب او میلیون 20 درش کرد او با 200 پلاکه داشته من دارشی زنده و سربالان و شیرپلانگو او میگه من دارش رقمی یک همه برد بوری شیرینار همه برد بوری او میگه من دارشی بریم اکا امرون شیرپلان 1800 شکجون انا 1600 دیگر میریم دارشی اکا یوسف 1400 اکا فریزاری 300 اکا مصطفی 100 اکا سمید 200 شکجون 900 روبل دیگر دونا میریم دارشی رقم یک رقم یک 20 2 10 3 33 4 21 5 21 6 10 7 21 بو رقمی 3 اوشا من رقمی 4 او هم اکثر شده پنگو اکوی رقمگی رقم کدوچه مرحمت رقم شما بتن شده نه رقمگی رقم کدوچه مرحمت بگه اینجا ادامو دیتایی سپه دارم رقم تو بتن شده نه الحمدلله تمام اکه ساکی خیلی پافتوی شده من دارم من دارش او
هم اکثر شاشه پلنگو زنده و سربلند و خاناباد باشین این نه کنیم او میگه میریم گلا داو تا کنیم که خون کفان سر کنیم رقمی انا ها یوش تنداته الله چند زن سه دست میمون او میگه خشون شده زنده و شما کسا ابو بگی دیگه ایزد ایزد من دارچی اکه امرون 1610 او اکه یوسف 1300 اکه فیضلی 200 اکه مصطفی او اکه مصطفی صد دیگه پردو رقم دو اکه جمعه پردو اکه سری 800 رو گندم اکه سری دادی خیچی شیده رقم 4 هم اکثر شو شیده 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 رقم 1 11 رقم 2 او مگه بریم 11 رقم 3 21 20 صدام 21 21 میرم بگیریم وارا میدونین سه سالی شیر پرانگو ادامه بیرون مایدون وارا دست فوریا میدونین وارا میدونین شیر پرانگو وارا شیر رقم 2 رقم 3 و رقم 4 سه نشونه 4 نشونه پای میریم انا اکا یوسف رقم 6 بریم اینا او می وارا میدونین شیر پرانگو وارا میدونین شیر پرانگو اکای فایزلی دو اکای فایز اکتن کشینا رقم 2 میریم اکای برو رقم 5 میریم دار شیر پرانگو سلام اکای خلاص اکای نمطلو وارا رقم خله رقم اینه یک خلیای اکای سمیر 7 همه شینا اکای وارا دو رقم یک 7 خلیای میریم اکای سمیر 7 همه شینا میریم نه دو اکای نمطلو اکای سمیر جواب شینا 7 همه نه وارا 300 شینا اکای سمیر 7 همه شیر پرانگو جواب ته پاس میریز میریم دار شیر رفت اکای سمیر 7 شمه درو واردای اکای تو اکای نمطلو رقم یک کبوتون بود اکای نمطلو رقم یک کبوتون شینا او میگه می اکای سمیر میپوشن او نه اون ایسو که شش بوشو میریم اکای نمطلو اکای سمیر افیا پیش باشه اکای نمطلو یک کبوتون شینا نستای یک دو سه من دارشی اکای یوسف هزار دیگر باشه با پیش آورده میفیره نه پیشید اکای فایز اکای تمام که شینا اکای فایز اکای که شینا 200 دیگه من دارشی اتو 100 دیگه اکای فایجون 100 دیگه بخشش 100 دیگه اکای که من دارشی اکای امرون شیر پلان 1700 دیگه دونا اکای سمیر شینا من 500 روبل دیگه من دارشی همه تا بود بوری هفت جور سر بگیر اکای من دارشی میکف اکای فایز همینجا که فایز ستاره پیدا شد اکای سمیر اکای فایز همینجا شینا
Eyvah soyup ya haf soyup duru hakacon soyup şabus ake semira ben darşi. Ake faiz orada ake faiz. Ake ne matolcu soyup ya kamu şeyna. Beka fo şey palago. Ake faiz olmadı. Ake ne matol efira peş şeyna. Vego soyup ya kamu o meka fo şagani. İmam samakta. Verin. Ake panç. 22 şaş. Sivyak. Haft. Da yak. Etözlü yak makamıydı. Bisyak. Sey. Biz. Çor. 22 bu rakam 6 milyon 22 şans و 31 از سالی کارتا و ازدهش پاتون میشه خاک کنه شو خاک کنه به رقمی ها او میگه شیطان او میگه او شا اکای مصطفی هر در رقم پاسورای شیطانگو که رقم گیره مرد پاس گاونید شیرون رقم دو خولی شد او شیرون رقم دو خولی آدمی رقم گیر مرحمت آدمی اکای همین دو ها وقتی شو اکای همین دو چهار پاس نگیر او جاکه مصطفی درگیر تشینا اکای مصطفی جو گیر تشینا تمام دو خودش اکای مصطفی قدر میگه علیش میکشه فلانجو اکای مصطفی یک همه بری اکای مصطفی من دالچی اکای عمران 1400 دیگه اونا هم بریم اکای یوسف 1700 دیگه اونا که جو 1700 میگه بریم اکای فایز شیپلان شما شیران زنده و شکرون اکای مصطفی 200 دیگه اونا من دالچی بگو در اکای سامی گیر تاشه اکای مصطفی در اکای سامی گیر پیش شیرنا من دالچی این دو خولش هم تو اکای مصطفی رقم 1200 دیگه اونا شیپلان اکای سامی 2 شیرنا میمتا 300 روبل دیگه من دالچی تمام دالچی او میگه همه دا بود گوری رقمی هاف او با میگن هاف میداد 3 دا رقم یک 22 بوده یکم 22 رقم 2 11 3 20 4 11 5 22 6 خب شنو bu رقم نیمی هفتی به چورا نه دالچ رقم یک 3 دا خط ترینکاش کرد زینده و شیفالنگو هم وقتا شما کردیم اوووو نار تو میلیون سم مهدار کرد به حد مهدار ساخت کرده یک چور پاسپورت گاوه زکای سمیلیون یک مصطفی جون پاسپورت کلام شینا ها وقتا شما دیم سم dobro پجالا و شیفالنگو سم dobro پجالا و افلون کن گاوه زکای مصطفی خوشگاه میشه یک کارتون بترسن به دالشی رقم یک اکا امرون 1200 اکا یوسف 2600 اکا فایز 5 اکا مصطفی او اکا سوی انا 300 کرده 700 دیگر اکا تمام دیگه جوینست دیگه جوینست اول اکا مینواتو به خور بشه شنا رقم یک 20 اکا نواتو میفته پیش شنا رقم 2 20 3 شون شروع نراو میگیم 20 4 دا 20 5 11 6 32
7 میلیون 20 بو رقم 6 آشا 7 میلیون او ترس نشان نزد اکنون اطلاع شد یا اگر اکنون میخوایم آواز به فرضش التماس او بنویس بریم درشی پس اکشون یا بعد اکنون مصطفی جان شده نقشان اکنون زنده و شاسد اکنون مصطفی جان شده زنده و شکر پر میزنه شیر پلاگو رقم یک چهار خولیار رقم یک چهار خولیمون اکنون اطلاع خیلی فیت اکنون این جای پاکت رو آمده زنده و شکر ما میریم یا تو زمان سیمون بگیم می دارشی اکا امرون 3 و 5 شیر نرمه اومد اکا جو 1000 او میگه می دارشی اکا یوسف رقمی 6 اکا مصطفی میگه اکا گیر اکا اونجا خوش آمدی اکا مصطفی میگه اخیر شیر نرخته میکنیم اکا یوسف رقمی 6 2600 karta za kajun 3100 rubli دیگه دونم این دارشی اکا اولوجو خشن رقم 4 خوله شدن تمام اکا اولوجو 4 اخیر میریم اکا مصطفی رقم 1 میریم دارشی راکت اکا سمیر 72 انا 700 500 دیگه دونم شدن اکا اولوجو خشن شدن رقم 4 اخیر شدن میریم دارشی اکا اولوجو رقم 4 اکا جو راکت اکریم اکای مصطفی 200 دیگه داشتن اکای اولینجو رفته که اکا هم اکسخ شون شپالانگو زنده و سربالا باشه او میگه من دارشی این دار پروبلمه اکای اولینجو رفته که شده اکای اولینجو چهار اخته شده اخته در دوستم ترکت اکا بوزه ببریم اکای اولینجو رقم 4 اخته شده او میگه من شپالانگو اکای اولینجو رفته که اکای اولینجو جوشی شده وقت بریمون رقمی 7 شون شرونان 12 رقم اکای مصطفی مو 22 رقم 2 10 3 10 4 11 5 20 6 11 او بو اکای مصطفی مو یک نمیزنم خاک خنگو خاک خنگ اکای اولینجون کجاشی اکای اولین رقم 4 میگه که کجاشی شده من دالشی او هم اکثر شده زنده و سالمولان باشه میری دارش به جنگیم من نار تومینون او میگیم او کو کاری کو میریم شو اکای اولینجون کجاشی اکای اولینجون میری دارش
اکر اونجا بافتم نمیگه کارتا شیرپلنگا رقم 4 خلی از شیرنا میرن دارسی او میگیم اکر امرو شیرپلنگ 800 دیگه اکر یوسف شیرپلنگ 3000 دیگه میرین اکر مصطفی 700 دیگه اکر پول شما داد میرین اکر سمیر شیرپلنگ 300 دیگه میرن دارسی اکر اولینجون 500 پارتو 400 گشت میرن دارسی میرین اکر اولی 500 من رقم 4 رقم میرن دارسی 400 گلونا کارتا da بودی رفتیم رقم 2 22 رقم 3 خشان شیرپلنگو 11 رقم 4 21 رقم 5 10 رقم 6 31 میلیون 28 رقم 7 10 رقم 1 21 ده bu رقم 6 o şarkı رقم 7 او هم اکثر شو شده زنده و سرباران و شین او میگه من جالشی ای نرکومینو او میگه من جالشی گل ترزا رزا کس حیوانو که خواست بگه رزا او اکه اولوجان چیزی نه تو داره چشنه نخونه دوشان بره دارشی بریم اکه ایلهم اکه امروم 600 گر اکه یسو 3500 اکه مصطفی شیرپلنگ 600 اکه سمیر 100 اکه اولوجان 300 گر من شیرنه من دارشی 300 من اوش رقم 7 11 رقم 1 21 رقم 2 tamam خجون sağ olsun خوبه 21 3 20 4 22 5 21 6 10 bu رقمی 4 o şarkı ölücü olmaya دارشی او مگه من شیرین هم اکثر شما دین ای زنده و سربلند و شیرین ها زنده و سربلند و خانمود شه او مگه میرین 4 نمرده ای زنده و شرکت هم اکثر شما دین او مگه من دارشی گل دعا تا کردین کفان تا کردین اوه اکر شادمان بچه شما سازش بر خجون او مگه من رقم 5 اکر سمیر ها از رقم 7 شینا میریم رقم 35 شیرپلنگ 400 گرم اکر ایرون اکر یوسف 3400 اوه اکر مصطفی 500 اکر سمیر 100 پرتو اکر اولیجون 800 گرم اکر شادمانجو او سازش بر خجون من دارشه رقم 5 رقم 5 10 رقم 6 20 رقم 7 11 رقم 1 22 رقم 2 12 رقم 3 11 رقم 4 20 bu رقم ya akay ana Mustafa Uşağı او میگه می داشت رقم 2 زنده akay همین پاختو شینا او زنده و شکر شد مونجون درسی او زنده و شین گل لبوله ترزا کس حیوان رو خوش میجوز برزا او میگه میریم میریم درسی یک زده بریم
او بریم. اکای روند صد. اکای یوسف 3300. اکای مصطفی 1000. اکای سمیر او. اکای اولی جان 700. من دارچی. او بگمری. اکای دو. ده. اکای سه. 22. 4. 12. 5. 10. 6. 22. 7. 10. 1. 10. şey پلنگو 22. وارم بدون 300. او بگیم şey پلنگو خوب الان 300 باش میدره. میریم. وارش رقم 5 رقمی 4 رقم 5 4 6 ne darşi 4 دو نشون açıyor میریم. 2 3 و 6 فرق کرد تویز بریم. 3 و 6 فرق کرد. tamam. یا اکه اولین رو باشه پلنگو. اکه اولین رقم 4 میریم. 1 2 7 5 سوی boş 7 پولی پاس کرد. 1 خالی پاس کرد. 5 پاس کرد. هیچ kanalda şöyle ne var? Au. خوش آمد کسمی جان خوش آمد شما. تو میبرم میره کسمی. آوا çok boydu böyle şey böyle beso. şey palango hiç kanal durmaz. Rakam 1 2 half page da valla خلوی şey palango. Aka ölünce hiç kanal durmaz mı taşıyınlar? Doğru mu kırmıyorum? Ha kesa çok şu an şeyler zindan çekeceğim. Ben darşı. Aka ölünce hiç kanal durmaz mı şeyler? Au میگه من darşı. Tamam. O hiç kanalda durun arkadaş verin. şey palango rakam 1 2 half punch خلوی şey palango. Ben darşı. زنده باش هر کدوم شده خوش تا شما من دارشی زنده و سرباران شده نه او میگه میری دارشی اونش خوب شاید اتمنش خوب بریم اکتا اولیم تکی من رو بدونم جنگم 4 6 3 4 6 3 4 6 3 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 او میگه میری اکتا اولیم جون 400 گرم شینا نه نمیکنه رقم 4 رقم 800 büyük şaşı var. رقم 4 12 دو dakika 5 24 3 24 باید حد شما بکشه باید دو تا باید کشه پمگو بریم اکه اولی جو باید نه شما بکش مکدون هیچی بگید علی تا بدون اگر شینا بره بکشیم چون وقتا بازی پرتا بازی کنم چی بود اکه اولی جو چندی اکه الهام جو خشان شینا 400 غیر همین 4 هیچ کدوم نمیتونه شینا اکه سعید هاش شما دیشه پمگو غیر 4 هیچ کدوم نمیتونه soy bir short soy. Diğer mahkam بود. چندی؟ 400 اکه اولی جون. چور وارا. خیلی میدونم تا اکه خود میدونه هیچ که دیگه نمیدونه شی پرنگو میگم برای کی محکم بودم. بریم دارشی. شش نشون تا استم میکشم بریم دارشی. tamam. اکه این اونجا شون شینا اکه سجا شون شینا. وارا چورتا چور رقم چور بود. رقم دوالی سالو رقم خالی بود. او میگه میریم. دارشی رفته. او شات هده میذارم. انا شش شون 3 4 6 3 4 6 3 4 6 یک
یک دو سه چهار پنج شش هفت هشت نه 12 من دالشی اکای اولوجو اختاد اومشی رقم 3 22 رقم 4 10 رقم 6 خاک کنه بو رقم 3 اوشامگیم مونده کارتون منه 800 بود یا دانا 400 1000 اوشا او من دالش اوشا یا دان دو بیشتر میشه داخل خمس ما گفت تو هم اول گفتم که اولوجو داون سه درو ما دیگه خود تو خبری مثلا دو دان سه دان بود بگم شاید خود تو خاطر بود پلیس تا داشتن بری من دالشی اکای اولوجو پافتو شده من دالشی او میگم هم اکثر شده زنده سربلند خانه آباد باشه شهرنا بریم رقم 4 ای نرسا میره شهر پلنگو اکای انا این اکای امروم پافتور تام اکایون پافتور شکل میگیم اکای امروم 1200 داشته بچه اکای سو شپایان 3200 اونا اکای انا رقم یا اکای مصطفی 900 گند اونا اکای سمی پرو مدراف شپایانگو رقم 7 دو خوله شیرنا اکای اولیجون رقم ترکیم شیرنا رقم 7 دو خوله 7 دو خوله و شیرنا چند اونا 3200 اکای تو جون این دارش اکای مصطفی میگه رقم یک رقم دو بریم رقم 7 خوله و شیرنا هول نمیده که جون ولی اکای امروم 35 اکتا شیرنا اکای اولیجون 3200 گند اونا شیرپالنگو رقم 7 خوله و شیرنا نه اکجون رقمی اکجون او میشه پلنگو داشت بریم اکجون شیر پلنگو رقمی 7 خوله اکای اولیجون پلی خیلی ماشیدن بریم داشت رقمی 4 اکای اولیجون رقمی 4 10 5 11 6 10 7 22 1 22 23 12 bu raqam ya oşağı tıkırmamak. Bunu da aşağı raqam ya. Zurnesku. Aka uçka zurne soz aka dalşi. Böyle dalşi. Au şey palango haf tavge metin şerine raqam haf 15 soy var. Böyle dalşi au. Aka zug saat foyda şerine aka zug ha saat durana go aka uci. Böyle raqam haf khula şey palango. Ya aslında biz buradan hani kartla bedorsun. Şey palango raqam gire. هنوز کارتون کارتاکش داره بوزینگان دادم کارت ولی رقمی هم خوله شده نه اوزسکو چه اوزسه بچه ها او
سوزه چه اوزه دکا افی تایسا دو شینا او اکر امیز کشون شینا رقمی هفت خوله شی پرنگو اصول رقمی هفت خوله شینا یگون کتوجا بتونیش بازی کنه بریم زنده باش اکنون رقمی هفت مون خوله شینا رقمی هفت خوله بریم اکنون رقمگی او مگیم اکا الهام 800 دیگر اکا یوسف شیپلان گو 3100 دیگر بریم اکا مصطفی شیپلان 700 دیگر نه درسی اکا اوجی هفت اخیر رکت کشینار اکا اولینجون 100 دیگر بریم اوجی رقمی هفت رکت کشینار کی پارتو اوجی رکت کشینار بجو اکا جون شینار افسون اومد اکا جون میسین گاب نیست او زمین اکا اوجی پارتو اکا هفتانه پارتو دخل میتونه بریم اوز خلو میشه شیپلانگو میتونه بزکن او اکا اوجو میجو شینار وجو مخ اکا اوجو اختای زدون شینار اکا اوجو وجو اختای زدونیم اکا اوجو میگم سر خیلی کشی سر شینا بخود بزرگ شو اکا کاری کشیدن گیره یا اکا جو پارتو بوزا بان شینا نباشه دا اکا سای اول نباشه خیلی بود دا اکا سای بتمخی خیلی پارتو هم با پارتو اکا جون بریم اکا سای دقیقه می هفت همگی شینا تمام اکا اوجو خواهد بو رقم شوکمون با این مخکام نکنی کن من چانسمون 800 دیگه اکا امرون اکا سای دقیقه می هفت همگی شینا او سربون خشم خشم گاب نیست بریم این اکا اوجو خیلی همیز هیچ کار نکنی شیپلانجو بخدو فقط میخواهی رفته شینا یا بوفه خفو کنی اکای سعید رقمی هفت 500 پافتی 400 گردمونه بریم دارشی پراوی نکا ای اکای سعید میگی نگیر اکا میگی اکای سربو میتون شیرنا اکای حجون چیکار میشه پلان اومدی بو باز بچه بوزه مخکانو میکنی که تو سال چور بگم بزود بود ای بازی دارین بریم اکای سعید میگی یا نه هفت میگی تمام 400 گردمونه بریم رقمی یا کما در بور دوری اکای سربونجا زبیرش خودش هم میتون شیرنا رقم یا 20 رقمی 2 11 رقمی 3 11 رقم 4 11 رقم 5 20 رقم 6 22 رقم 7 21 بو رقم 6 او شوا من دارس رقم 7 او میگیم اکای هوجو خود چه نگو چه نه اوخی اکای هوجی میگو odam دایه بوزی حیوره ماسه odam هست کارتا تو بوزی کنا اوخی اکای هوجو پروست اکای همین اشتگی نیست ما برای کارتا بکشیم اوترا میفهم اوخی کجا ما 15 ساعت دیگه یه بچه بیم بخدا دیگه 20 minut بیشتر ما میفهمیم چی گپ هایی شما او برید کلوسونا من دارشی یکی اکا پلیت بعد 20 minut پس ما 20 minut به هیچ کشیدن بگیریم خیلی با فکر کاکا من دارشی اکا امرو 600 دیگر اکا یوسف شیپران 3600 دیگر اکا مصطفی شیپران 700 500 روبل دیگر اکا سعید 300 روبل دیگر اکا اولیجون او اوخه اکا خیلی هفت من تو نفهمی گپ مرا میگم این این پلی توز نگذاشتم اکی تو پلی تو کار نگذاشتم وقت باید بوزی تا بردن بگیرم اکا جون رقم یک 10 رقم 2 22
رقم او اکه بخشون شده رقم 3 20 رقم 4 بسیار سوزش باشه بخشون رقم 5 بسیار رقم 6 20 بور رقم 2 اوش همگیم های میگن کو اکمال هم گام بابو میگن که همین خوبی کردن کلا گردش نخوبه همین خوبی که من هوجی دفعه کلاگی نشون کارتا کو یگون برای یگون کانال دفعه خوبی نمیکنه یکی توریه او اکه عبدالله شما شیدن اکه عبدالله هم اکثر شوز رقمو خولو میشه اکه رقم 4 اکه سوم پافتو شیدن میرن در شوز خولو میشن وضو میکشه فرنگو هم اکثر شما دیگه میگم تش اکه سوم نه کوچه اکه سوم رقم کبوتو شیدن میرن دارشی اکه سوربون همجا اکه سوربون بعد دیم اکه بخوا اکه عبدالله میتیم میریم هم اکثر شما ده بگی سوربون اکثر که رقم اکثر شینا رفتیم دارشی هم آدم بود بوری او هم اکثر شما شده نیست اکه بخجو نسگیم اکه سوربون بود خیلی اکه خیلی رقم خولش اکه و اکه عبدالله میریم اکه بخا اکه عبدالله میریم دارشی اکه امرون 400 دیگر دونه اکه یوسف شیپالان 3500 دیگر دونه اکه مصطفی و شیپالان انا یک پاس کردی 1000 دیگر دونه که جون 500 داشتی اکه سعید شیپالان 200 دیگر دونه اکه اولینجو رقم 4 پافتوری اکه اولینجو پافتوری اکه سوربون رقم میکنیم اکه سوربون رقم یک رقم میکنیم میریم دارشی اکه اولینجو پافتوری شیرنار اکه اولینجو اکای سولون 200 پاره سر گشت اونم میریم دارشی دستان اکای بخر رقم 4 میگیر اکای بخر اما کسا شو اکای بخر رقم 4 تو شینا میری اکای بخر رقم یک میگی شینا نه رقم 4 اکای بخر رقم 4 میگی شینا نباشه اکای عبدالله میگه اکای عبدالله 03 او الحمدلله اکای بخر رقم 4 میریم دارشی اکای بخر رقم 4 رقم میگی شینا اکای بخر رقم میگی شینا پالانجو رقم 4 اخر میریم دارش جنگیم او هم کسا شو شی پالانجو اکای سوربون اومدی مرا نه سگیم یکی بخیر دور وارد بخیر عبدالله دو خودش را نابت تشینا هم کسا خشون شروع نار زنده و سربلند باشه اکی بخجون رقم یکی رقم شو رختای اما میرین دارشی اکی بخیر مجدد میکنیم ای زنده و شام کسا خشون یکی پولا و دوام جواجو کنیم بوزه بریم اکی بخجون میتونیم شیر نه هاي ودموي كرخم التوت خفا وخما كوريجان اینجا عبیچ نمیشه نه بخدو یا خطا خفا میشین و خما خیلی تبام بوده کمی یک بوم همون دستگیر کلاگی بوم میخواد میگه ماره کلاگ کنار اوخی تو همین روز تا فراموش دینه تا نمیگه که دینه تا چی خدمت کردم او اوخی او عروس که خدمتش میگه پگاه گون گندگیش فراموش میکنه خوبیشا خوبی تا بخدو اینی خروس کو در نظر نمیگم همین روز در نظر می ازار ایگرانی میاد اکه بخا 600 پارت 500 دیگه اونا ازار دیگه میاد بودم که داز من میدونم کوفمان جای وقتا بودش تاگی بودم بریم رقم 3 اما دا برد بوری رقم 3 20 رقم 4 اکای بخا 11 رقم 5 22 رقم 6 20 هم اکثر شما دی رقم 7 22 رقم یا ای شگری خدوم پول سیر مکا بور رقم یا ای بور رقم یک سی کارو رقم 2 رقم 2 بسیار او شاباسه کارو زدن داشی رقم 2 میشه ای زنده و شی پالانگو زنده و سربالان باشه یعنی در شگری خدام خیلی حرف که گشتن است شری نه پله دار کنه چیزی به چی یعنی دارشی
اوشا بله اکای انا سوربون اوشا میگیم بده داشته رقم میده او گازواد میشه پلانگو اما کسا شما زنده اوشا کوما گلا دا او تا کاره کفون کفون سا کنه او میگیم بده داشته میریم رقم میده اکای سوربونجو اوشا شینا باید داره خوب کارتا علی شکل کارتا دیگه دوبله فهمشون درسته اکای امرون انا تو سایت گل دونا شیر پلانجون انا اکای سو او کنکیزه بود پیشایمی رقم دیزه بود اکای او اکای امرون سایت گل اکای سو شیر پلان 3400 گل دونا اکای مصطفی زبده 900 گل شما اکای سروار انا اکای رقم هاف اکای سعید 100 گل دونا اکای سوربون 600 گل دونا اکای بخالیون 400 گل دونا داشتی او میگه من داشت رقم دو انا ها ساعتم مولوجه دو 20 رقم 3 11 رقم 4 23 رقم 5 10 رقم 6 شما شده نه 11 رقم 7 10 رقم 1 20 او بو رقم 4 او شاشه پلنگ ما کارت از که یا برش کردن سر کارت نرین داشت زنده و شیرین ها وقت شما دید او بگیم من داشت یا کارت ناو کنو شیرین ها عادی نه ناو شفره والدا گوری گل بولت رضا رضا Glada otarkating, kafona sarkating. Arkadaş sadece hiç gelen şeyler yani خیلی صدر بوداری از خود میرم آمومش شینا ببین دارش یکم آمور کارتو دازده کارتو چشم زده مثلا کارتا نکنیم کی دست خوشناش او یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده 14 15 16 17 18 19 20 21 لابا کنیم اصلا جون لابا کنیم اصلا شی پلنجون سخن میرین دارشی او هم اکساکشن شی پلنگو من رقم 5 رقم 14 میریم به جنگل هم اصلا بود بوری چی شد کدوم بود چی کنیم اصلا جون نفهم شینا میرین دارشی اکنیم اصلا کدوم بود تو دکتنه رو جنگل مدخله بود نکنیم شینا من همین روز توی میرین دارشی او میگن زنده و شی پلنگو میریم رقم 4 14 رقم 5 او شما کدوم از 1800 رو 600 رو بود برای کشی با 1800 رو بزنید بریم دارشی اکای ایلهام شیپران او اکای یوسف شیپران 3300 اکای مصطفی شیپران 800 اکای انا اکای کامرون اکای سعید او اکای سوربون شیپران انا 500 اکای بخالیون شیپران 100 دیگر بریم دارشی هم از برد بوری رقم 5 10 رقم 6 سامن جمعی دو چایی جانان همو بطوره فخر رقم 6 12 او میگیم رقم 7 شما شی پلنگو 20 انا ها رقم 1 11 اکای نماتو جان رقم خلب نبودی رقم 2 11 رقم 3 21 رقم 4 21 اینم بگیریم وارم بدونیم 300 روبلی شیر پلنگو وارم بدونیم 300 روبلی انا ها اکوی برادر مرحمت وارای 300 رقم 3 و رقم 4 وارا کار بریم گام زکا رقم 6 اکای یوسف مسابقه من نپرسیدم
اکای یوسف رقم 6 نپرسیده. اکای سوربون رقم 1. سوربون رقم 1. ببین داشتی. ببین شیپالانگو رقم 2 7 5 سوی boş. 2 7 5 5 pas. اکای مصطفی 2 ببین. اکای مصطفی رقم 2 ببین داشتی. شیپالانگو رقم 7 رقم 5 زوار خلی مونده ورس صدرالله. حاجی 5. اکای هجوم bu نکشو شیپالانجون بگو که با من پارتون شری نه. ببین داشتی. 5 داکای هجوم اتمریم. رقم 7 خلی مشری نه. انا 3 و 4 برکت 3 نشون رقم شما بریم. اکای سعید رقمی 7. اکای سعید اوی رقم باید پارتون. نه کجا نمیشه شیدا. ببین داشتی. 5 مگه خوله شری نه. اکای هجوم خفاش همه روزی چیکار کردن نشه شیپالانگو. ببین. همه روز دارم فیلم خفا کو ببین خنده رو میمری. توی زنگا. نه باز دولس. ببین داشتی. شیپالانگو رقم 5 خوله شری نه. شیپالانگو رقم 5 خوله. او شیرو نه رقم 5 خوله. اکای هجوم نمیکشه 5 شیپالانجون. در اکان سخن میدونم که همین تو گفتی تو باشن یه بکش نه چی نداری. حوز نیست من. تمام. اکای عبدالله رقم 5 رقم نمیگه. اکای هجوم تو تومه پارتی رو شما میشم. ببین دارچی. اکای هجوم میرسه چی شدم چی بود میکنه مثلا صبر کنید بگوشم پارتون در کارت تایورک بسا اکای عبدالله رقم 5 ببین دارچی اکای هجوم خم مدل میگه بود در کارت تایور کنه ایستا ببین اکای عبدالله رقم 5 میگه شینا رقم 6 اکای یوسف 3000 دیگه اونم میره داشت رقمی انا یک اکای سوربون 200 دیگه اونم میره داشت رقم 2 اکای مصطفی 500 دیگه اونم میره داشت اکای سعید رقم اکای عبدالله رقم اکای عبدالله میگه اکای عبدالله میری اکای سعید 50 خولشی میگیریمش اکای بابا صبر میکنه بعد اکای مال داوود شمس بعد اکای مطلوب باز اکای عبدالله اکای خیلی خوب بگذارن هم پارسا بشه تمام همه رایتی بیا گام نیست گام نیست هول اکا او چاتا اما اکای عبدالله 1000 اومد اکای عبدالله بعد دیوارا بازی پراسو در رقم کم میگیره اکا جون 1000 اومد 700 دیگه اون اکای عبدالله رقمی 5 میری اکای سعید پروش اومد نه دارشی همه دا بود ورش پرانگو اکای سعید اوشتیم اکای سپارتاگون صبر میکنه خوله میشم میتون تو شیرو نه یک میون صبر میکنه او چهار خط شیر پرانگو فقط او چهار خطی هم خط کی میره پاسدی هفت خط 500 میگه کی میره شیرو نه هفت خطی 500 کی میره شیر پرانگو یک کاف اوکی به کاف اوکی بگم میگم رقم 4 4 و 5 500 اوکی جواب میده شیر پرانگو یک 5 اوکی یک هفت اوکی بده سوی 5 اکای عبدالله میری اوکی گفتن میری میری رقم 4 11 5 23 شاکه هجی نماده شی نه رقم 6 21 رقم 7 20 رقم 1 20 رقم 2 11 رقم 3 11 این از 4 20 پول دوم اکا جون بور رقم 5 او شاکه میگه میره رقم 6 اکای عبدالله اکای هجی جون تو میگه اپول میگه شی نه تو میگه گوز به اگه من گفتم کادو میده که پول پاتو اکای عبدالله پاتو گیرتون داد شی نه ماختا اکای هجی جون من نمیده ها یا گفت پول بیو شی نه او هم میگه 4 20 اکا میگه پول دوم اکا جون وقت کفوندان دا من دارشی او شاکه عبدالله اکای عبدالله رقم یک میگه شی نه اما پاس 3 و 5 اکای عبدالله رقم 1 3 5 کدومش میگیری
Akay Abdullah yak se 5 kadar şöyle şeyler. بعد akay Abdullah akay du kombu yaktı. Akay. Du kombu yaktı. Kavz hocu 5. O akay Abdullah yak soru bir güzel. 5 akay hocu güzel. Akay Abdullah sabıtı mı şeyler? Akay Abdullah sabıtı mı şeyler? Benim darşı. Ha bak sen şoma de. Au. Hocu da 5 abiteyim benim darşı rakam şaş. خیلی تماشا کنم چیکار میکنیم بگو 5 بتون حاجی میگه تماشا کنیم چیکار میکنیم بریم دارشی اوسای ما تمام یا تو زنه بزنیم بریم دارشی بریم خالی بیت آیا ایستادگی مکان بریم اکا عبداللطیف رقمی 3 اکا این اکا تماشا کنم چیکار میکنیم Akay hocam ya kapımı hükümetine kayıp mı da kapıyı tofik. Akay Abdulatif rakam ise 712 1500 400 ondan beni darşi çıkımı kadar hoşuma ayır. Beni darşi. Ana Akay Yusuf. Akay Yusuf rakam 6. Akay Yusuf 2900 ondan beni darşi. Akay hocam kitaba uğraşan mı ki hem de sakın konu mu bir سلام علیکم بریم اکای سوربون رقم 1 100 روبل دیگه اونا بریم دارشی اکای بخار رقم 4 800 دیگه اونا بریم دارشی اکای اوجی رقم 5 شانسی پارتامی 600 پارتات 500 دیگه اونا بریم دارشی یک اکای سعید پافتور اکای سعید پافتور رقم 7 اکای سعیدو پافتور شینا بریم دارشی 1 2 3 4 5 یا خیلی اکای سه 5 نوشتیم اکای سعید اکای سوربون نوشتیم دیگه نه اکای مصطفی رقم 2 خیلی فراموش نکنیم 400 دیگه اونا نه دارشی 5 برای رقم 5 پلس رقم 5 اکای سعیدو رقم که اول گام نسکو بینیم شکایتم سامشون خونم ما پاس 4 پام 500 اوکی بله می دارشی بله اکای عبداللطیف 500 تمیز میکنم 1900 ماشینا کارتا دا بوزی خطی اکا 500 هستم دا کشینا اکای بخا 800 شبشه میمونه 1000 انا 300 روبل دیگه میشه اکای سعیدو رقم کلام که اوشا دانیست اوشا تا بله اوشا اکای سپارتاک اکای نماتولو اکای سپارتاک اکای نماتولو میرین دارشی اکای سعید مردگی میشه رقم میرین دارشی رقمی اکای سمیر تویست اوجو جان که شما رقمشی خیلی نه اومدی من نمیسم چه بچا رقم 6 هم اکثر شما دیم 20 اکای سعیدو رقم که رقمی 7 20 1 23 2 22 انا 3 11 4 20 5 او 5 خاک کنه بریم بور رقمی 1 اوشا اکای سعید پافتور شیرنا بریم دارش هم اکثر شون شیرنا هم اکثر شون بریم دارش بولشی منش او هم اکثر شون زنده باشه شیپلانگو هر شد آوسته چی شد اکای سعید آوسته شیرنا بریم دارشی حرفم بودی هر اکای پارتای خودش رقم داخل میتو بریم دارش رقم 2 بریم اکای عبداللطیف اکای رقم 3800 دیگه اونا اکای یوسف شیپلانگ 2800 اونا
акаи сорбон 600 меона, акаи баха шерпалан 1200 меона, акаи ҳоҷӣ шерпалан 400 дигар меона, акаи мустафа кадом 300 дигар меона. рақами 7 ака меона то оғо дин худ меона 207 меона рақами 2 рақами 2 21 рақами 3 гап незака рақами 3 21 гап арқош худ мегӯ рақами 4 10 ҳам аксаршон шепалангу рақами 5 иззат бигир дега 21 рақами 6 20 рақами 7 акаи абдулло рақами 3 ахта шерна рақами 7 эма тира акаи абдуллатиф хонесам акаи абдуллоҷон рақами 3 ахта шерна рақами 7 31 миён пешкаш рақами 1 21 бу рақами 7 мева рақами 1 акаи абдулло матра акаи абдуллатиф хонесам фатма шама медрум тамом акаи ҳоҷӣ карош занас ма 600 акаи сорбон 600 дори акаи спартак ҳамҷа акаи спартак як тамом акаи спартак як ахир ракета мешена мери дарси ау мегем ҳама сах шода зиндау сарбаланд хонаобод боша шерена ин дар томин ау мегем мери дарси меган гласер ҳаст сиёш ҳам ҳаст плазар ҳам ҳаст феч ҳам ҳаст анаҳа мегем рақами 1 мери зиндау шуше паранго ҳама сах шона кадем ау мери дарси акаи абдулло акаи абдулло 1700 акаи юсуф рақами 6 2700 акаи сарвар акаи сорбон буромадак 600 дора акаи спартак рақами 1 акета акаи бахаҷон 1100 акаи ҳоҷӣ 300 акаи мустафо 200 акаи саид рақами 7 шерпалан 500 дигар мошера мери дарши тамом месра кадом рақам шена ҳаматуна бурд бори иззат бигир дега мегим ҳама касахшон шерона нар томин шерпалангом гилит реза реза каса ему носкуна қошим ҷошон бреза анаҳа шер хунду шерпалангом ина ёда меси акаи ҳоҷӣ ту гашти гуфтӣ ки гӯш кун шумо нанисли гашти гуфтӣ ки ҳоли бесо ту букаш гуфтӣ пул чиқа ба мепартом акаи ҳоҷӣ пула партома ба мепартом акаи ҳоҷӣ на комментар боло мекунем скрин мекунем рӯй мекунем мерем дарши ма даъода мекунем бозӣ ма дало бой кас месун шера ту бугу ма ҳозир мепартом ма чуа наместун ту гашти ту букаш ҳозир пул партом ба мепартом та мерем дарши ай баноми алло фактумас бурам боло ака боло бурам шена мерем дарши акаи спартак 350 дигар меона мерем дарши ман тест мепартам боло бура тамом рақами 1 мо аз қулаҳои баландем ва мо паст намезавад рақами 1 20 рақами 2 21 рақами 3 20 рақами 4 10 рақами 5 10 рақами 6 20 рақами 7 21 ира мегирем ина мо аз қулаҳои баландем ба мо бара мезебад мерем дарси бара медонем шерпаланго 300 рубли ҳар ҷо ки сафар дори қурбони сарат гардам бара медонем шерпаланго бара акаҷони ма бара медонем рақами 1 рақами 7 рақами 2 акаи рақами 3 мерем 72 мерем дарши акаи баха акаи абдулло акаи ҳоҷӣ акаи ҳоҷӣ бара медорем анаҳа ҳоҷӣ рақами 5 акаи абдулло рақами 3 акаи баха рақами 4 мерем пас барада 6 ки буд акаи юсуф нафрисида буд акаи юсуф рақами 6 мерем рақами 1 мо холи мо шерпаланго мардум берун рақами 1 давара холия ина жилатерне бара китои заходиш анаҳа ҳам русӣ гамадон ҳам англисӣ мерем дарси ҳаматонда бурд бори шерона ҳамада бурд бори гилда болои реза каси аймон носкуна хоши меҷӯяд хош буреза акаи абдулло то як бешка дама бигир тамом акаи абдулло як ахир шерна сухан дақиқа ау ҳама кисафшон шерона зиндаву сарбаланд боша кадоми ман всем добро пожаловать
گلی دانه دانه 7 خطی 500 کیا شیر پلنگو 7 خطی 500 4 1 500 بریم 4 1 میگه 500 بریم دارشی رقم 3 میشه شیر پلنگو خود رقم 3 میگه رقم 3 رفتیم میریم اکای حجی شیر پلنگ او شدی اکای عبدالله رقم 3 و 1100 دیگه اونا رقم 4 اکای انا بخا گپ بین خو اکجا انا 1100 دوشه 800 دیگه اونا رقم 6 اکای یوسف 2400 دیگه اونا دارش رفت 2 هاف اوکی 2 هاف 500 اوکی یک 4 اوکی بودای 2 هاف اوکی بودای میکافون شوی پلنگو همتون برد بوری کس میزنه او شای رقم 3 میلیون 1800 رقم 3 10 4 11 5 خطی که تا یکی اوکی نمیسه اکای اوجی خطی که هست شیری نخدود 5 8 500 اوکی رقم 5 8 11 6 12 7 10 1 11 ده اکای مصطفی میونشکنه ده میونشکنه 21 بودش 21 نسه دیگه زد 21 خطی اکا او شوا 21 11 10 11 11 او شوا 2 هاف رفتگی بودن 500 میریم رقم 3 او شوا میگن شیر پلنگو انا میخوام میزنم اکا این حجی پفتورش نه اینا حجی با پفتور نکردیم 5 رفت گرم نیست پفتور تمام اکا حجی نمیتونم زد که شیر پلنگو سخن تکا برین دارشه همین 30 سکون یک روز بیزا کدامون نمیتونید را برین دارشه او هم اکسف شما دین اوشا اکای سریع دمیگه اکای مصطفی اوشا میگه هر شما اوشا میگه 500 اکای سریع میتونید هزار افتاد اکای مصطفی او میگه اکای مصطفی جگلی کلیدی کنم و باز نکست اوشا گوی اجازات هسته بازی نکنم بعد نسیت میره اکای دلشوجان خوشون اکای دلشوجان رقم خونه زاوت شبلات شیران اکای عبدالجان هزار دیگه دون شیران اکای یوسف شیپالان 2300 دیگه دون ها اکای سپارتاک شیپالان گپ بین خدمت کجون انا میموتا 100 روبل دیگه اکای بخا 700 روبل دیگه اکای حجی شیپالان اکای مصطفی انا 202 کجون 202 کجون 1400 دیگه دون اکای سایجون 500 شیران میموتا انا 100 روبل دیگه کارتا دا بوزیمن دارشی اکای حجی 600 پارت چه میمون 500 روبل دیگه правильно من دارشی حجی پل دو رقم میگه ندورمه من دارشی او شما حجی رقم 3 20 رقم 4 او 3 تکرار اکای بخدا رقم 5 او شوا 11 رقم 6 12 رقم 7 20 رقم 1 دو توز بمگه جن 11 رقم 2 20 بود رقم 2 اوش هم میگم رقم 4 اوش میگم رقم 5 او اکر بخدا اوش هم اکتاشون شی پلنگو افسم добро пожаловать آدمو نادرمدگی ای همتون چیستا پابراتی خویش لایک بزن شیرنا لایک او میگم من دار شی پلنگو زنده باشه کجا نه تو لایک حجی تو لایک از دیگه نیست من گارانت میتونم خانم معلوم خودم لایک میگیری اوش خانم میگه کدوم یا لایک میگیری میره رقمی 5 اوش میگه اکر بخدا 8 بود هستش که من اکای عبدالله 900 دیگه اونا اکای یوسف شیپالان 2300 دیگه اونا اکای سپارتاک او اکای بخا شیپالان 700 داشت که 1200 دیگه اونا
اکل حجی 400 دیگه دونا اکل مصطفی 1300 دیگه دونا اکل سعید شیپالان 800 روبل دیگه دونا برین دارشی من دیزلایک زدم وقتی که دیزلایک نزدم وقتی لایک زدم شیپالان پیات نمر پیات 22 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 12 رقمی 3 11 همین رقمی 4 رقمی 4 20 شیپالانگو بو رقمی 5 داخل 15 طلای شد ده هم یک کارتگی میکشیم ده هم میریم ادامه بازیگر در پیش شیپالانگو یک کارتگی پدرکا بریم دارشی یعنی 15 لایک شود بریم دارشی نوجود نفت شد بریم دارشی او ادامه بیرم دستگیز یک علیش میکنم شیپالانگو یک علیش میکنم بریم دارشی یعنی 10 تا شد 5 دیگه نه کی من نگیره ایشون شیپالانگو 11 تا شد میریم دارشی او میگه رقم 6 میریم 5 او شنگا که حجی را اکه سپارتاک پاستور اکه سپارتاک بزنیم شما چو 11 تا 10 تا شد اکه سپارتاک پاستوری اکه عبدالله 800 اکه یوسف شیپالان 10200 اکه انا سپارتاک پاستور اکه بخا 1100 اکه حجی 900 اکه مصطفی شیپالان 1200 اکه سعید شیپالان 700 بریم دارشی اکه ما چند فنج داد کردم نشد من کار میرم پول میگردیم برای اکه نمتو چالی پول اکه جون تو چند سپارت نما او که راکت اکه سپارتا کفون راکت اکه جون راکت بیچ خیلی داد نمیکنه من داد میکنه ازو تو چوتی ازو پاگا کوچک تا پارت اکه جون اکه نمتو چک تا پارت شیرنا تو دما چوتی ازو پارت تیو من کی پارت تا من نو معلوم اکه نمتو بانو کی پارت اکه جون اکه سپارتا راکت شیرنا اکه نمتو دا واتساپ چک پارت نمبر نه سرویس تا 8 واسا دورم نمبر تو برای زون نکشیدار نه فهم تو پول پاک شیپالان جون این دارشی اخ شش برا اورا من نمیخونم من نمتلو پلو دیگه نیستم دیگه امور ازو اکل چگود نزون اکل نمتلو چک تا پارتو بریم رقم 6 اکل انا سپارتا پول شما دار میریم دارش 200 دیگه شما میریم رقم 6 11 اکل نمتلو چک دا واسه رو کشیدن رقم 7 11 رقم 1 11 رقم 2 11 ای باشه چیکار پیدا رقم 3 12 رقم 4 10 رقم 5 10 باور میکنه 12000 11 11 11 11 او شما رقم 3 و 12000 نری او شما 12000 правильно ака او شما میری ака نمتو چک شده واسه پارتو شیر نه ака نمتو چک شده پارتو ما میگو تو کدوم فعال اصول پارتو یا میگم شام پول تو مگه نه برن دارشی حداکثر 12 پلاکا دو من او ایت بگیر صدرا تو چکاجی برن دارشی زنده باشه پلانگو دینا برای 11000 بخدا 12000 برای 11000 در رقم 12000 دیگه اکه همین شات شما دوز بدین 11000 12000 این در شات 12000 تو اکه علی اوینا 11000 تو 12000 شد میگه کسمی میری اکه ابلو جون کارت 1300 دیگه اونا
Акай Юсуф 10,000 сад дига дона. Акай Спартак 100 рубл дига дона. Акай Бахар 1000 дига дона. Акай Ҳоҷӣ Шейпалан 800 дига дона. Акай рақами 2. Акай Мустафо 1100 рубл дига дона. Акай Саид Шейпалан 600 рубл дига дона. Мен дарши. Хо. Хой ча. Акай Ҳоҷа бача гапои сол гада. А бача то закҷон калона яту. Ай. Рақами 4. Хушон штеро на 22. Рақами 5. 12. Рақами 6. 21. Рақами 7. 20. Рақами 1. 11. Рақами 2. 20. Рақами 3. 20. Рақами 3 10. او رقم 4 رقم رقم مثل اوش 4 جابو گدیلا بگدی جابو گدیلا بگدی جابو گدیلا بگدی جابو گدیلو اولای ها زمان اونای دخل تمام زمان که نه داشتی اما خصوصا شو فرانگو از اینجا سربرند خانواده شد تو در این خانم مبارک شب میگم داشت فرانگو او از اینجا سربرند خانواده شد مرین داشتی ورشی جانان لا با پیش ما تو میخواه اکنه ما تو دروغ گفتی وقتا خیلی اخدا ما خاطر دروغ چه میگم که اکنه ما تو چک کجاشی بچا نمیاد رقم 4 چند ساعت نه رقم 4 با 23 رقم فهمی نه داشتی Aka odan pul میپافتن bu من خاطر خودش میگم خودش به میگیره aka شد دیگه کارت خودش به غرض 5 میگیره گاو نیست aka ولی آخی شما ما همه حیرانم نمره من اولش 926 نیست 929 Василай Николаевич 1000 рубль ака нематло пафта. Ия бини, анҷоми то? 929 ҳаймазан абра пул таваззуат мерем. Ака Абдулло 1200 дига дона, ака Юсуф Шейпалан 10000 дига дона, ака Спартак Шейпалан оод мемона, мен дарши. Ака Бахар Шейпалан 900 дига дона, 1500 дига дона, ака Ҳоҷӣ Шейпалан 700 рубл дига дона, ака рақами 2 1000 ака Мустафоҷон ака Саид 500 рубл дига дона. Ака салом алейкум акаҷон номра бо хушрӯи номрамо 929 ҳай 3166 ту рӯи каги дар 921 3166 ба номи Василай Николаевич рӯи каги ким кадом рӯз да занг додам гуфт пул тавра рӯи кунам мере дарши канола ҳамун кия меган шашаз як ба номи ок шудагия рақами 4 шеф байдашта рақами 5 Да, ҳамун кия якам мегам ранги номер мо дора рақами 6 ба он писо пепта меша 22 рақами 7 11 рақами 1 10 рақами 2 20 рақами 3 20 рақами 4 100 22 мерем 22 22 якама дар бурсил кама парту برام از بیشتر آدمای اکا میگم پول پاس آخه میگم اون کانال شما میگم نه آخی من نمیدونم کدوم کانال میگن یک سه والد ای بلد هیچ شبکه بفین دیگه بهش یا سه والد تا بوده فهم نکردنو کدوم سه والد بود نه یک سه والد نیست اول بسین 5 10 نه اکا اونجا وای او دیس ابدون هیچ نامو شد چک هم اکا ای بچه کیمه که سه والد های یک دو والد بود یک دو والد های نه بودرم Şeypalangô yak du valet hako ya dama dora varaş dega şeypalangô 100% albiya kajo toğre hako ha vermeyin vara medro şerira se vale ne merin hoji 5 vara gute merin varaş da rakami şaş rakami ço hoji rakami 5 men darşi
بریم کی میاد اول بدون شیپرنگو یک سوالی سوالی یک دم دار شروع نه بریم اکای سپارتاک یک دم دارا صاحب رقم اکای عبدالله عبدالرحیم رقم ششا اکای عبدالله رقم سه میریم دو پاس کرد رقم یک دو هفت صاحبوش حاجی دو حاجی رقم دو بریم حاجی رقم دو اکای صحیح دو برا پاس تموم اکای سپارتاک پاس میکنه رقم یک جواب تشینر میریم دارشی نه دوره اکای بخیر نکن گاب نیست اکای بخیر رقم یک میریم دارشی رقم یک اکای صحیح جواب تشینر رقم همه دوره پاس میکنه تشینر نه دوره در اکای همین میتونم اکای صحیح جواب میتونم تشینر اکای صحیح جواب میتونم اکای سپارتاک کمی درو وارد میریم اکای بخجون سپارتاک کمی درو وارد اکای سپارتاک اکای تامی کشی نه اکای سپارتاک اکای تامی کنیم اکای سعید میدون اکای سعید آره تمام اکای سپارتاک اکای تامی کنیم میریم اکای سعید جون میدون شینه هم مدد بود بوری ایو ایزار دیگه دیگه میگیم نه دوره در اکای سمیر میتونیم اکای سمیر همجا شینه آمد اکای فرود آمد هفت ایخیده میریم دارشی شش نشون دارم اکای هفت میریم پرایونا او دو چهار بودم او پرایونا میریم شش نشون دارم اکای هفت میریم اکای سمیر اکای هفت ایخیده اکای سعید دیفیر جو خفتوری تکیم میگه من بودم میریم دارشی آمد اکای سمیر آمد حاجی رقمی پنج رقمی دو حاجی سال دیگر نونا رقمی سه اکای عبدالله اکای عبدالله نه سال دیگر نونا رقمی انا یک اکای رقم یک اکای سمیر اوش داریم میریم دارشی اکای سپارتاک پول شما اوش داریم میریم دارشی همه در بود بارش پلنگ خدا بزن 1800 باشه میکفون شده نه میکفون شده پلنگو او میکفون شده نه رفتیم اکو اکی یک ساعت بری رقمی هفت کدوم از نوشه بکفاف میزنم رقمی هفت 12 یک 10 2 11 3 10 4 20 5 22 6 10 اوش هم میگه رقم 5 بعد 20 زد او میگه میگه رقم 6 اکای حجی اوش هاشه نه من دانشی هم اکثر شما کسین دوبر پاجو اکوان مسئله تست کسین نه یا وارد سال 10 سال نماییم هفتور اکو هفتور بگی اکو حجی مجموع من دانشی شیلا شبالی میریم همه در بازی پراسو در اون ششه نه هفت خری بچه با بزنم خری بیاد تگه بشنم اوش بالی شو مسئله کنم میگه میریم دانشی زنده باشینه یکوی منه بریم اکای عبدالله جون 800 رو دیگه داشت شینال بریم اکای یوسف 1900 اکای سپارتاک پافتوری بریم اکای بخا 1400 اکای حجی 1800 داشتی اکای مصطفی
900 акай Саид 400 70 липас ака алах хая ама телефон ё кадми заряд мемора ген ягон каса пул пасо меша акай Спартак 70 блен хая хafazа мегам берем даржи рақами акай Спартак 70 шерна рақита камак шебана мерем рақами 6 акадо рақита камак шерна мерем рақами 6 ау мегем 20 7 10 1 21 2 20 3 11 4 22 5 калабра 11 ки чаду мере бу рақами 4 ошанга ба 22 ау акай бахайам талиёш катем мерем ики оша мерем ау мере ҳам аксах шо фаланго ҳам аксах шо дем ошанга акай бахай калабра ана ҳа мерем акай Спартак ҷоши шерна буҷи шефалан мерем дарчи ау агем алек салом акаҷон мерем дарчи оша калабр мерем рақами 5 ана шепаланго рақами як хулаи одамои беруни майдон акай Сами рақами якамаги шенар акай Сами мерем ҳама қисақ шумо акай Абдулло шепалан 800 шакаҷон 700 дигар акай Юсуфҷон шепалан 1800 дигар акай бахаҷон 1900 дигар акай ҳоҷӣ 1600 дигар ана мерем акай рақами 2 акай Мустафо 800 дигар акай Саидҷон 300 дигар рақами як холи монд шепаланго рақами як холи монд акай ҳоҷӣ 1700 гуфтоист мерем акао рақами як холи монд шепаланго рақами як акай бахар ага як омада биги акай бахар рақами як шо шепалан мемонта 1800 рубл дигар ау меге мерем акай ҳоҷӣ варая задӣ правильно саъд дошти 1800 мон правильно баъди ва як худши 1700 намона мерем баъди варай дим худ аст чо дурмони мерем дарчи дим худ ниша кадом партам ки пул партам рақами 14 рақами 5 рақами 5 11 рақами 6 12 ба ҳуқ ба чӣ 1900 рақам биги чи рақами 7 1700 ау 7 3 дама 1 10 2 21 3 11 4 ау 11 бу рақами 7 ошай миёншиканӣ кард помили гап чаба калая ана ҷонони ла мо бо ту мефарқем мо рӯҳан ҷисман бо ту мефарқем ту блогери беҳтарини Тоҷикистони ту шумо блогерини тари ау берем дарче зинда боши шефаланго гил наболои треза каса мо носе хош миҷош бреза мерем дарче ин шер мехонум ку тамом дидаги ҳавас шерхонӣ мара мекардам мегам уна шоба ҳам бача ки боша мен дарс акай Абдулло шепалан 300 чичак зага 600 дигар думна акай Юсуф 1700 дигар думна акай Баха шепалан рақами як чои нам рақами киза акай Бахаҷон 1600 дигар думна акай ҳоҷӣ 1600 дигар думна акай Мустафо шепалан 700 дигар думна акай Саид 800 рубл дигар думна мен дарс
Ana sağ rakam yak. Da. Rakam 2. Da. 3. 11. 4. Da. 5. 11. 6. 11. 7. 33. او رقمی 7 تا میگه به رقمی 1. او شما شروع ما گفتم 15 تا لایشا باخت یک خلو هیچ 15 تا شی 10 تا شی 15 تا من دار زنده و شش پلنگو زنده او اکه اکه هوجا بچا باز شیلام کامنتر ایتگیری بخوی او میگه من دار شی هم اکساخ شش پلنگو هم اکساخ شما دین من گلی تریزا کسی همون رو خوش می‌جوشه شدن ها من 7 رقم 1 ایو ابو بگی دیگه ای میری اکه عبدالله 500 دیگر اکه یوسف شیپاران 1600 دیگر اکه بخا شیپاران 1400 دیگر اکه حجی شیپاران 1500 دیگر اکه مصطفی 600 دیگر اکه سعید شیپاران انا 7 کارتا 1300 روبل دیگر این دارچی همه دا برد گوره رقمی 1 رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 شروع دا سلام علیکم رقم 3 بسیار شگر خیلی خواه که رقم 4 11 رقم 5 بسیار رقم 6 11 کردم اکا جان سازی خواه که 20 بنویسه که شیر پلنگو بور رقمی 1 اکا با 20 اینترنت گنده است اکا جان بین درش شگر مدام اینترنت گنده است کدام علی جان گونگی بگیرش قبلش گونگی بگیرمش شناختون اکا جان صورت اینو شناختون شگر اکا سوال سین شما آشکر رقم 2 میره شیر پلنگو حالا اکا جان کوز بیون شیرن بخدا وای کارتا خیلی خط پارتون وای کارتا ممکنه است کد وایش میکنیم یکم یا صفحه میشه شیدا میری اکه عبدالله 400 دیگه اونا میریم بعد از یا بالاش میکنیم شش هشت روی میکنیم هشت چون اکه عبدالله رقم 3 میریم اکه یوسف شیرپلنگ 1500 میریم اکه بخا شیرپلنگ 1200 1800 کارتا داریم مبارک رقم 1 زد اکه حجی 1400 اکه رقم 2 اکه مصطفی رقم 2 500 دیگر نونا اکه سعید شیرپلنگ 1200 روبل گرم گنگی باشه گنگی بره دارشی bu رقم شهر بری اکه سیسه پارسون چک شد نرفتیم بعدم اکی پار تمام الان پاستو بریم اکه سرجان خود شیپاران 1200 شینا اون مگه بریم یک لیش گبرین tamam اکه سعید برایید بوله گنگی اکه بوزی نموش گنگی اخوی محصد سیلی بوزم یا سبزلی
صبدلی تمام. بچه پرت تکجم بچه پرت بود تمام. برش چند زد؟ شک زده؟ شک زده هفت بریم. اکو انا اکه عبدالو شیرپلنگ میمونه تکجم 300 روبل دیگر. اکه یوسف 2000 میمونه کارتا زد. اکه بخا شیرپلنگ رقم یک چور 1600. اکه حجی 1300. اکه مصطفی 400. اکه سعید رقم 7 1100 میمونه کجم 1000 تاریخ با سال روز احتمال داشتی. تمام اکه سعید وقتی ما دیگه کنتش کارتشم پاس میکنم میریم داشت رقمی هاف رقمی هاف 32 او رقم 1 11 رقم 2 کینکو چطوری کارت 21 کینکو تینکو رقم 3 20 کینکو کنار رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 خوب رقم 7 خوش من رقم 1 اکی سمجوز خولی است شهر صبر میکنه خولی میشه اکی سمزی این اکی سعید کل تا پاکستان یا شهر یا کل کسی من در اوچای زبان کوبلا رکلام میکنم دو گلی گاب نیست اکی سعید هزار رفت دیگه 5 گل گاب نیست من درسی هم مکسات تو شهر فلان او زنده و سربلند باشه شیرین زنده و سربلند باشه میریم میجنگیم درسی گل دا اول تا کنه کپان سر کنه میگه بریم رقم 1000 رقم 1 بریم درشی اکی عبدو شیرپلنگ 200 دیگه دونا اکی یوسف 1900 دیگه دونا اکی انا بخجون شیرپلنگ 1400 ای بلا بخو گل افرومش کردن اکی بخا 1400 دونا اکی حجی شیرپلنگ 1200 دیگه دونا اکی مصطفی گل افرومش 300 دیگه دونا اکی سعید 600 دیگه دونا خجون 1000 تا روی کردن ای فرومش هم بخدا اکی حجی میریم رقم 1 ایدو خودم بکشم کردم 22 رقم 2 ایدو انیق 20 رقم 3 ای پل پارتون کردم دیگه فروش کردم 20 رقم 4 ای سیاه چچک زگه رقم 4 11 این خیلی 5 گل چیز بروه 20 بروه دیگه گلی رقم 6 21 انا ها رقم 7 کلمرا 21 اینا میگیم وارا میدون شیرپلنگو سری کینکو خاطی ها کینکو خاطی مگه کجا اکای بابا پولی خودم مگه وارا شیرپلنگو رقم 6 رقم 7 هفت نشون دادم اینه 6 نشون دادم 7 بریم من دارشی دوباره پاس اکای عبدالله 3 اکای بخیر رقم 4 میریم اکای بخیر رقم 4 اکای عبدالله رقم 3 میریم حجی تمام اکای حکیم خوش اومد رقم 2 او اکای حکیم صادق میاد تجون رقم 2 من دارشی حجی رقم 5 هم مگی تا شیرپلنگو حجی رقم 5 من دارشی دلته درا اکای پیش اخر دارش شیر نه اکای بوده تو خدا ای دوباره پس شینا درا تا وارا گیتنا دبوده پلاسو خولش شینا میتونه اکای مشافتی بریم دارشی اکای حکیم صادق خوبی شیرپلنگ بوزمنی خوب نه بالا اکای حکیم بریم دارشی اکای حکیم خود درا تا شیرپلنگ 500 بود دوری بریم دارشی تمام سه بود جواب نیست چهار بود شو نه دارشی تمام علیک سلام علیکم جو سه تشکر دمش فکر چهار چکل بریم میریم دارشی میبره خمی هفت همه دابور بوره 1800 شوا
نریم دارشی رقم یکی چور اکای بخا اکای حجی رقمی 5 اکای حجی 900 دیگه نمونه بریم دارشی رقمی 2 اکای حکیم و شیرپالان رسم 200 دیگه نمونه رقمی 3 اکای عبدالله اکای عبدالله 100 دیگه پارت شیرنا اکای بخا شیرپالان انامه 800 روبل دیگه بریم دارشی اکای عبدالله نامه شیرنا 100 می پارت شیرپالان جو اوکی تمام به کفون چه کدوم برای کبر پارت بریم دارشی میکروفون شروع نه علمه عبدالله لساته تمام اگنی اکای بخا تا 700 دیگه نمونه بریم دارشی های میکروفون شیرپالانگو اکی جدا نکنین شیرپالانگو رقمی 7 اکای سعید رقمی 7 20 گوزی 7 1 11 پون ترکا رقمی 2 12 رقمی 3 22 4 10 5 10 6 خاک خنک او بور رقمی 3 اوش میگم رقمی 4 در شکر حکیمو داوش شد آموزی پراسو بنویسون شیر نه بریم دارش می جنگیم کوکی خطی که چانسی رفته وقتی بنویسم هم وقتی خوشحال شیرپالانگو زنده و سربرام او میگیم شیر نه او میگیم گل در بوله ترکتور بریم دارشی او زنده و شیر نه هر میزنه میگم بنویس تمام اکادی باید اکای بابوی اکای سامسی باشه اکای سامسی نباشه خیلی شینا من دارشی دیگه اکای اکیرو شد خیلی شینا من اکای شور اکای عبدالله 1700 اکای یوسف 1800 اکای بخا 500 اکای حجی 800 اکای مصطفی 200 اکای سعید 500 من دارش همه دا برد و شیرنا او میگه من رقمی 4 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 31 رقمی 7 33 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 11 بو رقمی 7 او شامگه میگه رقمی 1 او میگه شروع نه او میگه اکای سعید که در طرف غربی شیرنا بریم دارشی اوشتا او بله اوشتا میگیم اکای سعید که در طرف غربی شیرنا I have pizza yak minimum 50 لیش کشیم اکان شدیم اکای بابا هیچ نشه رقم خولش شیر نخواه 300 دوریشه بچه ها همون 300 خیلی شده میریم یک کافی کو اکای عبدالله 1600 اکای یوسف 1700 اکای انا بخا 300 اکای حجی 700 اکای مصطفی 100 اکای سعید 900 1000 تویش این دارچی همه که سخت شما میرین رقمی 1 او رقمی 1 گپ تمام 20 او رقمی 2 گپ تمام 31 انا ها خارج رقمی 3 12 رقمی 4 11 5 31 6 21 7 خاکی خنک گله دا اوتر کرده این 31 برو واردین انا ها این دارچی بخد 22 سای بخد 22 سای نیا که روما این روز یا درمان یا اون تبا مرا
نهش کارت قاوشی گسلش را میریم وارش رقم یک بود که حساب نمیشه باقی مخکیم رقم دکه رو مخشون شینا رقم دو رقم پنج ورکا بریم سه ورا رقم سه اکه بخیر اکه بخجون خود باقی رقم کشینا انا سه ساعت دیگه میریم اکه عبدالله رقم سه اکه بخیر رقم چهار شش اکه یوسف اکه یوسف رقم شش بریم دارچی هفت soyuyormuş gibi نگیره اکه سعید نگیره اکه روما میتون اکه روما هفت خوله بتون نگیر شیرنا شش اکه soyuyormuş بودش هم پیش بر شیرنا چند چمر کرد دو پنجم دو نشانه اصلا بریم اوکی تمام بریم ها اکه روما جون به اکه سعید رو شیرنا اکه سوال موجود خوشون شیرنا ای هفت soyuyormuş دو شیرنا اکه روما جون هفت soyuyormuş دو من اکه سوال موجود خوشون شیرنا او اکه حکیم جون خوشون شیرنا پناهنگو هم اکتر شدی اکه بابا جون پنج گیت چه بشه شیرنا صاحبش گیری پارتو ساملازی چون این نمیدونم مخدو بله اخ پنج یا بگی من میگم دوباره چالش کنیم بریم دو نشانه شه پلنگو دو نشانه رقم سری میری اکه بخجو اومدگه ای اکه پلا اکه رومان خونه پارتوشه نه اکه رومان رقم میته اکه سعید رقم هفت میریم درشی اکه رومان جو خونه پارتوشه نه اکه عبدالله رقم سه 1300 نه اکه بخا انا شیپلنگ 700 دیگه اون 300 دو شکجون اکه یوسف انا اکه یوسف 1400 دیگه اونا اکه میام اکه سعید 1700 دیگه اکه روماجو گفتم پارتون بیس که درست پارتا اکه روماجو گفتم پارتو شد نه من داشی ها میگم که اکه روما رو افرا میشه بولو هر یک در است روما چال گال سکجو بولو هر یک در است بولو هر غم است بولو هر یک برا یکم اوچا اکه نو شای بوبوی فای بو بایف دیم اکه حکیمو خود اکه سوال مرود خیلی مشام باز میکنم میگم که بولو هر در است بولو هر یک برای میریم رقم سه همه در برد بوری رفت رقم سه 21 4 21 5 21 6 20 7 10 1 20 2 10 میریم 21 اینا میگیریم شیر پلنگو بارا دوست صدی ای 600 این هم گفتم که بالای هر در بالای هر درمون اکه بخیر که درو بردن وارش رقم 3 4 5 خولش دکه رو میتیم اکه بخیر رقم 1 چند سونده اکه مصطفی خودت 100 بولو شیرنا میرین دارشی گابه اکه روما شیر پلنگو 6 با همین نشه رقم 6 بولش ما پیش میبرن اکه یوسف رقم 6 میبرن تو باید نصاربلا میدونش عینتا اصلا دیگه نمیدونش شش کردونه میشه بریم هفت دوز خودش که روما میتونم گامله اکه روما بیا رقمش خوش داخل میتونم اکه مصطفی مدور شیرنا اکه مصطفی اکه سعید اکه مصطفی جو میتیم اکه سعید هفت دو بتش اکه ای کن نزبط تو پیش ای کن نزبط پیش ای کن برام دکجون رقمی برام 1300 ای برام میگم پیش ای کن اکه هفت اکه سعید نه
او اکای سایز با ورا شد سایز زده ورا شد پلنگو پیش ای ورا با ورا شد پلنگو правильно سیویک ورا شد پلنگو سیویک ورا شد اکای مصطفی میدونه شد نه چندی ورا 600 شد نه اکای مصطفی جون بود تر بیشه نه ما خطا کردم میگم اصلاح شکیم 7 داره اکای سعید 7 شما دروردای من دارشی در اکای روما زنی تگشه پلنگو دوی از زنی کگم اکای مصطفی میدونه شد نه جواب تکجون دو زنی تا شد اکای روما گیر تگشه شد نه دبولون نمیسگی اکای مصطفی جواب تی نداره اکای روما میتیمش اکای مصطفی جواب میتشه نه چور میریم نگفته بخوام پاس دو پیش ای کنه زده بود دوباره پاس پاس اکای روما رقم میتونه میگیره اکای روما همیشه شیر نه اکای روما او اکای روما سه دیگه پارتوی میره داشی اکای دیگه جو صاحب میتونه فرانجون او اکو گیرتگان زنی که شیر نه او داو شبرش مکدو ایستو رقم خولش شدن نه سنگی بودی که شیر نه هم تو نه بود دوری او میگه میری کس بده 3600 او شوا میره من رقم 5 اوخه اکای دیگه شده زنی که شیر بولو بیا اکو کنه سگای بین دارسی اکای روما رقم 2 اکوز دیگه نشه بوله ها داره بوله ها رقم میخوام بوله ها رقم برای رقم یک اکای انا باخا اکای 100 روبل دیگه دونا اکای یوسف 800 دیگه دونا رقم میهاب اکای سعید 100 دیگه دونا اکای روما دو میشه بریم اکای روما پول دوما 7 دو اوکی اوکی بده بریم 7 دی اسمی 7 دو اوکی بده میکفونیم همه دا او شوا 3600 رفتیم رقم 4 11 5 21 6 20 7 21 1 6 بترسه چه پلنگو 10 6 ممکنه کاری خشد حق که آدمو 23 3 10 او رقم 2 نگفتم 6 بترسه او شما میگم رقم 1 او میگه چه پلنگو او قانون لا او تا پیش میره دارشی او شوا هزار شد اکه سعید میتونم بریم دارشی زینده و چه پلنگو دو نمارده تو ما اکای شوساو ده وقتی هیچ خبر نمیده در رقم دور وقتی که هم آمد دو تا رقم نمیده وجود کیف میکنه مخدو میره دارشی هیچ خبر نمیده در رقم دور برای 300 رو ویگرش 60 وقت 3600 رقمش نمیده مخدو میره دارشی میریم اکای عبدالله 1200 اکای یوسف 700 اکای باخا هر رقم پاسا کجون 100 دیگه پاسا کجون اکای حجی 600 دیگه اکای مصطفی اکای سعید 1000 دیگه دونا اکای رو 2600 اسما داری
گپ نیست. اکه عبدالله 1300 گرم خرج اخوانم نه کجون تماما در رقمی 3 همه در برد بوری رقمی 3 31 4 2 21 5 21 6 20 7 11 1 10 2 10 31 زد اکای رقم 3 هم زده او شوا دو پاس بله اوچه اکی بود اکای بابایف همینجا اکای بابایف اکای اکای شما صاحب که اکای اوچه تشریح نه اکای بابایف همینجا اکای بخا پاستور اکای بخا من در شام اصلا بود وای شریح نه اوکی اکای بابایف همینجا ای نسای اکای حکیم همینجا اکای حکیم هم اکثر شوش پلنگو نسای او وقت خوب می رقم اکای روما شیر پلنگ انا اکای بخوام تمام گام نیست اکای روما همینجا اکای روما اولا کجا صاحب میگه کارتا خوله اما دامو شب دیگه نموشم میتیم اکای بوف خون نبود اکای حکم خون نبود اکای روما نیستی نباشد اکای سواد مرود همینجا اکای سواد مرود نباشد اکای شدمو میتیم اکای عبدالله انا کاروچ سه رقم میز میکنیم 1400 مکجون اکای یوسف 600 دیگه نمونه میریم دارشی در همینجا بده اکای سواد مرود رقم درم میگی شیرنا میریم دارشی اکای بخجون او اکای دو اکای اکای حجوی 500 دیگه نمونه اکای مصطفی نیستن اکای مخشون اکای مصطفی جون اکای سواد مرود رقم 2 اکجون رقم میکنیم اکای سعید شیرپلنگ 100 روز دیگر اوشت همه خانوم اوشت او اکای با وجود اکای صبر کنه که میشه جدا بابران اکجون آ بچه کون مونداری بخواد تو افعال کردن میریم من میگم رقم خونه میشه اوشت من بخدم بینه سرگو نمی فرگو کس کفاش ایروی برخش خونده هم میگیرون میریم اکای سوال موجود اکای تکن خونش اکای بابایف میتیم اکای شدمون دار میریم همه در برد بوره اکای سوال پاکم میشکیم رقم 4 22 اکای بابام افیر پیش شینا رقم 5 20 6 اکای سوالمور 1500 گشت اونا اکای بخیر اکیم 1500 گشت اونا میریم درس رقم 6 هم در برد بوری او 33 رقم 7 اکاجا که صبر کن 20 افیر پیش شینا رقم 1 20 رقم 2 اکای سوالمور 20 رقم 3 خاک خنک 22 یکی 33 دیگه داریم بود رقم 6 او شامگه میریم رقم 1 او خالی کار برون گزاوت خواهد بریم شیپرنگو میریم به جنگیم در شیء نه پومینون کی پول پافاده شد بریم در شیء زنده باشه کدوم ما هم مخصوصا شما دین نه پومینون زنده و سربلند خانوما دوشی توی در این خانم براشم او میریم در شیء زنده باشه نه هم مخصوصا شما دین میریم رقمی ها بریم دالشی انا اکای عبدالله شیپلنگ 1300 دیگر نمونه میریم
اکای یوسف شیرپلنگ انا 500 دیگر اونا میریم. انا اکای یوسف کارت 1100 روبل دیگر اونا میریم دارشی. اکای باخا شیرپلنگ 1300 روبل دیگر اونا میریم دارشی. اکای حجی رقم 5400 روبل دیگر اونا میریم دارشی. اکای انا سوالبرود شیرپلنگ اکای سوالبرود 800 دیگر اونا اکای سعید شیرپلنگ 800 روبل دیگر اونا میریم دارشی. او میگیم شیرپلنگو میریم رقمی 7 رقمی 7 23 رقمی 1 30 رقمی 2 20 رقمی 3 31 ایهو رقمی 4 20 رقمی 5 23 اومد تو پورتی برو مالا نیسا رقمی 6 11 بول رقمی 3 او شمگه باید رقمی 4 او میگه شیرپلنگو او میگیم زنده و سربلند باشه شیرپلنگو زنده و سربلند باشه بریم دعا که رقمی 4 بریم رقمی 4 شیرپلنگو او میگیم ما میگم اکه وجود فهم هم جشن هم یفی تفش کن نه سنه سرکش شو اکه مونه سشینا بریم دارشی 5 گلی قبل از این رقمی 4 هم بدا بود بول شیرپلنگو او بو میگن رقمی 3 نمیزنن همون میگن کی حلقه پرخه میکنه بریم دارشی اکه عبدالله شیرپلنگ 1200 دیگر اونا بریم دارشی اکه یوسف شیرپلنگ اکه عبدالله 1800 دیگر اونا خجو اکه یوسف شیرپلنگ انا 1000 دیگر اونا اکه بخا شیرپلنگ 1100 روبل دیگر اونا اکه حجی شیرپلنگ 300 روبل دیگر اونا اکه سوالبرود 700 دیگر اونا اکه سجو 700 روبل دیگر اونا بریم دارشی همتونا برد بوره همونا پیشروی رقمی 4 20 بریم رقمی 6 11 رقمی 7 21 رقمی 7 11 رقمی 6 بیشتر رقمی 7 11 رقمی 1 20 انا ها رقمی 2 گپ تموم 2 خاکی خنک 10 3 رقمی 3 شیرپلنگو رقمی 3 12 بیشتر تا برانده بول رقمی 6 او شاکم میرم رقمی 7 پراوینا اون اکه بخجو رقمی خوله سال شیدان بریم دارشان پول اکه پارتیمون 2600 شب درگم تا اکه جنو بریم دارشان رقمی 7 او من دارش زنده باشن خجونه ما زنده و سربلند خونه آبود باشین بریم دارشی 7 لیش گابنت بریم 6 رقمی 7 بریم 7 او میگیم فقط شیرپلنگو شما اکاس 16 آدمی التماس علکی بزنیم اون اکای بحرون بانو میاره اکا زنده اکای بحرون شما شیر نار فوزی خوبه اکا یه بچه اکای بحرون خبه میشید تو بخیر کیلو کن دیگه خط خواره اینا سروغات های بریم او اکای حکیم و ناو دکجو بید اکا خوری بودم دی یا تو دانایی تو هفته ها پرومیشون گولی کن اولی رقمو خوله صبر میکنه میشه شیرپلنگو اکای سعید رقمی 7 شیرپلنگ میوته 600 روبل دیگر بریم دارشی یه رقمی چند زد رقمی 6 شیرپلنگو بریم انا اکای سوالمرود رقمی 2 اکای ختم 600 روبل دیگر بریم اکای حجی رقمی 5 ختم اون اکادون 200 روبل دیگر بریم اکای بخا رقمی 1 رقمی 4 اکای ختم اون 900 روبل دیگر بریم اکای بخا دو رقم و یه رقم 5 میگه دست چیکاری که نیست اکاجو اکای یوسف رقمی 6 اکای کارت 1200 دیگر اونا بریم دارشی اکای عبدالله رقمی 3 اکای 1800 روبل دیگر اونا بریم دارشی بخانه گام نیست موندگی کنارش میگه وقت بزنید شیرپلنگو و التماس لایک بزنید کنید بریم اکای بهدوزان دا او چبرن اسم شیر نه بریم رقمی رقمی 7 همه دا برد بولی شیرپلنگو رقمی 7 11 رقمی 1 12 رقمی 2 20 رقمی 3 گپ تموم 21
رقم 4 گپ تمام 11 رقم 5 10 رقم 6 11 بگی دیگه نه بگی دیگه کجون لینگا بگی خبر بگنی ولی بو رقم 3 توغری آشا بو میگن رقم 3 برآمده میکنه برآمده رقم 3 می شک نکنه او شه پلنگو مردک بود 15 لایک شاکو یک کارتگی ده هم خدا کنه به آدم بزرگا 15 نه 18 تا 4 دیگه 18 تا 7 گل گاو زکات سری گلش میکشه به پرژیا گفتی که زنده باشه شهر هم اکثر شماره او میگم رقم 4 میره من که 13 چومه لایک کردن با خودم باخی نشین او 12 تا شهر 12 بو میگن که بچه‌مون لگن ها یک کف مونده کی اکای سعید 500 اکای سالرود 500 اکای حجی 100 اکای بخا 700 اکای یوسف 1400 اکای عبدالله 2200 نه داشی او گلی تیزه رقم شما میکشون چیزی بریزه 10 رقم 5 ایو گل دوله افتاد تا 10 رقم 6 20 رقم 7 21 نیپلوخا رقم 1 23 نیپلوخا رقم 2 10 رقم 3 22 10 بور رقم 1 او شاکم من رقم 2 نشاد لایکمون نشاکی لایکمون بریم بتونین شما شیر پلنگو 18 لایک آدمتون شیر نه 18 لایک چه اونایی رو برا همین لایک 18 تا هیچ لایک نیست و میل درشی او مگه میل درشی شیر پلنگو میل درشی گلی ترزا کاس همون که خوش جوش برزا او میگن که رقم یک نمیزنه این نمیزنه کو این نمیزنه کو شیر پلنگو همین دو بو کارتا ده اولاد زویدان شویا اولا اکای صاحبونو کارتا اختم بگذار شیدار کارتا اختم بگذار اکای صاحبونو شیپلان چور انا اکای سایجان 400 دیگه اونا اکای صاحبونو 400 دیگه اونا اکای حجی او اکای به انا بخا 1100 دیگه اونا کجون اکای یوسف 1300 دیگه اکای عبدالله 2100 روبل دیگه اونا من داش رقم 2 شیپلانو هم دا بود بوری رقم 2 12 قریب اون دیگه کجون رقم 3 10 تا 12 داشت رقم 3 10 رقم 4 21 رقم 5 11 شام گفتی رقم 6 11 رقم 7 21 بوی وارا رقم 1 20 21 بوی وارا هیچ بکنم داشت پلنگو بوی وارا هیچ بکنم بریم دالشی 20 کل بسا یکو خطاگی نشم شما اول یکم تا تکی با یک کشیدی سزد عیدی کشیدیم یک زدگی بود اکا یک زدگی بود عیدی کشیدیم یا نه اماز قفا میکنم توگره اگر خطا باشه من 100 رو ریخته باید میگم مکا جون خطا باشه من 100 رو ریخته میتونم مکا جون مقصد بچه ها برای دوره برین درشی مقصد پیش اکا فهمیده همیشه کن گفت اگر خطا باشه شاید 100% اکو عیدی کشیدیم 100% برین درشی اون میگه میدونشه پلنگو ولی چه رقمی 4 رقمی 7 اکوی بردارو مرحمت اکای بخا یک میریم حجی 5 میریم 3 میریم حجی رقم 5 اکای بخا رقم 1 اکای عبدالله رقم 3 میریم داشت دو شاشا میدونیم انا درا میدونیم اکای یوسف رقم 6 اکای سوالون رقم 2 میریم داشت او همه در بود دوره 1800 او شاشرینا 100% در کنجون به یکو خاطری رفت میریم اکای شوربانجو درو انا 4 بوزش پیش پیش پیش
نه اکای سعید توری کسی شیر نه رقم یک زمین رقم دو نفر گیر اگه خطاگیش اگه شیر نه من دارشی اکو خطاگیش اگه شیر نه افیوت لوبو تکبو که میبینه یک زر ایسه رفتم правильно بود правильно اکه بخزم لوخی правильно من دارشی به خطاگیش اگه شیر نه نصیب نه که خطاگیش اگه نیست من دارشی انا چون وای نشون پای میری بله یک بار بیشتر بود من دارشی زنده باش هم اکتاش شما داشته پلاگو او من دارشی او گل نبوله ترکت من دارشی زنده باش اکتاجون ما من اصلا پنج پرامیلا چور نشون دو پای میری میری اکایی انا هوجی راکت هم که سیصد اکتاجون میری رقم یک اکایی انا بخا 800 گان شیرنا میری اکای عبدالله 1800 میری رقم 6 اکای یوسف 1000 گان شیرنا اکای سعدون جون 100 دیگه اونا میرن دارشی اکای هجوم پارت تموم میری اکای هجوم اکتای که شیرنا اکای هجوم اجدات میکنه شیرنا یک اجدات میکنه شیرنا میری اکای هجوم اجدات میکنه شیرنا میری اکای هجوم اجدات میکنه اکای پارتا میکنه شیرنا اکای شدمو خشان شیرنا میری دارشی او گل لبوله تریزر کس سایمون اصلا خوش میجوش بریزه میرین دارشی ماستا اکای موزیش تماشا کنه میریم اکای هجوم 600 اوات 300 دیگه شما شتای بوزیا بینا کی بوزی چی شد ما کفوندان گیم خیلی نباشه چی اینترس چی بدونه چی نداره میریم اکای هجوم اومدی شپالان ببینیم که چند میکفونم بزن لاکا شپالان دورم اکای هجوم اومدی شیدا میریم من دپیسیده میریم اکای 5 خالی مستقیم نشده که 20 اومد زیر تاش نیست 6 10 7 11 شپالانگوش میگم بوچ سواره خیلی رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 21 بچه‌ها شما میگم بوچ سواره خیلی بوی بارا اوکی 21 گیرم میگیریم بارا 900 بلی میره شپالانگو بارا 900 نکو بودن آدموی بارا درو باراش رقم 3 و رقم 4 میره دارشی کوی بارا درو 900 5 بارا ندارن گام نیست اکای شدمون روز سویبون ندارن هجوم بودم دو آخرام میزنم اوکی هجوم ایده میرکته 600 اکای سوالمو بودم از نمردم که رقم میگم کس گیره اکای سوالمو رقم میده نره میری ما چانسو دارم اکای سعید شیپالان 400 بود میری اکای بخیر 1000 وارد اکای بخیر رقم 1000 وارد اکای سو چند دارم رد درون میریم هفت اکای یوسف همجا اکای یوسف بخدم مثلا گونه درونش ندارمش در ترک میکنم اول ساعت و قدم بریم شش همتون دکتری انا شدمون
Акаи Шодмон, акаи Юсуф неси шедар. Акаи Шодмон рақами 6. Берем. 7 акаи Ҳоҷи ҷон таган па биги, па биги шедар, одам па гуфтесам. Биё акаҷон мақсад 600 рубл, 100 боша хайр бисем. Додем 6 рафт шеро на. 6 додем рафт. Акаҷоно па биги акаи Юсуф, акаи Ҳоҷи хати рақами 7 па биги ака. Берем дарши. Па акаи Ҳоҷи па биги. Оли ёз як та шепаланго 600 ба акаҷон омада бахыл мумкин комментатор админ хонета динг динг ину сабшиам админ акаҷон омада омаде сайсна. Мерим. Ака ана Ҳоҷиҷон папшу гишена. Мерим. Бахил шумо бовар аин админ нависед омада уха акаҷоно. 5000 бошад $1 шура. Таҳам. Биги па. Акаи Ҳоҷи 7 паптон бигирам. Ҳоҷи акаи Саид 7 па бега бигирам тон. Акаи Ҳоҷи па бигирам тон ҳо. Акаи Саид 7 па гирифтан. Мерем дарши. Шепаланго 5 ҳоли мон даваре 900 рубла. Ина 5 ки мегӯяд шепаланго. Рақами 5 даваре 900 ҳоли мон. Мерем дига. Гап нест. Ҳоҷи меги Сорбон мегириш Сорбон. Сорбон. О Ҳоҷи Ғолиҷон 7 па гирифт. Сорбон рақами 5 даваре медор 900 рубла да. Ма тамом. Акаи Сорбон рақата бекем рақами 5 900 рубл. Мерем дар шикаду мезан ош шава 1800 5400 се нишон ачо мерем. Ау мегем мерем. О. Тамом акаи Сорбон рақата бекем 1800 рубл шерода. Рафтем дарши. Каду мезан 5400 ош шава ау мегем мерем. Зинда бош шерода ҳам аксах шомадем. На то милион ау мегем. Гила да о та канеса хото 600 рубл. Намеша акаҷон. 600 рубл. Намеша шепаланго рақами 5 ки мегира акаҷоно. Тамом. Рақами 5 хола шепаланго ки мегира да 1900 рубла. Шепаланго рақами 5 ки мегира шеро нар. Ма. Акаи Шодмон 65 меги шер нар. Мерем. Акаи Шодмон 65 мегира ака. Ҳо рафтем. Акаи Шодмон рақата мекем шер нар 900 дига. Акои дурӯға мегем пура акаи Сорбон ата чиқад нуғоти боза хали 4500 рубл. Аҳмоха 500 рубл боидаги бо. Аки тухи намеша уха кадам. Ничест одамо 1000 метан чиш мо 600 метан май. Бугу дахтас. Мата аки тана кадам шан. Мерем. Оха акаи дор раф аку. 600 рубл. Мерем. Акаи Соадмурод. Акаи Соадмурод гап тамом ака. Омад. Акаи Соадмурод 1000 пафт шенар 400 дош 100 дайҷа дош 100. 200 дига дона шенар акаи Соадмурод. Рақам як акаи Бахар. Акаи Бахаҷон 100 дига мепафт шенар. Мен дарши. Акаи Шодмон рақами 6 рақами 5. 65 100 дига дона. Акаи Саид. Акаи Саид о мешем. Ана акаи Ҳоҷи о мешем шедар мен дарши. Гап нест. Мерем дарши. Ман навхити хелами фамат бахута фомуш ма хима дату рой карагим. 1 2 3 4 5. Кас мезан о шакай Соадмурод 100 акаи Баха. 100 парто акаи Шодмон 65. Ана шерпалак 100 дори акаи Саид. Хати акаи Ҳоҷиҷон ошни ҳартон. Мерем. Шашакай. Шаш ай. Админот шумо тут акаи ана Юсуфи. Аҳай. Акаи Юсуф бани ки хизм намедура акаи 600 дура.
500 آمد. او اکل بخجو 500 مگه شینا 400 گرم. نه. کام اکل شدمون چی میگم؟ بکفونیم شبا. اکل شدمون اوکی اکل ادنیک بعدی که خدمت دو ما تموم شرزا. تنهایی 5 کیلو شد رو. او 5 گفتی اوکی نگفتی که ما گفتی 5000 تا بدو ما اگرون تی اکجون. ما دست 300 رو درو آرگیم تاکا. خاله میری. و عشات خودش اکل حجی و عشات خودش میره ممرا. او زاما پول سفا میکن شه پالا اکل ادنیک بول میشه شی نه. نمیدونه بانی که خود اوکی اکجون نیکلام دانش شدی فهمو. میریم کس بده او شاشه پلنگو رقمی 4 سه نشون 4 رقمی 4 11 رقم 5 رقم 5 11 6 6 20 7 11 1 11 2 22 3 10 او اکای ساعت مرود او شاشه نر من داشتی او میگن اکای ساعت مرود خاموش نمیزن اینا مثلا اکای ساعت مرود بریم داشت اکای حجی اکای سعید پافتون شیرون اکای یوسف همیش خوب نشید اکای حجی خود تو خود پول نرسگی اکای ما میشونه حیون بخدا و وجود این رحمت کنه بریم داشتی او نه اکای شما 100 رو دور کشینا بریم او شوا هموش خوب نشید او 300 دوش اکای او اکم ناس ایتام ناس شیپانا کشیدم تو بریم داشتی توغره او توغره شیپانگو اوخا کجونم ay bozdu mu pesa nasıl doğru ha rost meg akash onjo o sheshe na bala kajon akash on bozi prafta bozamekni akash said paftori akash so admuro na ki taripan shorta 5500 gano shena 200 dosh kajon akash bekha shepara 200 digar akash sujon 900 digar meri akash abdulajo shepara 1700 rubli digar meri akash said paftori 7 pas توغرا او یکا شهر ماشینی یکی تموم باشه خوش جومینی باشه جومینی تموم نه حال اکای شدمون جاز اکای بابای فار اکای بابای رقمی 7 متر مود اکای شما به 5 متر مود اکای شدمون میری اکای بابای رقمی 7 میری اکای بابای رقمی 7 مگه شینا اکای بابای رقمی 7 مگه شی پارا جواب تاکجون میری 5 اکای گفت بعد 5 میگه اکای بابای بزرگ که شینا میری اکای شدمون 5 میگیری اکای شدمون اکای شدمون 5 میگیری اکا بابای 300 پافتگی 200 دیگه دمونا او اکای شدمون رقم 5 اکای شدمون رقم 5 رکت میکنیم بوزد دوام بخیر او چرا تمام خون اکای حکیم جان دیگه چکنی سر اکای حدود چون بوزی دارم او شا اکای سوال بود اون نگفتی که شید نه چخیلی که اوگوی کم شد اوگوی کم شد شیروی نه اوگوی کم شد میرین دارشی او ناری میرین رقمی 3 20 4 23 5 انتاره 20 میرین اکای شدمون انونش 800 هفتن 800 پا 700 شما میرین دارشی
رقم 6 21 رقم 7 20 رقم 1 20 رقم 2 11 او رقم 4 شاملیم اکای هویجون چانس خارجی یگان سو اکای هویجی خدا نگهبان تو شیپالنگو او میگه شورا زنده تو زنده و سلامتی تو مش میریم دارچی او شامگو رقم 4 بو میگه رقم 4 میزنه تو گامت او میگه تمام زنده باش شیپالنگو میلاد 17 18 اکای شیرین التیموس اکادونی ما یالا کمی خدمت شیرین آدمای نظرگی پابراس کیا کجا میزنه اکادونو او میگه من شیپالنگو رقم 14 رقم 5 میریم اکای بابای 100 دیگه رقم 7 100 رو ماشینا بریم اکای سوادمرود 5400 دیگه اونا اکای شادمون 600 این خود اکای بخا 600 دیگه اونا اکای سوجون 800 دیگه اونا اکای عبدالله 1600 دیگه اکای یوسف انجام ما بالا این درآمد نره بزن 16 تا شما اوخی بریم اکای 5 10 رقم 6 20 7 21 1 21 2 20 شیپالنگا رو بو نفهمیدین رقم 3 11 رقم 4 11 اگه بوی برا 21 21 یا میگیریم شیپالنگا سفیدی برا میریم والاش 7 رقم 1 اکای یوسف رقم 6 جوش دار میری دارشی اکای سوادمو درآورده نره او اکای عبدالله رقم 3 اکای شادمون 50 چور رقم 4 اکای نمیدونه شینار میریم دارشی اکای بخا 4 میریم دارشی تمام اکای بخا جون شیپالنگا سوی بجده و 7 نشون رنگ میریم همه در برد برای شیرین کدو دادن 1800 او شما او جانان نیلا با پیش ما با تو میفخریم شیپالنگو ما با جانان نیلا میفخریم میگه او بابای قم میگه جانان یک گناهت میگه گناه واضحی نیست میگه گناهت بخیر میگه پس وقت رو مالی کرده میگه گناهت واضحی نیست همین خیلی که وقت رو مالی کرده ای داز بای به اون بزرگ خانده همین سنسور پاس پلش بودی درنگ جانان کفشا بریم رقم 1 میریم اکای یوسف شیپالن 500 دیگه اونا اکای سوادمرود 5100 دیگه اونا رقم 3 اکای عبدالله 1300 دیگه اونا شینار اینن دارشی رقم 5 اکای شادمون 300 دیگه اونا میریم رقم 4 اکای بخا 300 دیگه اونا میریم دارشی همه در برد باری بکفای ما رقمی 1 او میگه میره شیرنا رقم 1 گپ تموم 1 21 2 دی کلابر 10 3 رقم 3 22 انها 4 22 5 10 6 21 7 شیپالنگو بو نه که بوی صوت نیست بوی بوده 22 این 20 اینه میگیریم برام میدونیم نصدالله او اکای یوسف اکای همینجا اکای یوسف میریم والاش شیپالنگو رقم 3 و بو رقم 4 بو سنیشون باید 4 میریم خوب کی دوست میدونه اکای شادمون 5 میگم درو اکای یوسف همینجایی اکای شادمون رقم 5 اکای بخا میگم 2 کانسا میزنم اکای بخا رقم 1 میریم رقم 2 7 6 سوی بوش 7 کی اکای بوگو فهمیدم بفکرم اکای یوسف همینجا اکای یوسف
одиночки вот ты здесь или честь? Акай Суадмурод надо на. Акай Суадмурод надо falan. одиночки вот шаш. Акадон 400 грамм Акай Юсуф. Акай Юсуф раками шаш. 400 грамм как мекнем. Акай Суадмурод мы дра намедрурум. Мерим. 7 холимон шепаланго. شروع 7 خلیمون 7 خلیمون شپلنگو 600 اوز ببین آقا جون اکای شودون میگه درام میگیرم اکای شودون 5 دو میگه من داشتی 7 خلیمون شپلنگو اکای شروجین وارا 900 روبل میدونی رقم هفته اکای شروجین وارا 900 روبل میدونی شینا اکای مصطفی پول دومد آقا جون اکای باخا جون پول دومد اکای باخا 500 اکای باخا 600 پاف تا کجون 100 میشه جوز با پیش بکنیم اکای یوسف 500 رو حرکت میکنیم اکای شودمون 300 رو 1300 میشه با پیش میکنیم داشی اوه تمام رقم یا اکای سروجی جو حرکت میکنیم نه کدوم میزنه 5400 او شوا او میگه من اکای سروجی جو 900 رو در این نمره که دیدی بود کامنت ذکر پیش کرده این نمره ما واتساپ دوشه فلان جو واتساپ زیربان میگه 900 رو رقم که شبکه بزرگ داشت او شوا کدوم اکای یوسف حرکت میکنیم اکای انا شادمون حرکت میکنیم بریم دارشی اکای سیوجی حرکت میکنیم شیرین هم بریم haydi bir حرکت میشه شیپلنگو رقم 4 میریم سه نشون او شا شیپلنگو او شوا کدوم مثلا او شا شیرین 5400 روبل انا می تاریوش کتی میریم هم اکساخ شما دین بریم اکای باخا 600 پاف سکجون 300 او شیدار 000 بریم دارشی اکای یوسف همجا اکای یوسف اکای ادنوش کیول اکای ادنوش کیول اکای تا میکنیم اکای سیروجدین اکای سیروجدین اکای پول دادن است شیپال اکای سیروجدین پولش اومد اکای میها اکای یوسف 500 روی کاکاجون 400 میریم اکای سیروجدین پولش اومد اکای یوسف اکای تا اکای باخاجون او شدیم میریم اکای شودمون 1000 دیگه پاف شیدار میمونه تا انا که 2300 500 روبل دیگه میشه 500 روبل دیگه правильно 300 2000 گورو که 2300 1500 روبل دیگه اونا اکای شدمون 500 دیگه رقم اکای باخا او 4 قطعه اکای سوجین او شدیم بریم اکای حکمتو سلام علیکم شما اکای کی دینا برای 13000 می اکای زاده بافتید 13000 4000 بریم میکا خوشه پلنگو کاس مثلا 5400 او شاشرینا گپ تموم 5400 او شما کدوم میزنم ها میکا فونش شیپلنگو میبره رقمی 4 همه دا برد بوری همه دا پیشروی اکای شادمون اومدی اکای سروجی اومدی شیپلنگو اکای شادمون اکای سروجی نمیجی اوکی بریم رقمی 4 او رقمی 4 20 بعد نیست 5 21 بعد نیست 6 پاری 10 7 20 1 22 دولش یک که بخیر 2 10 3 2 10 میگم بلین او 3 ماهی کپک بخیر 10 میگم رقم 3 12
اوش شاشه پلا اکای شدمون در اخان دو اکای اوش شما سه باله زدی او بریم اکای سه اوش اکای شدمون بریم دالشی ریسک اوش شما اکای اوش شما بریم اکای بخیر میون بیشتر شکست نمی بریم اکای یوسف پافتوری اکای یوسف پافتورا کجا بریم دالشی رک چورما ما پاس اکای جواب زکه بخدون شینا زنده و شخیون خشون شینا او میگیم تمام اکای سوجی که شو اخیر راکت میگه موضوع میکشینا بریم دالشی اکای یوسف پافتور شینا اکای یوسف بریم اکای پنج اکای سه تویست او شما بریم اکای بخدون شو خدون اکای بوبی او میشیم اکای سوال ورود 5000 نشینا اکای شدون 500 داشتی 5900 5800 گل اونا بریم اکای سروجین اکای سیروجدین رقم یک رقم چور اکا رقم کنیم اکا یوسف هفتور اکا عبدالله 1200 گردونه میریم دارشی هفتور اکا جون رقم کشه ایده اکا یوسف جون 500 400 میریم اکا جون رقم میکنیم اکا جون بریم اکا 5000 گاب نیست این اکا سیروجدین داشت پول شما اکا نادونه میریم اکا سیروجدین 800 بیشتر میمونه میریم اکا شدمون بنایز 500 تا میکنیم اکای ادینوش که بول شینا رقم کشه بچه اکای سیروجدین 1000 پاوند پول دام اکا جون اکای سامی جون خوشو اکا جون بریم اکای ادینوش که بول اکای یوسف شیرپالان 1000 پاوند کی میمونه 500 روبل دیگر بریم داش همه دا برد بوری همه دا پیش شوی میریم رقمی اکای سیروجدین اومد رقم یک چور رقم 1000 پاوند 800 گرم رقم 3 31 رقم 4 21 رقم 5 11 رقم 6 20 7 10 1 11 2 22 بوده bu رقم سه bu میگه رقم سه نمیده کی میگه او شما میگه رقم 4 همه دا بور بور یکی سمیجون شما سلام علیکم سلام او میگه من جنگش کردم این نه کومیون همه که صف شما کجا ما سیم добро пожаловать سیم добро пожаловать ای زنده باشین همه که صف شما کردم میرین دارتی اکه ادرس بود در 5000 بود رو میگه تمام اکه ادرس بود در 5000 میدونم تمام جدا بیا اکه جون میرین اکه میسه اکه شما میرین اکو خالی باروش داره زامونی یا مال مزیا شون هین دارشی هفته میگیرم سمشا تمام هفته اکه بابا راکت کردن که شیرین میرین اکه سوال جون 4900 اکه شدمون 5700 اکه سیروج شیپالان 600 اکه یوسف 400 اکه عبدالله 1700 روبل گردونه بریم دار شیپالانگو رقمی 4 رقمی 4 10 5 11 6 12 7 20 چون که وقت جوی خود هستم رقم 1 20 رقم خودم شما دوباره رقم 2 20 رقم 3 21 اکه با خجوز بافون خوری نشه شیرنا اوز اکه انمی سامی نگیره میشه خجوز میری رقم سه بابا 21 زاد پراوینا 10 11 12 20 20 او شما میگه دارش رقمی 4 اون میگه که چپام شو شما رقم 4 بومی چرا بس برا سه بودی داشت شیرنا او سه بودی که شیر پلنگو میری اکه عبدالله نوشه اکه بابا فجوش نکجون نباشد اکه صمیمیت بود اکه صمیم اکه وخبو اما هفته تمام اکه جون باید یک آدم وقت اکه جون
من دارشی او شما داشته پرنگو این داو سربلند و خانه آباد باشین توی در این خانه و برک شما میگه من دارشی زنده باشین من دارشی نه شوکه شروع 5000 شما که پارتون تمام اکرام 5000 رفته سراه داری راه خیلی خالی کوتالیا نه برا اکایی با جوشی اکم می هفت جوشی اکجون سوی بی هفت اکای سمیر اکم می هفت همگی شینا شپی پارتوشا بریم اکای شما اکای سوادمون 4800 گد اونا اکای شادمون 600 گد اونا اکای سیروج شیرپران انا 400 گد اونا اکای یوسف 300 گد اونا اکای عبدالله 2100 گد اونا من دارشی اکای هفت اکای سمیر بعد اکای سمیر اکای یوسف اکای اکا اکادیون اکتا میکشه نه اومد اکای اکادیون پول دومد اکای سمیر اکتا می هفت اکتا میکنیم اکای اکادیون که هم بعد همین خود همه بارم بعد همین خود پیریف میکشه نه پیریف میکنم و میکنم انا اصل خون میخزم و میام بوزه دوام میته با حضور تو شما تو ساعت 9 10 با اکادیونو اکای پول شما 300 پارو 200 گشت دو خود برای اکادیون همین 10 شما میریم دارشی بریم رقمی چور همه برد گوری رقمی چور 22 بعد نیست 5 22 بعد نیست بوی وارا رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 11 22 میگیریم وارا میدون شه پلنگو اومد رقم وارا میدون 300 روبلی او هم اکساخ شما دین وارا میدون شه پلنگو 4 رقمی 5 وارا کا 4 شما 5 میریم اکای عبدالله رقمی 3 گپ تمام اکجون میریم اکای عبدالله رقمی 3 میریم اکای سوانو رقمی 2 اکای سوانو گپ تمام اکای سوانو رقمی 2 میریم دارشی رقمی 6 اکای یوسف رقمی 6 گپ تمام میریم دارشی اکای سروجی رقمی 1 اکای سروج رقمی 1 دو اکای سمیر دو تا سلام چیه پای اکای سفردون هیچ کاری بوزیا شه 50 شما دی اکای سمیر رقمی 7 دو تا تمام اکای سمیر دو سال دیگه رقم میکنیم شیر پلانگو میگه میریم دارش رقم پای میریم 1800 شما هم اکثر شما دی و دامون نهادرمانگی التماس یا لایکی بزنید شیر پلانگو همتون کاک خبر پولیش دارم التماس اکادیون یا لایکی بزنید که لایکو بخزا التماس اکادیون همه دامون که نهادرمان یا لایکی بزنید اونا شما لایک نمیکنید او شما خدمت بزنید دار یه 14 تماشا ببینن من گارانت میگم 5 6 ادامه کشنه بگیر اکو لایک بونه شریدار او دار دو کادو مو 16 تاش کرد که در تماس شی پلان سخن در زمان که رو در تماس یا بگیر اکو بزنه شی پلان 20 شی خبراتکی این اخر 5 بو گرفت شی اکای سفردو در اخر فولنه شنا سال میکمش اکو رقم 3 اکای عبدالله 1800 دیگه اونا میریم رقم 2 اکای سعدمون شیرپلان 4500 دیگه اونا میریم رقم 6 اکای یوسف اود اونا رقم 1 اکای سروجین 100 رو دیگه اونا رقم 7 اکای اناسامی 100 دیگه پاکو میریم دارشی خدا گیت اجا 300 رو اکادون تو خود گذاشت رفت نام میپرسه شینا دیگه خدا براش میرم رقم 5 کس بدن اوشا شینا رقم 5 20 رقم 6 20 رقم 7
20 رقم 1 30 رقم 2 10 رقم 3 قبل از رقم 22 رقم 4 21 او bu rəqəmlər Siroc Şamil rəqəmidir. Şer Palango Peri Peri Akademi ma Kartan Amerikasının Jobalı Tomekin Peri Peri odamı küpade Peri Pafran Mən sen pastor ana mən ders aha başlarsa ondan rəqəm 10 himtak Peri Şer Palango Nədir xastırı Hafta partayı mən bəgil əkə baxam cəkə baxam mən darşı رقم دمری اگر بخوام جایی تمام اگر بخوام رقم 7 تا نمود من اسم اکجون بعد پیف میام در واتساپ اسم بخوام زنگ بزنم یک چشم بزن تمام میشه اکجون اگر بخوام رقم 7 900 من کارت تا بزنم زنگ بزنم اگر سوال موجود 4400 من زنگ بزنم اگر سوال موجود در واتساپ نویس اگر شدم 500 مثلا خط زنگ بزنم اگر سیروجون 100 دوری 1700 گرم اگر سیروج مفاس تمام اگر سیروج در واتساپ نمیشه رخت شیدا 1800 دوری 1900 گپ تمام اگر یوسف بعد پی پاسورا کمان پاس اگر او پی نمیشه پاس میکنه خیلی ها دا کدوم پاس کنم نمیشه بچه‌ها میریم اگر عبدالجو 1700 گرم شیدا کارت دا بوزیار اگر شدم پاس که 600 گرم ده هم پیری بود خیلی اختیار تو میریم اگر سیروج بنا اسم سیروج اگر شدم اسم شدم تمام اگر بخجو بنا اسم بخیر اگر انا عبداللطیف اگر جو بنا اسم اگر عبداللطیفم اگر سوجون پافتو باشه اگر جو زنگ میزنم اگر جو انا اگر بخجو ختم بنا اگر سوام جو ختم بنا اسم ترگم کنم داوجه سکتا پافگم بریم خدا نگهبان تو عاو میگه ده هم پولای سریف زکو دورا من دم تیز بده پیری اگر این هونجون یک گله کارتا خولی اگر میام میتونم رقمی خدام میشه ویبرات میکنم که یک چو خولیان اگر میتونم تو گاب نیست خدا نگهبان جوی خولیشیم خبر کن اگر سفرجون بس اگر ده می پاس میام رقمو خولیان شیرنا اون میگه خدا نگهبان اگر این هونجون اگر بخا ها فایختای اگر این هونجون ببین بوزه دام اگر این هون بنایز من زنگ بزنم اگر این سوال هونجون بنایز زنگ بزنم شیرنا اگر که دادریم بوزه التماس زنگ واتساپ رسیم زنگ تو بزنم گاب نیست خدا نگهبان تو
Au şuna şöyle. Kula korku damca şey parango. Au ki damca şöyle. Benim dersi. Ha bak sağ şuna şey parango. Neyim? Akay Suat Murod rakami 2 şeyler 4400 karta da duruyor. Benim dersi. Akay şoğun akay siroj bulmaz akay baka. Akay baka rakami haf aynı salır karta da duruyor. Benim dersi. Ki damca şey parango au soy bozungaro. Akay su akay ilham. Akay ilham da rakami 6 metre. Akay tabii. Benim dersi. Akay abla rakami 3 1600 karta jogu benim dersi. Ha. Oh, akay ablojo دو سنه دوباره چی بینیم خوب میشم و خدا باور میکنیم وقتی تو مگه چقدر زرنگ میخورم خونی بینیم کوق نشد نه کوق نمود و خون روز 6 ماه با خدا دینم همون خیلی در وقت افید نشد افید من کردم کوق اون 10 کوق نشد بلد چون اون دو سنه ما خواهش حساب کردم بریم خدا که ablojo خوبی akay مهدی شون شینا یا 4-5 خولیای بریم باز بچه‌ها زحمت نکنید دور این شی فلان گویا نه درشی در داخل الموضوع ولا انا ما شو هكا خرجنا واخذوك عذاب بخير جاك اخذ تورات ميكنيكو تورات بود ميكني بو خونشا بود من بو خونشا بو کوش با چا خوش شونه شورا ماشي پالانگو کیو ما که سوال نو که بخا که الهام اونجا شرینا اوپا اکه بخا اومد می سفر خلاص اکه سفر رقم خلاص رقم یکی 4-5 قدم شو میگی شینا اکه بخا جون رقم 7 اصول بخا اومد می دارشی من یک 4-5 خلیای او شون شرینا زنده و سر بلند موشین شی پالانگو اکه الهام جون شینا اکه سفر میگه رقم یک می دارشی اکه سفر اکثر که شینا می دارش رقم اختای می دارشی اوکی رقم یک که گیرتن 4-5 خورم اکه دیلچو اونجا اکه دیلچو اکه بوگیو رقم 4-5 شوی برات کدام شو تو شینا رقم 4-5 برات که رقم بزن اوپا اکه سوال مود مو اومد بریم اکه سوال اکه بخوام اکه الهام اکه اباک همینجا بریم 4-5 شوی بس 4-5 خولا شینا اکه دیلچو اونجا اکه دیلچو بریم او پنجگی اکه بخا رقم میگیری بو اکه بخا بود رقم میگیری اکه بو بام افیرا پیش شینا بریم او تمام یک 5 چند بوده که 7-5 که بخا 800 دیگه شینا بریم دارشی چند خولمون اکه سفر اکتا بکنیم 4 مون خولمون شی پالانگو او اکه الهام بگ اون اکه الهام بگ اکه الهام پیشوشی شینا اکه سفر هزار پارشتای چورا میگیرم اکه سوالو چورا دامه اکه بابای بتن شینا اکه الهام اکه الهام
Акай шолмо рақам то дурав шейна рақам то дурав. Меса холиша метутун. Акай илҳом омад акам мазан мизанам буда сакин. Акай илҳом наш. 1000 дома акай сафар 1000 ва нисага карта давозиям мерим. Акай шолмо сабр мекунем шошеда. Оҷа рақам нагирам метунад. Акай илҳом киҷоши акай салом алейкум. Чалиш кем акай рақами шоша мегири ака. Тамом акай медонем рахтам ки буда сакин шеда. Хуб акай хуб. Оз яг пас сам шеда. Акай салом 2-4 мегирам. 2-4. 4300 дон акай. Акай баха 800 карта давози. Акай Абдулло 1700 карта давози. Акай сафар 900 карта давози. Акай ҳонҷо мена буза сам ки шерина. Я силка партом. Махсаб ба бузмо дига мана шерина. Акай бобой вам то эфир пата пеш шерина эфир дакин инҷоя. Ау не акай 2 мин пасаж мекашерина ман силка партом. Одама фарӯз кунем. Акай илҳом пули жома 800 рубл дига шуна. Мерем дарчи. Ама пул дора. А буза сар мекунам аган шерина. Ҳама каса шо акай илҳом омад акай илҳом. Ау. Ҳама каса шо акай ҷонима всем добро пожаловать. Мерим. Омад акай илҳом мекафонем буза сар мекунем шерина. Ай ҳаматон бахшиш кардам тарама период дор омадум бахил мазам гирифт биним хун шуд дига бовар ки хунш бахс намеша. Ман намедонам чӣ халишидам. Мекафонем шерпаланго мекафонем. Ако барои рақами як зада буд. Рақами ду мекафонем не ки ай сар мешем аки хабар истодагӣ буд мақсади тондун надорад готатона одами навдиги дорем. Берем ай рақами ду мекашем. Ҳаматона буд боре ау меги одами навдурма карта ай сар кашем шеда. Эй зинда бошам акса хуш омадем. Ау ҳаматона бурд бори ҳамада пешрави шеда рақами ду мерем. Як барои зада буд. Ау гилда булиб реза мерем. Акай соалго 2-4 300 акай баха 5800. Акай илҳом рақами 800. Акай Абдулло рақами 3700. Акай сафар рақами 900. ҳамада бурд бори ҳамада пешрави рақами 2. Ау рақами 2. 20 хоки хунук. Рақами 3. 22. баъд шерина рақами 4. 20. 5. 22. бӯи баран шерпалангон рақами 6. 21. 7. 11. 1. 20. 22. баран медони шерпалангон 300 рубли. берем далши. ау баран медони шерпалангон рақами 3 ва рақами 5 бара кар мерем. акай баха 7 мега медурум. акай баха рақами 7. акай сафар рақами 1. акай илҳом рақами 6. берем 2-4 холӣ мондаста шерпалангои беруна. 2-4 акай салмо дура намедон шерина. 2-4 давара холия шерина. одамои варадуру марҳамат ако. 2-4 холӣ мондаста шерина. як лайк чихера. як лайк мон ака 2-4 холия давара 300 рубла. бара пас гап нест.
اکادو در رقم 2 و 4 خوله شیرپلنگو 2 و 4 داوره 300 خولی مون یعنی در شب وقت سخشان شیرپلنگو 2 و 4 داوره 300 خولی های اکه عبدالله که در بگی اکه عبدالله رقم 2 گپ تمام رقم 4 خولی مون رقم 4 در اکه عبدالله گیریم هم وقت اومد تمام بارا چون اکه سفر بسیم من بگی گپ نیست بگیم بریم میریم شیطان خانم او شاشرون او میگیم یک دسته میریم دارچ خانم او شاشرون 1800 روبل او شیرون لایک رو زیر میکنه شیرپلنگو مو از لایک نمیتونست بگی بریم خلاص اکه شد موجود نه خلی هم پوش هم واسه جوری شینا نه دوباره در رقم خلی دوباره میریم شیرپلنگو رقمی 3 و رقم 5 و رقم 3 نشون رقم 4 میریم 1800 او شاشرون 1800 او شوا میریم دارچی رقمی ها اکای بخا 500 دیگه اونا میریم دارچی رقمی 1 اکای اکای سفر یک 4 شیرپلنگ 300 دیگه اونا که 4 دوباره که جون میریم اکای ایلهام رقمی 6 500 دیگه اونا او رقمی 2 اکای عبدالله 1400 دیگه اونا میریم دارچی همه در برد بوری همه بوبار میشن کدام بزن او شوا میرم رقم 4 همه در برد بوری شیرپلنگو رقم 4 20 5 10 6 11 7 20 1 11 2 20 3 6 11 ای بچه بو برای شد 20 20 11 همه گیریم 10 همه گیریم 20 همه مونیم 12 همه گیریم میگیریم 600 روبلی برا 600 روبلی برا او شیرپلنگو برا میدونیم 600 روبلی برا کردی شدیم سلام علیکم کاکا صدا جون اوخه اکد خولش با میگه خونه سی بود اکد خولش هم تو چون اکد جون بیا که او چه شینا 500 پاپریکا کا تمام اکد جون بیا شینا او چه خب اکد جون خب سویگو رقمو اکد بخیر تا کی 5 میدورو اکد بخیر تا 5 میدورو میریم تمام اکد ایلهام تا 6 میدورو اکد ایلهام رقم 6 میدورو آره میریم رقم 1 3 اکد 3 میدورو اکد عبدالله رقم 3 میدورو آره میریم اکای سفر رقم 1 هنوز اکای سفر نداره در اکای شادمان میتیمش اکای سفر نداره اکای شادمان رقم 1 میریم دارچی 1003 1600 او شوا میریم دارچی او خوب کی میزنه اکی برای او میریم بگم بولوی هر یک درد از بولوی هر درمون از بولوی برای از بس اکای سفر میگیرنه اکای سفر میریم دارچی اکای سفر نگیرید اکای شادمان میتیشه نه او اکای شادمان جو اکای که شیرپلنگو میریم دارچی هم اکی سخت شما دید یک گل در بالای تریزا اکای سایمون اوز کنه خوش بجوش بریزا میریم دارچه زنده و شیرپلنگو هم اکی سخت شما دید میریم دارچ انمی تریوش شدی رقم 4 اکای سوربونه شیرپلنگو 3 و کدوم اکا 4
7 بار کردم 4 نشون داد رقم 5 میگنی بریم دارشی رقم 5 شریدار او شاشه فلان کدام میزنه بریم دارشی اومد و اکای بابا افیرا پیش شیر فلان کارتا هست همو افیت خفون رو تا چای کارتا تو بریم رقم 5 اکای بخا 1000 روی که اکاجون 1000 میموشین ای تو 900 رو دیگه میموشین بریم دارشی رقم 6 اکای هجوم 100 همه پارت شیرن رقم 3 اکای عبدالله 1400 شپان تا 800 روبل دیگر بریم دارشی اکای شدمون وقتی تمکنه ای اکای هون تو رو بده بریم اکای هون آشنیم اکای شدمون آشنیم توغري اکای شو الهام بیوی بچه بریم اکای شما آشنا اکای الهام آشنا شینا خودش نمیگم تمام اوچیار اکای دلشون رو میرسیم بریم دارشی اکای بوبوی اکای بوبوی رو اکای شدمون اکای بوبوی بریم اکای شدمون اکای دلشون میرسیم بریم توغري اکای الهام جا میجا اکای الهام اکای الهام جا بچه توغري شینا بریم دارشی کاس بدن 3600 شو بریم اکای شدمون اومد رقم 5 اکای 5 اکای بخا اکای شما اومد شیرپلن بکن شینا اکو جاو تو میکن شینا اوکی رقم 5 10 6 12 7 21 11 2 20 3 11 4 او 21 20 11 20 11 اش رقم 4 میگم رقم 5 و 21 زد 4 کی بود اکای صفحه اش 4 5 اسمی اوکی بده یاسمی اصلا میگم دالچی تمام اکای بخاجو تو برم من سنیابر اکتبر سلام علیکم سنیابر اکتبر اکای الهوجو پافتو شینا رو پاس بکشینا همه کساخ شما دید جا همه اکای الهوجو اکای شدمون همینجا اکای شدمون من دارشی رقمی خشون اکای الهوجو رقم 5 اکای شدمون رقم 6 بگیر اکا من دارشی اون مگین اکای سواد مرود در رقم 2 4300 4100 گردونه اکای بخار 1700 رقم 900 داشتی اکای رقم 6 شما هجوم اکای شدمون رقم 6 اکاجو رقم میکنیم اکای عبدالله اکای مکیموش 700 دیگر نونا اکای سفر 300 داشتی 2600 2900 میشه 2800 دیگر اکای سفر نونا 1000 دوا کردم اکای سفر جون 2800 دیگر نونا آخه تو بگی نامه من رویش کن سکرین که رویش کن بگو من با دمی نامه پارتون جورا من بگو تمام درو بگو من بیا 29 26 دیگه میگم که من خطا کردم بگو تمام کن بریم پنج طرف اکای شما اومد من رقم 5 همه در برد بوده شده رقم 5 11
رقم 6 10 رقم 7 22 رقم 1 10 رقم 2 12 رقم 3 20 رقم 4 10 او بو رقم 1 بو میگه 7 میزنه اوش رقم 7 بریم رقم 1 او میگه شرینا بلا دعوت تا کنه که فوق سال شده بریم دارشی ای زنده و سربلند و خانوابا بشه شرینا زنده و سربلند و خانوابا بشه بریم دارشی اوش شوا بله اکل شما جو شش اختا شیدا اکل سیتا و شش دیگه اختا شیران صبر میکنه اکل خودش چی بنه بریم دارش هم آدم برد دوری او میگه بریم گل دبول ترزا کسی همون رو که خوش جو برزا رقمی 7 رقم 1 میریم بریم دارشی اکل سو ادمرود شیپلان 3000 سال اکل بخا شیپلان 2000 سال او اکل شدمو شیپلان 300 شیرنا اکل عبدالله شیپلان 600 دیگر اکل سفر شیپلان 2700 رو دیگر بریم دارشی او میگه شیپلانگو من رقم 1 همه بود دوری شیرنا رقم 1 21 رقم 2 اکل سو ادمرود دیمو 20 رقم 3 22 رقم 4 22 بوی واران رقم 5 10 رقم 6 21 رقم 7 خاکی خنک 22 واران بدون شیپلانگو 300 روبلی 300 روبلی واران بدون شیرنا او میگیم 300 روبلی همون نوما شما در باید بدنید خوشوک رو که بس کپیرات شواکلی و زنگ شده چونه بریم واران بدون شیرنا واران بدون رویم ایو وارانش رقم 3 و رقم 4 3 نشون با این 4 بریم اکل شدون رقم 6 میریم دالشی واران بدون شیپلانگو صویبو رقمو اکل بخر رقم 5 رقم 7 میریم دالشی اکل بخر 5 رقم 7 رقم 1 2 اکل سفر جوش اکل سفر اکل سفر اکل سوالمرو نمیدون شیپلانگو بعد بود اکل سوالمرو جواب بتیم اکل سوالمرو میگه دارم درو ایو انا ها بریم اکل سفر اکل درو وارد اکل سفر اکل 1 اکل جونو افرا کنه تا اکل دیشوجو هم درو ماشینا هم درو ما بریم دارشی او رقم 4 بریم هم آدم بود بوری شیپلانگو هم آدم بود بوری او زنده باشه شیپلانگو زنده باشه هم وقت سخت شما شیرینار هم وقت سخت شما ده بریم دارشی 3 و 7 500 اوکی میگه شیرینار جوابش میتیم او انا ها خودی 7 فلانش نگه بول کارت بریم دارشی هم وقت سخت شما شیرینار زنده و سربالان باشه اکل سوال موجود درو وارد شیرینار ده اختا شیپلانگو ده اختا اختا 4 بریم ده اکل سوال مرو ده او میگه اکل سوال مرو جون بولوی در بولوی قرض است بولوی واره از شیپلانگو بریم اکل شلمو شیپلان او اکل رقم 5 7 اکل بخه 1500 رقم 2 اکل سوال مرو 3600 رقم 1 اکل سفر 2400 شیرینار بریم دارشی اکل شلمو اکل شما اوشدیم اکل بخه 1500 اکل سوال مرو 160 اکل شطوری بریم دارشی 7 تک 500 اوکی گفتن رقمی 7 46 500 اوکی میگه خون رقم 4 46 500 اوکی 4 اکای سفر شه اکای ایشین شه اکای سواد مرد شه پلنگو اکای سفر رقم یک اکتا 7 تک اوکی گفتن 4 جواب نداد میرم رقم 4 نکشیم رقم 4
11 5 11 6 10 7 12 1 10 2 22 داده او 3 22 bu rakamı derken farmı o şaşırma masraflar kanka rakamı zaten دیگه برن درسی برن درس rakamı ise au میگه شیپالانگو هم با کساخشون شروع o şamege برن درسی Алло, здравствуйте. به شروع اون میگیم هم کساخ شون شیپالانگو اکه ایمیک 400 صادق بکا طرف ببین در کون یوتا می اخ کلازار جوخی او دام پیپلاک دام پل پافگر نمر می وجه بده سرویس نه دارن مثلا 26 دیگه او که همون دام زنه ما زنه میگه که ما اون رو گفتم پاگام بیا میگه ولی کلازار داد زور یخ اما اگه 500 şeyler vereyim. اکه ساعت رو شیپالانگ 3600 شکل کارتا زاد vereyim. 3600 جمع 1800 دیگر 5400 5200 نون şeyler من دارشی اکه بخش شیپالان 1300 دیگر نون من دارشی اکه شدمو شیپالان 400 دیگر نون اکه عبدالله 500 دیگر نون اکه سفر 2300 روبل دیگر نون من دارشی او میگه من دارش رقمی یک رقمی 3 20 رقمی 4 20 رقم 5 او 11 اکه املاک لایک بزن ما بوشون مصلحت نمیزنم رقم 6 20 اکه املاک لایک بزن رقم 7 12 رقم 1 22 رقم 2 20 بور رقم 1 او شو رقم میگم رقم 2 میریم او اخ یک کس رقمی یه مثلا دو میریم چهار میریم ها من بولو نمیخوام بولو رو بگیرم خاصه خط بریم پایون میگن او 17 لایک این نرخ میشه پلنگو زنده و سربلند و شیرین زنده و سربلند میشه ها ما کسا شما میشه پلنگو بریم رقم 2 همه بور شیرین اکه ساعت مرود 5000 ایو اکه بخش شیپالان 1100 ایو اکه شدمو 300 ایو اکه عبدالله 400 ایو اکه سفر 2800 ایو به داشی بخش سام دار گفته پا کاپ پات زمان بو میگه دینه خو رقم 2 ام خو گفشا 12 خو تایت رو برا رقم 3 21 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 11 او بو میگه رقم 3 زدن میتونه رقم 3 21 هزار پراوینا 20 11 او شامل داشت رقم 4 او میگه شروع دار هم اکثر شکل کارتون بیتی اکا خولش اکا بوجو میت تشینا اکا بوبه رقم خولش همه بعد یک افیر تا جون تا پیش شینا
Ne darçı. O şava au mege meri şey falan go. Rakami seza rakami çoğume bu megem rakami sen megem ben kahve yine abi. Sen meze ku. Meze de meze ya. زنده و سربلند باشه رقم چومه این نار تومش کرده نار بریم اکل سوال موجود 4800 انها اکل بخن 900 انها اکل شدمون شیپران 200 انها اکل عبدالله 900 انها اکل سفر 2700 انها اکل بخن یا رقم تا پاس شیرنا دست گرفته یا ما بودی که رقم فرما درام بریم رقم 4 20 5 10 6 11 7 بسیار یک 11 2 10 3 بسیار اینا میگیریم 11 میگیریم اینا میگیریم شیر پلنگو اگه بوی برای چوز فرقه زیم نتش شیر هم تاکه دشوری خوریش شیر نه بریم شیر پلنگو بوی برای چوز فرقه زیم شیر نه برای دیا که 7 رقمی 3 برای که 7 نشون رقمی 3 بریم این رقم 1 تویست بریم دارشی اکل سفر یک جوش دا بریم سویگو رقم برای بدون شیر پلنگو اکل شدمون 6 بریم دارشی اکل شدمون رقم 6 بریم دارشی اکل سوالمون 2 رقم 4 اکل سوالمون 2 رقم 4 5 سویگو رقم 5 5 اکل بخه نگیم تیم بورم دیگه خواست بریم اکل بخه جواب تیم یو ایا او میگیم اکل بخه جون 5 نگیم بخه 5 خولی مون دواره شیر پلنگو هم کسا شما که من رقم 5 دواره خولی شیر نه تنها که حتی پر دور اکل بخه میگم درون شو اکل 5 یو بریم رقم 5 اکل بخه میگیم تا شیر نه دارچی همون گپ نیست همه در برد بوری کلان 1800 آن شوا ایوش میگه می دارشی زنده باشی شیر پلنگو همه کسا خوش آمده 7 نشون رقم 1 میریم پراویلا میریم دارشی رقم 1 رقم 1 اکل سفر 2400 رقم 6 اکل شدمون 100 نفر شیر نه میریم اکل ساعت مرود شیر پلنگ 4200 ایو میگه میریم اکل بخیر رقم 5 600 روی دیگر میریم دارشی میگه پون اکل شدمون جان همینجا شیرنا رقم یه میگه کده بزن 1800 او شوا بریم میگه پون شیر پلنگو رقم 1 شیرنا 11 2 کلابرای دا 20 بعد نیست 3 10 4 12 5 20 6 11 7 11 20 11 میگیریم 11 میگیریم 10 میگیریم میگیریم برای بدون شیر پلنگو 900 روبلی او رقم 2 رقم 5 برای کار میریم رقم 3 اکل عبدالله میگه 3 جوش دا اکل سالمون میگه 4 جوش دا اکل سفر میگه رقم جوش دا میریم اکل عبدالله رقم 3 اکل سفر 1 اکل سالمون 4 900 روبلی برای شیر پلنگو 900 روبلی بریم رقم 7 6 اکل شدمون جوش اکل شدمون
رقمی 7 6 شیپالانگو دواره نصرالله خولی موندسای بریم رقمی 7 6 دواره نصرالله خولی موندسای نسیم کس بگیرم بریم رقمی 7 6 خولی موندسای شیپالانگو دواره نصرالله اکو میدونیم رقم بگیم 7 6 دواره نصرالله شروع نه اکی دپل پارتی بده باور که شد هموشم در نصرالله رقمی 7 6 خولی موند اکی شدمون میدونیم اکی شدمون شیپالان جواب میتین کنیم اکی پول پارتی بریم اوکی شش بریم درشی افاکت میگیریم شش نه سرولان اکی بابا 7 همه گیری اکی بابا در نه سرولان اکی 7 همه گیری شینا اکی بابا اوکی افیز اکی میگیرم اکی بخدو اکی 6 سوی بیش دو اکی 7 همه گیری اکی جون اکی سفر میگه 7 همه گیرم اکی بخه 7 تا دروانه گیرسی اکی جون مالتی اکی سفر گفتم میگیرم من میگیرم تمام اکی سفر نمیتونم جنگا بریم درشی او یکم اکی سفر نشه پلانگو اکی سفر نشه میتونیش 5400 اوشوا ای زنده و شکجون ما هم اکثر شده اوکی گفتم درشی رقم میتونی شما اگر رقم پر بریم ایزاد بگی دیگه اکی شدمون 6 اکی سعید اکی سفر اکی دمیریم اکی رقم 3 اکی عبدالله او میشیم اکی سفر 2400 شیپان 600 دیگه دونه نیم درشی رقم 4 اکی سالمرود انا 4200 اکی جون 4200 میتونه 900 دیگه 3300 شیدار نیم درشی اکی شدمون او میشیم الله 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 کجا هست اکی سعید جون میسش بشه شو خوله میشه باز میکنیم همه در برد بوری شیپالانگو ماسلفتون کنی شوری دار اکو میکفون شیپالانگو کفون که خطی کی رفت شوری دار او جواب میکن شیپالانگو 5400 اکو ایفی کو کنی شوری دار میکفون شیپالانگو سیم شش هستی اوکی اوخه اکو تیست بین شیپالانگو یک ساعت جا تو کمی نام نیسان اوکی گفتم میری رقم 3 23 4 21 5 10 6 10 7 10 1 21 دو کلابرا شیپالانگو ای نه یا دوز 11 شده او بو رقم 3 اوش میگه من رقم 4 او میگه شیپالانگو گلا دا او تا کنه رقم 4 3 کپوناش بزه تا کنه هم مکسا خشون شیپالانگو زنده و سر بالا مشین میره می جنگل دارشی او میگه هم مکسا خشون کجونو هم مکسا خشون میره میره دارشی دو بدگی میره دارشی اینا او اکای سنتا وقت هوجی نباشه خنده چی میشیم میره دارشی گپو همون کسی خیلی او اکای هوجی نمیشه نه میره دارشی زنده باشین میره دارشی او هکای اکای شما رقم 6 اکتا شینا او سیاسی رقم 6 میتونید اکای سوالمرود 3100 اکای بخا هر رقم تای 400 نمونه
اکای شادمان او بودی 900 دیگر نونا اکای ابوبکر او بودی انا 5400 بگیم 4400 نونا 4300 دیگر شینا هم رقم پر بود اکای سفر شیپالان 500 روبل دیگر دونم در رقم دروادی من داش رقمی اکای سوالمو داوره 900 روبل دروادی خاکا جون اکای سوالمو 4200 داشتی داوره 900 روبل رقمی 4 دروادی 3300 میمونه 3100 خاکا جون من داش رقمی 4 20 5 اکای جون شو شینا 11 6 10 اهی او 6 3 موالی 4 20 правильно اکای سوالمو جون رقم 1 21 2 20 3 22 bu raqam 6 oşa 5 aydı ta raqam da 4800 şakacım raqam drovardi 5000 4200 şakacım ana minus kalmakacım 3300 da bozu drovardım 3000 sazını diyor ne darşı raqam 6 raqam yap verin ama da buz boyu şey falan go ama kısa şuma da koy ya lakin ben odamın azlagi ben darşı Gavnes Şemreyfin Gavnes akşam ben John takım vakti efir peş efir kafayı bana bir rakam getirdim to şeyler. Akşam sual mojo pravda şeyler. Nerede darşiye zinda olsa bana o şeyin verin. Hala akşam sual mojo o şeyler. Para azlar da kadar ben kumar kutakacağım. 3600 داشتی برای از لکنه 5200 مونده به کارتو دا بوزی بعد بعد خود 5000 شد بعد 5000 که خود شد انا در رقم وارد دوباره 4200 مونده کجا 4800 4200 مونده بعد 4000 بود 900 دلار کجا پرای لکن وارد از بشه پر رقمی 600 رقمی هفت بریم این arkadaş سوال موجود 3800 داشتی کارت زد 5400 میشه در رقم داد 5000 بود بعد با خودم 5000 مون داشتم 5000 مون و 5000 که وارد شد در رقم در 5000 با خود 4800 شد در 4800 وارد شد کجا در رقم در 4200 بعد در 3300 مون 3300 کجا میریم انا که سوال موجود همش تو شینا نمیاد تا کجا 2900 دیگه میریم اکای بخا اکای بخا شیپالا میمونه تا کجا میشه 200 روبل دیگه اکای شادمان 1500 روبل دیگه اکای ابلو شیپالا 4200 دیگه اکای سفر شیپالا 400 روبل دیگه بریم داشتیم توغرا که سوال موجود شیپالا رقمی 7 یا 21 رقم 1 11 رقم 2 21 بوی بارا رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 اینا بگیریم وارا بدونیم تصادرملی شاید فلانگو وارا بدونیم اکای سوالمون رقم 4 اکای سوالمون توغری بودن شیدن شتو bir نفهمی نشد باید که benim طرفی مثلا گوش نفهمی وارا شد شاید فلانگو انا رقمی 7 رقمی یا رقمی 7 رقمی 2 رقمی 6 بریم اکای سوالمون رقمی 4 درو آردن بریم دارشی اکای بخا 5 اکای عبدالله 3 اکای سفر 1 بریم همه درو باشه فلانگو و یک جاشا شدن 1200 روبل بریم دارشی او زنده و سربالان و ششه فلانگو رقم 1 بریم کدوم بذار 5400 روبل آش شوا انا قلباز و بخش ششه فلانگو انا دلداز و دوغ انا میریم بسرا میگه میریم زنده و شکریون ما زنده و ششه فلانگو سلامت باشین زنده و سربالان و سلامت تو خانه آباد باشین همه کساق شده شده نه همه کساق شده اگر پنیسی افتید اگر پنیسی افتید نشو چک حالی جون میریم
نشوشک علی جون بره درشی اکه سوالمون رقم 4 حوزی نه حوز 1200 که 5400 بود حوز 1200 بریم اکه سوالمون 2700 4 واردی بریم اکه رقم 5 اکه بخا او میشیم رقم 3 اکه عبدالله 4000 دیگه دونا رقم 1 اکه سفر شیرپلان میمونتا 200 روبل دیگه بریم اکه سفر 200 اکه عبدالله 4000 اکه 5 اکه بخا او اکه سالمون 2700 خلیص نه شیرپلان گو بریم 1200 شیرین اقدو بریم 1200 رو شیرینم 200 جو اگه قدم ازن 1200 او شوا بریم درش رقم 1 رقم 1 11 رقم 2 11 رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 10 رقم 7 11 او 5 و 21 زد 11 20 توغی اوش رقم 5 1200 رو بود بریم رقم 6 اکای بخاجو اوش شینا دیر و دوست کم اومده دیگه اوش اکای بخاجو بگین بریم دالشی زیده و شیشه پرانگو هم اکسخ شما کجا من سیم دوبرو پجال وار او میگه بریم بجنگیم شیشه پرانگو بریم بجنگیم هم اکسخ شما دیم 15 رقم 6 بریم او میگه بریم اکای سوال موجود 2700 شده 1500 دیگر شیرنر اکای بخجون شیرپلان 1000 دیگر دونا که اکای شادمون شیرپلان 1400 دیگر دونا اکای عبدالوجون 3900 دیگر ایو اکای سفرجون شیرپلان 100 دیگر ایو میگه بریم در رقمی 6 رقمی 6 10 رقمی 7 20 انا ها رقم 1 12 رقم 2 20 3 21 4 21 5 21 21 اینا میگیریم 12 میگیریم وارش شیپالانگو 200 روبلی گو میریم اکاجونو وارا میدونیم 200 روبلی شروع وارش رقمی انا 3 4 5 نه دارشی اکای بخا رقمی 7 اکای سفر رقمی 1 اکای شادون رقمی 6 میریم 7 همه دروم اکای سوالمون رقمی 2 همه دروم شیپالانگو همه دروم داک میریم همه ادامه خیلی دروم همه در بود برای رقمی 3 نشون اچو میریم правильно درو رقم شادمانجو درو شیرنا خوبه همه درو رقمشونا ای پدر خاطر چشم برا باشه او خیلی مسئول او o چه همی پیش دوستان رو یکون شد خوک سلام در کنه شکلی بوار خوش در این بند بشه بره در شاو زنده باشه کجانوی ما سلامت زنده و آباد باشه بره در شید همه کسا شما دین او بره در شید تلنگو زنده و سربلان و شیرنه بره مرقمی 4 سه نشون در 4 بره 1200 او شما کده بزنه 1205 1400 هزه سن شیده 1200 روبل بره در شید تو کی پول پارتی میگه اکایی رقمی 7 اکایی
Baxa 800 geldi şeyler. Rakam müdahale sualını da 1300 geldi ona. Akay şodmun 1200 geldi ona. Rakam akay safa. 700 parti şeyler mi ata? 800 parti 102 dakika dönüme. Ben buna 700 ruble digar. Ben belki konuşuyor falan. Akay safa acaba belki konuşuyor. زنده و شروع هم وقت خوش اومده. اوه چند دپشتی لک شما هم در محکمه شم یا من اکنون میکرفونو به این دیگر yapın. Ama da burada oraya takip ya çıkıyor. Ben kafam var rakam çok. Kasmeden hazır savaşlar rakam çok. Biz. Rakam 5 şöyle. Au si ana ha. 5 دیمون شگر rakam 6. 12 7 11 kişi numarada rakam ya şot si. Da rakam 2 22 değil rakam 3 11 bu rakam rakam bak o şaşırdı ben rakamı şaş au میگم همه دا برد بوری شیرونه همه دا برد بوری همه دا پیش روی میریم می جنگیم دال شیرونه می جنگیم دال شی نه زنده و شک اکادمی ما او میگه شپلاگو همه کسا شما دی کارتا نمی کارتا پیش او میگه من دال شی bir laboratuvar reza. Kaç sayımın olsa kaç milyon bu reza. Benim ayakkabı şaş. O şam میگه akayı bakaya bu میگن که رقم 5 نمیده نمیزنه کو. همین میزنه که بخم بریم. akay سوال رو 2100. akay بخا 1200 میشه 2000 میشه 1800 میده کتا بوزی. akay شادون 1100. akay عبدالله 3800. akay سفر 600. هر کسی میده او شوا من دارش رقمی 6 نمره 6 20 نمره 3 عدین هستی نمره عدین 10 رقمی 2 31 3 21 4 10 5 23 او bu رقمی 2 o şarkı sağlamı میگم رقم 3 او میگم که سازمانجا هم اکثرشون شدیدن آدمو لایک رو زیر نکرده لایک رو زیر میکنه شیرپلنگو سهم خود رو برای کاری کمور میمونه درشی هم اکثرشون شیرپلنگو رقم زیر رقم سه ایو میگه بریم گپ تموم زیده باش kartı بلندی کن حالش کن tamam ki abdum میگه باید kartı حالش کن tamam kartı رو میکشم بعد kartı حالش نمیشه شیرپلنگو هولی kartı ناختی من درشی اکای سوالمو 1900 ای اکای سوالمو 2500 بخشش 2500 2100 شکر اکای بخا 1600 اکای شدون 1000 اکای عبدالله 3700 اکای سفر 500 من درس رقمی 2 رقم 3 20 4 20 5 20 6 20 7 کالابرای 10 یک یه بچه این توزو کو توزو 22 22 او بوی برای بوده بریم من جب بو فهم بود تو 18 لش مینادور آدمی که لایک ازد ما با تو میفخر شیپلان بریم برای چه رقمی که رقمی 3 رقمی 2 ایدی میریم اکای سوال مرود چون جوش دادر var بریم اکای عبدالله 5 7 بریم 4 اکای عبدالله 3 اکای بخا 5 7 اکای شدمون رقم 6 نه دارشی او
اکل شد منجا او شانشه نه ای شایو لکن شد اول دور مکجو من دارش کدوم از او شانشه نه کدوم او شانشه پلنگو 1800 روبل من دارشی او کی نداد باشیم کجا ای وای اکم میگم همون رو تو باکیجوی وای نمیکنه که دیگه بزرگ گم میشه که بزرگ میشه میگه سرونه کوپلا خیلی خیلی باز زنگ روزا کمان فعلا نداره من زنگ زدم کارش من رو نمیکنه خیلی کزان چه تو نه دارشی ای زنده باشه پلنگو هم اکسپ شده نه همین آدمو پول پارتیان آخه همین نه تا بیسنه همین کارتا نه خب کامنتر پریواتش کنه تو زاکیت کارگاه شده نه بریم اکای سوال مرو شهر نامت 2000 سال دیگر ایو میگه من اکا میشه اکا عبدالله ایو 3400 دیگر 5 ها اکا باشه او 1000 دیگر دونم اکا میشه اکا شروع او 700 دیگر دونم همه دبور گوش داده 1800 اوشای هم میکنم اکا ده ده اکای سوال مرو اکا می ده دا سه 20 4 20 5 20 6 21 7 او ترینکش کرد این دفعه 20 دیگر 22 نگفتم او رقمی هفت او شوا میره اکر بخن اکنه تمارز دیگه برای 1800 اوش چاشه نه اوش شوا او میگه میشه فلانگو او میگه گلا دا اوتا کنه که فوقتن سر کنه دارشی اما اکسر شوشه فلانگو زیده و سربالا باشه که ما او میگه می دارشی او میگه می دارشی کنه ها اولی کور برو دیگه با او گلا دا اوتا کنه که فوقتن سر کنه دارش شوینا اکم یک من شوینا رفتیم دارشی اکر سوال مرو 2200 شکل 2000 دیگر اکر بخش شیپاران 2600 منکریون 1000 دوشی 2800 2600 خطه دبودی اکر شدمون شیپاران انا اختیار 600 روی دیگر اکر عبدالله شیپاران 3300 کارتا نفتادانه فراموش خیلی دوگه میکشون نباشه فکر اکر سفر 400 دیگر دونا من دارش رقمی یک رقم یک 22 رقم دو 20 سه 20 چهار بوم اومده رقم 4 11 رقم 5 21 رقم 6 11 بود هیچ نمیده رقم 7 21 مول رقم 1 او شاکم رقم 2 اون کارتا نام کشه پناهگاه کسان کارتا نام کلاسان و نشانه سخن داد ایمون بیای داشتی بگم سخن دانستن تو دو تو نشان بدن کنه من دارشی ایو رقم یک همه زده من دارشی زنده و سربالا و شیرین زنده و خیلی نه بگیرم
بریم درش ها کوکی چند تا شد 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 20 21 ها قلب الدون مكان درش دانا اشکی بریم درش رقم 11 رقم 2 همه دابور روی شرینا او رفته درش هم اکثر شده که جنا افسیم دوبرو پجال و odamın like durumundan oradaki like verecektim. Odamın oradaki like verecektim. Na oradaki like verecektim. Ya bu oradaki like hem gireyim. Ben daha şey rakamı d. O akay خوشبختجو شون شیرنا سودش ما کجا بریم. akay سازمانجو 1800. akay بختیو شیپالان 1400. akay شادمان 500. akay عبدالله 3200. akay سفرجان 900. من داخل. akay خوشبختجو سودش ما که. رقم 2 20. رقم 3 20. رقم 4 11 آنها رقم 5 20 رقم 6 23 رقم 7 20 رقم 1 22 دقیقه مو رقم 6 او شامگی می رقم 7 کارتنا کم کامل تا شیپارانگو بخشیده akay خوشبخت öz به کور چی شده öz آدیس چی یا نه öz کور دا نه زنده باشه شیپارانگو او میگه من دارشی گل داوله تراکتور میگه گل داو تا که بخل کلم بخل بیا لایش گیری akay خوشبخت لایک کبدا شینا ya o çem tangar o bayır tangar o ne dar رقم 7 بریم رقم 6 زد کو ایو میگه بو میگن که رقم 6 نمیزنه کی میگه نمیزنه همین حالا چی دیگه رو داشت چه رو خودمون این دوستو رو کنه فلانگو اوهو خود چنده اکا سالیو کاکا جون اکا سوالمون 1600 اکا باخا شیفلان 10200 اکا شدمون 900 گل 1000 روبل گل کاکا جون ای اکا بلو 3000 100 گل اون اکا سفر 800 گل هم اکسا خشون شده رقم 7 20 1 20 2 21 3 11 4 20 5 21 ها 6 12 21 میگیریم برای شفاگو صدی یک معلومات ببینم اکای سنتیا ورتونی که پیشته تمام یا خوجی بریم یا دیگه کس بریم وارش رقم 2 رقم 5 بریم دو نشون رقم 3 بریم اکای سوالمون رقم 4 اکای عبدالله 3 اکای سفر 1 اکای بخا 7 بریم 3 1 7 اکای شدمون رقم 6 اکای شدمون بریم داشتی او اکای شدمون نداره اکای سنتیا بودیم یا اکای سنتیا و اکای حجی باقی من گازم معلومه بریم اکای شدمون کجاش اکای شدمون زنده باشه شیپالانگو اکای شدمون میگه ششمه گیرم اکای شما افیا پیش که کرده یا کسی دیده جالسی بریم داشتی
Arkayı sentiya vur raftına ölçmegen ki bolu har dar bolu har kam megamyat bolu ana bare ya. Ne belki bu vara beş ana ha. Diğer şöyle tanıyacağız. Şu ya. Men daha şey. Ne var kami dün şu an kami şey. Hazır haksa hoş şaşırına. Akay Suadmurul hazır sesat. Rakam Sakay ana Abdullah 2800. Bize ku bize. Rakam me akay Sarvar 500 gel ona. Akay Sarvar akay Safar. Rakam ya akay Bakha 1900 gel şuna. Akay Şodmon 700 gel ona. Dura var akay değil çocuğu akay mesela rakam konuşamıyor telefon da şeyler. Belki konuşuyor falan var rakam şey. Tamam da bu golü hazır 800 şey. Bistiyar. Vades çok. Da. Çok farid panç. Bistiyar. Şaş. Da. Haf. Da. Yak. Bistidı. Dı. Dozda. Bist. Bu rakam yak. O şarkı megi ma bistida. Ben daha şarkı şarkı safarcı o şeyler. Ben daha şey. Akay sağımı khani çık. Baxşa başlamış. Hani trinkaş nباشم ani خطا کردم خدونو ترینکش نباشم ani من خطا کردم. برای که من 3 کارول پس 10 میخوام پارتون سر شدم. 6 دما 7 7 کارول بده. او شواکه بخوام من دارشی. بله 7 کارول که بخواد او شاشه نه. او با میگن رقم یا نمیزنه. اکه سوال بود. همین احمد اگه مردای موری تن از کانال تو بود میکنی. خیلی اکه شد مو هم تو ما همین ترینکه 10 میخوام پارتون. من برام میگن بچه ایش راگی. من خانده اکه سوال بود من تو چی گپشته گیا. من دارشی. من اگه چیکار اکه سوال بود خانده میکنم. من دارشی. بو میگن اکه می هفت نمیزنه اکه بخوام بزنم که نه. من دارشی. اکه سوال مرود. 1300 شکایت 1000 انا 1300 1100 دیگه نمونه لبا کدی شد لبا کدی شکل خاص صوت بکن اکه بخا فهم ده فهم نکدیم توبرک اکه بخا 1900 جمع 1800 دیگه 3700 3500 دیگه نمونه اکه شادمون شپان 600 دیگه نمونه اکه عبدالله 2700 دیگه نمونه اکه سفر 400 دیگه نمونه یک اکه زنزه اکه نگه بچه هفت میگه هفت پسته خلاص دیگه من رقم یک گرم نیست رقم یک 20 اکه بخجم نریز رقم 2 22 3 20 اون شون کاسه نمی کنه دا 4 20 نخونه پیشنه خیلی زمین بزنش بگیر رقم 5 12 6 20 7 بسیار بو میگن که رقم دو نمیزنن اوشا پراوینا اوشا میگه من رقم 3 او میگه هم اکساک شما شیردم هم اکساک شما دیم من داش گورش منش ایو بجانگیم زنده اوشا کجونه ما هم اکساک شما دیم گلا دا او تا کنی که کپون سر کنیم اکجونه ما ادین لایکی پاستا و پاپرانسکی ادین لایکی بزنیم من رقم 2 زدن رقم 3 رقم سامو شوشا شینا من دارش گلت رضا کس همون رو خوش میجوز برزا
او میگیم بریم تو اکای سیدم پولشد روز خالی شد فقط اکای سوالمون شیپران انا اختار شیدن کوشی انا ازور 500 دیگر او اکای بخا 300 دیگر 3000 تا زور میکنیم اکای شدمون 500 دیگر اکای عبدالله 2700 2000 انا 600 روبل دیگر اکای سفر 300 روبل دیگر این اکای پول tabii شیدن کو کاری کو اکای مصطفی اکای پول بانخال نمی برای سال رفت پول درافت فقط جون حساب شده نمی رقمی سه هم در برد بود شده رقمی سه 20 رقمی 4 31 رقم 5 22 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 11 بول رقمی 4 شاکو می رقمی 5 او تو پول جابو گدی لبگاری شده اما بشون بفخرین او ما بشون شیپرانگو بفخرین هم مطلفا هم روحان هم جسمان زنده باشه کدوم ما هم مکسا اوناش اون کارت نام پس نمیشه تو نمیشه رقم 14 رقم 5 رقم ساموجو اوشا شدن انا رقم ساموجو که من نه ساکن میزنه کپات است این دارش ما بشون بفخرین ایو انا ها او برای ها کارت سخته که این توالو بوس میره به نموسه که داشت داشت به داشت گفتی بریم اکای سوالمون 1900 انا ها اکای بخا 100 دیگر انا ها اکای شدمون شپا انا 400 دیگر اکای عبدالله 2500 دیگر اکای سفر 100 روبل دیگر بریم دالشی همه دا بور بوری شیپالانگو رقم 5 زنده و شکریم رقم 5 22 رقم 6 دا اخرین اوجای رقم 7 20 1 21 2 21 3 11 4 10 بو رقم 5 اکای بخا اوشا ایو میگه به رقم 6 هم اکساق شو شده به چپرانز رفت چرتان این که بانو بشه تدا او من 15 رقم 6 میدم بریم این نه ها اکای او میگه اکای لجا او تا زنده و شکا هم اکساق دوبر پجال وقت چکی بام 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 چکی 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 بام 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 چکی چکی مردارچی رقم 6 بام رقم 6 رقم 6 رقم 6 چکی بام بام بریم اکای سوالمون 1700 اکای بخا شیپران 500 کارتاکای شدمون انا 300 اکای عبدالله 2400 انا ها اکای سفر شیپران 100 روبل دیگر نه بریم دارش هم دا بور بودم رقم یک هم ورزه رقم 6 22 7 او 22 انا ها چی بوی اومد 1 10 دو اکای اگم بونا فهمیسته رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 5 21 22 اون میگه من شیپرانگو هم اکساق شدین برام دو صدوری برام دو شیپرانگو رقم 6 رقم 7 رقم 7 بریم وارش رقم 6 رقم 7 اکای سوالمون 2 4 اکای عبدالله رقم 3 بریم
2 4 3 دارچی رقم 1 5 5 شد اکه بخم 5 اکه بخم رقم 5 رقم 1 رقم مصطفی اکه میدونه شیدن اکه بخم اونه شما دیگه نمیدونه او رقم 1 اکه مصطفی اکه میدونه شیدن نداره دکه دیشو بکنیم بیا آبه دارم نداره دکه شیدن میشه اکه جون اگر نداره توبیا نه داشته رقمی هفت انا هم اکه سفر به دروازه اکه سفر جو رقم که شیدن دستا درولی دیگه دستا درولی دستا دیگه رقم خوشتی یک هنوز گنده هم خورم یا شاو دو درون 39 ساعت خوردم 4 ساعت خوردم ساعت 4 قریه 34 وقت قریه ايش كابو الو الکساندر کی اخا جون ای نوشیگی اخا خودش اوخا چند اخا میدریس که اخا خودش اخا جون خب دور اخا جون خودش کم نیست خب اکی سوال مرود هزار صدر میگردم من دارشی رقم ساکه عبدالمالک رقم عبدالله 2000 صد میگردم من رقم 5 اکی بخا او مش اکی بخا دو وقت سامتین تمام اوشنید اکی سفر همجا میکنم همشهر اکی سفر همجا شه پلا میکنم همشهر جون میریم با دارچی بو میریم هفت اکی سفر همجا شه نه رقمی هفت 12 1 10 2 10 3 22 4 20 5 11 6 20 او سه بار بشدم رقم 4 او اکی ساعت مروجون او شاشه نه اینجا سی بوده سی میون شکنی که قرب چی کاس میونا او شاکا میرین دالشی باشه چی گفت واسه چی دادی پنجاه پا گارو دکه بخجون خشا شینار زیده و شخجون دیده که عبدالله میان چه شفت میون شکنی یعنی قرب شد تمام اکای سفر پافتوری اکای دلی شد 7 5 خوله کداشو بگیری 50 تمام اکای سنتا 50 اکای دلی شد رقم 1 تمام رکتا بکنی اکای بخجون خشا شینار زیده و اکای سنتا دو رکتا بکنی اکای دلی شد رقم 1 یک گوز کو یک پاس اول باک اکای دلی شد جون یک خبر ایسو دو خبر اکای سفر پافتوری کجون به داشتی به اکای دلی شد کنه گیر خدمت شینار به داشتی پنج 14 پنج او او شاشر نار بو میگه رقم 4 زدن نمیتونه زد کو میره دارچی تو زنش نمون اکل سفر پاپل شدن اکل سفر میره دارچی اکل سواد مرود رقم 2 رقم 4 1100 1900 1700 دیگر نشینا انا اکای سنتیابو
او به اکل جو خورش کی پول پارتو اکل سنتیابر را اکل 300 پاپ دیگه یا رقم قدی بزرگ شیرنار یا رقم تو بگی رقم دا اکل دشور آمتون شیرنار میریم اکل شدمون رقم 6 اکل شدمون رقم 6 شیپانه نوتا دوستانا همه اکل شما داوردون نبری یعنی اکل شدمون شیپانه نوتا 200 روبل دیگر بریم اکل عبدالله رقم 3 او اکل عبدالله نوتا قدیم 2000 او میون اشکال سمک عبدالله هند آرشی اکل سفر پافتور اکل نستان اکل دیشو رقم کم بگیری نپرس من نیستم تمام گان اکل سفر جان شو شینا تو اکل دیشو جان بریم اکل سنتیا با رقم 5 رقم 7 100 روبل دیگر نمونه بریم اکل دیشو رقم 1 400 دیگر اونا اکل سفر جان شینا زنده باشه اکل نار دون اکل می رقم 5 همه دا برد گوش شینا رقم 5 20 رقم 6 بسیار 7 بسیار 1 بسیار 2 10 3 12 4 خوب شنود 21 21 21 200 شیپاراگو وارا اکادون 200 وارا میده شرینا وارا شد رقم 6 7 1 اکل سوالون رقم 2 رقم 4 گفتم بدونم من دارشی اکل عبدالله اکل سنتیابر اکل سنتیابر رقم که شرینا بریم سنتیابر رقم 5 اکل عبدالله رقم 3 سنتیابر رقم که شرینا ساعت دیگر رقم که من دارشی I have شاش I have میشه نه او 5 های 5 هزار داشته چه پراگو 1200 رو شوا ای زنده و سربلند باشه هم اکثر شما کدینه با هم اکثر شما ده می جانگه من داشته او میگیم اومد اصلا 600 پاپ شده میریم دارش هم اصلا بول گوری میریم به جانگیم دارش گلا دا اوتا کنیم که پاکفون ساک شده میریم 6 جای 7 میره شده نه کسی دا 1200 رو او شوا گفت تموم اکل ساعت مرود 2300 رقم 5 اکل سنتیابر 600 پاپ 500 دیگر دونا ای اکل سنتیابر 600 پاپ برای 500 دیگر شدن میریم دارش اکل عبدالله اکل 1800 دیگر دونا میریم یک دیسه چون همه دا برد بایش پلانگو 1200 میریم رقم 7 اکل سنتیابر اکل سنتیابر خفشانی برا دا اکل انرژم تیش کده اوش ریس برنس کشینا رقم 1 21 شون اکل رقم 2 دا او مگه میشه پلانگو رقم 3 خاو 22 ای اکل سمیخ شون شینا اکل سنتیابر رقم 4 رقم 3 22 رقم 4 21 رقم 5 22 رقم 6 20 22 وارا بدون شپالاگو اینا میگم 600 وارا اکل سمی خدا بگی اتاکه بود نو شگیت سنتیا بود خالتو مونوتا من دالشی وارا بدون رقم 3 و رقم 5 وارا کرا 3 شده شو میریم نمیدونم ندارم اکل سوامو چهار رقم دور اکل شدمو 6 اکل شدمو رقم 6 7 پاس بریم اکل سوامو هر شب دور شده
Akay Suavi رقم 2 رقم 4 میریم. Akay Abdullah 3 رقم 7. Akay Abdullah رقم 7 میریم. رقم 1 خولیا شیپلنگو ادامه بیرونا. رقم 1 داوره 600 رولا خولیمون میریم. 1 حساب 3600 بگیرید. داد 3000 او میریم دارش اکاو بدونید برای Akay شدمون رقم 1 Akay شدمون رقم 1 Akay شدمون رقم که شینا 400 روی دیگه میریم دارش همه دبور بوری کدان 3600 شد دیگه میگم سنتیام تا گاوزن درک ادام اونان خاین او ای Akay سنتیام Akay سامی دایی زنده باش Akay سامی جون او میگم Akay سامی خای او بگوخی میریم دارشی ای زنده و سربلند باش زنده و سربلند باشه میریم دارشی گلا داو تای کنیم کافون سر کنیم ای او بینا میریم دارشی حالا که شیپلنگو 3 و 5 شدون 3 نشون پا میریم 4 توی او شوا کدوم میزنه انا 3600 ایو انا که کوچیک میشه باشم میریم Akay Sadmurod Akajun میمون Akajun انا 1300 minus 2300 minus 1200 دیگه 1100 روبل دکا میره دارشی رقم 5 Akay رقم 6 1 Akay شدمون بله ما Akay دو رقم دروازه Akay شدمون دو رقم دروازه شیدانه خدا Akay شدمون اینجا که میریم Akay Abdullah رقمی 7 رقمی Akay 7 خولی گیرد Akay میمون تا 1200 روبل دیگه میریم دارشی او Akay شدمون جا Akay 600 گپار توکی 202 Akay 400 پلاس 600 گپار Akay میریم دارشی یا رقم پیلوت شده یا رقم پیلوت نشده میریم دارشی 6 پیلوت شده که نه میریم وقت یا رقم سو کدام درست هم گیت کو Akay شدمون جو پولو اوشته میریم Akay شدمون او Akay شدمون 1100 Akay Abdullah رقم 7 1200 ها بدابور بول کدو 3600 او شوا میکفونیم 5 500 اوکی بگا 5 500 اوکی 500 1000 به 3600 رقم چون بکشون اوکی بده Akay شما اومدی بکفون شیپلنگو اومده شیرونان بریم رقم 4 کس بزن او شوا 3600 رقم 4 20 5 21 بعد نیست 6 10 پاریس 7 12 1 20 2 11 3 یا tuz bu tuz 3 tuz bunu da diyeyim kakao tuz çili şarkı tuz jadagi peki buna gel dil buna gel dil na buna gel bistiyak valla şefalango bistiyak İname gireyim 1800 روبل برا او میگه میره حواله 1800 روبل تو کیا هیچ کانادا باید نشد تقسیم شد Akay Sadmurod کپای کارت سوپر ایتا خیلی میزنه Akay شدمون اوهو Akay شدمون بریم
مردم بیرون بجنگیم وارش شیر پلنگو رقم 3 رقم 2 و 5 همین خیلی اکل سوالبون رقم 2 اکل شدبون رقم 6 بریم اکوی برادرو یکم کسی رقم 1 7 4 خوله شیرینار رقم 1 7 4 خوله شیر پلنگو میدونیم بجنگیم شیرینار رقم 1 7 4 خوله رقم 1 7 4 خوله شیرینار برای 1600 هیچ کلیسه ادامه بیرونا هیچ کلموشو بکشمش باید همین دو ادام تقسیم شما که بریم باید 4 کسویز رقم 1 7 4 خوریم و شیر پلنگو اکوی برادرو 5 شده 6 بریم میدونیم شیر پلنگو هیچ کلیسه بود خط اکو شیرینار دو ادام درمانگی بریم 1 7 4 خوله شیر پلنگو 1 7 4 خوله دواره 1800 روبلا دواره 1800 روبلا رقم 1 4 خوله اکای شدمون پوش اومدگی اکای شدمون اومده اکای سوادمون اکای سوادمون خرید 500 رو میکنیم بریم شیر پلنگو اکا رقم 1 7 4 خوله یکو کسی سر لوبی تنی داره درو رقم 1 7 4 خوله واره 1800 روبلا واره 1800 روبلا بریم دارشی های بری دارشه کنی گپ تمام از یک افتر بکنیم تدو بزن او شاه به آبی کبون کنون 1600 جمعه 1800 جمعه دیگر 1600 جمعه 6300 او شاه کدو بزن 6300 هیچ کلد رو هم بکشیم شیر پلنگو او میگه میری گلد او تا کنی کپا کپا تا کنی رفتیم دلشی ها کدو بزن او شاه رفتیم دلشی اون نشه او برا خیلی شدیم 5 شده 6 میری پراوینا 2 3 4 خوره 5 1 2 3 4 5 6 7 8 9 اما ها اکای سوالمون جون انا 500 دیگر دونه شیر 1000 پافتی اکای شدمون 400 رو دیگر دونه میریم دلشی ها همه در بود بوری بکنیم رقم 6 تایون شیرینار شیر پلنگو بکفونم شیرینار یک کفون کفون شما بکفون شیرینار یک کفون کفون شما بکفون شیرینار رقم 6 اکای شدمون 11 2 11 3 20 4 وای بلا اکای سم اکای 5 اکای 5 او سه تمالی او شبکه اصلانی کارتوی نها من دارش رقم 6 او شوا من دارشی کی خطی کی رفتگی بود کی خطی کی رفتگی بود من خطی کی رفت اکای سنتیا بود من دارشی چور پاس گابرز رقم 4 سوال استاد خوب سماعت اکای اصلا علی خوشا شینا تو سو براجون چون اکای دلشو تا نمیگیرم اکای دلشو یا رقم دو شینا داد هم یک تو دارم بریم ادامه ببینش که رقم گیره سای نباشه تا اکای دلشو بتونی میره بریم دارش رقمی 5 شگونی خدا براده اینجا کار بار تموم کار بار زندگی تنگاش که دو دو اکای دلشو رقم 4 رقم شینا بریم 6300 بدون بریم
یا ورگه 1600 جمع 1800 جمع 900 6000 5300 داخل بریم. اکای سنتیابر 5300 تمام 5800 میشه 5700 دیگر نمونه. اکای شادمان شیپلان 300 دیگر نمونه. اکای سوالمرود 400 دیگر نمونه. اکای عبدالله 1200 شی اکای 2100 دیگر نمونه. اکای دلشود 41 200 دیگر نمونه. من درسی همه در برد باید شیپلانگا خوش آمده. ایو اکای انصار علیف اوم میگه شیرم بر پله نداد. رقم 6 10 7 20 4 اکای دلشود شیپلانگا رقم 1 21 رقم 2 33 رقم 4 11 رقم 5 11 رقم 6 خاک خیلی 20 رقم 5 بو رقم 2 آش اکای سالمرود و 33 میوشکنی کرد. او شان شیپلانگا اکستریم dobro пожаловать اکستریم dobro пожаловать надеюсь что это канал вам будет понравиться. لطفا هم فوری ارسیه با انگلیسی عدلا شدید شده ارسیه با انگلیسی عدلا شدید نه رقم برای پدر در جانون لاول که بوشا من دارشی چون که وقتی اوچای همین کارته و برای نوای تو نخونو مگیرتگی وقتو عذاب میکشونده وقتی کارته نو وقتو نخونو مگیرتگی شیرنا روز گیرتم روز جمعه بریم ها کس همین بنویس تکتا شیرنا 5 شو تکتا اکی چوب 5 چوب چوب بروخی بومون موضوع کلام بگی باخی نشه اکی سوال رو 200 دیگر اونا رقم چند جا اکی سوال جون رقم خیلی زدن خجم اکی 400 داشت تویش 900 دیگر اونا بخشی اکی سنتیابر 5700 5500 دیگر اونا اکی شادون 200 دیگر اونا اکی عبدالله 2000 دیگر اونا اکی دیشون آد نمونه من درش همه در بود باری داستان چه گاندا کسوس کوکسا بخدو بریم رقم 3 11 رقم 4 20 برای از داخل کنیم رقم 5 22 رقم 6 21 رقم 7 10 رقم 1 10 2 11 او بو رقم 5 правильно اکای دلشود повтори او شامل دارشی این اکای سمیر 4 عدد طوری کدوم اکای دلشود повтори شدن کنجا رقم 5 زدیم رقم 6 من دارشی اینجا 5 زدم اکای سمیر زدم او 5 میریم رقم 6 میریم اکای شادمانجا اورا یکی رقم 15 اومد توگرای بریم اکادونو شیپلانگو گپ پاون اکای دلشود повтори شدن من دارشی اکای دلشود رقم 1 شد повтори کرد همه اکانم 10 بود رقم نگیریم رقم روزتون دول گمیرا اکی خیان در رقم خاطر تیت میگم من دارشی رقم 6 بره شیپلانگو زنده باشه شیپلانگو زنده و سربالا باشه او میگیم اکای سوالموجو 700 ایتویز 800 کجون بریم اکای انا 5000 4500 1900 دیگر نونا انها اکای شادمون شیپلان 100 روبل دیگر نونا اکای عبدالله شیپلان 1900 دیگر نونا رقم 1 چور رقم 1 چور خورش شیپلانگو سکوی جاگون ادامه فریتون چه بزرگی که بزرگی که او بگی اکای یک همجایی
Aka emlak rakam yak şura bugün hardışa. Beni dağış. Aka emlak rakami çoru rakami yak. Yine diye aka emlak rakami çoru yak. Aka raman xuşuma dakacım. Aka emlak rakata keşerler. Au xuşuma şepalanı zindan sarvalamış. Aka raman o sözlük bırakar. Ve başa kalmamış da ki vakti o. Aka emlak rakata keşerler. Aka emlak ekol bir soru şöyle bir soru. Ne aka emlak dur. Oz xolu meşer aka odan xıtı şeyden vereyim. Aka emlak coşu şey başa parti olacak abi. Bom çıkı bom bom. Ana ha. Korbo polis aldı bak ha. Aka emlak coşu şeyden aka emlak. Au bak sakso şey palango mesela rakamı xolu meşer bozu mekeşe palango gap tamam rakamı 5000 rakamı şaş vereyim. Raf. Ne oxi? Sadiki. Ne tagi dom da bu dakika bozu vereyim. Rakamı şaş. 22. Rakamı ha. Da. Rakamı yak. 21. Rakamı 2. Da. Aka emlak ne var? Ku rakamı 3. 11. Rakamı 4. Da. 5. بسیار بور رقمی شش اوشا من رقمی اپ اکن یک پول نماشه نه تو دو بسام دو زود به برو میتونی فقط نه میخوای بود چی شد بگم من گفتم بویتیم بله نشد اکن یک پول نما اوشا سید اوشا میگم من اکن یک پول نما اکجون نگی که فلانجون مقصد بود پاس شیم اکجون بودیم برای اگه مدام بریم مدام بیاییم اصلا خدا خدا نمیشه او میگه هم اکثر شد چه فلانگو رقمی 16 رقمی 7 بریم اون پیشنهاد اون نیومده آخه که املاک جدا دادم بس بریم نیومده اکا نیومده شی فلان ای بچه نیومده اکا اولی میشه اکا را مجوز بکن اکا املاک نیومده شی نه تینکو اون نه پینکو شی فلانگو بریم دارشی اکا املاک نباشه کارتا پاس میکنه شی نه اکا را من تو بزرگ کنم میگه خود حالا پول نمیده اکا جو همون یا بوید خوشو پاک کنه پاک رقم 16 رقم 7 بریم هم اکثر شده شی فلانگو او زنده و سربلند شیرینه می جنگیم دارشی اکای سادمرود شیرپلان 700 دیگر نمونه اکای سنتیابر 1700 دیگر نمونه اکای شدمون 600 دیگر نمونه اکای عبدالله 1800 دیگر نمونه اکای املاک پول دونه اکای پاس میکرد تا شیرینه اینم دادم همون بیبان کن نه پول دونه نه خوارش اکای رمان رقم یک شور خلای شیرینه کدومش میگه کدوم شیرپلانگو رقم یک شور خلای چورا اکر اما رقم چور من دارشی اکر اما جو رقم که شیدار بریم شیر پلانگو رقم یک خوله باید مردم های بیرون شما نکنید تمام اکر شما رقم یک 500 دیگر دونه کن من دارشی اکور اکتا که شیر پلانگو بوده بالیم اوه اما اکثر شون شیرین زنده و سربالان باشین ما با شما هم فخرگی من دارشی
Akay Raman 500 هفته 400 دیگه شما بریم همه دا بول بولش پناهگاه کدوم دا اوشا 1800 کدوم 600 بود کدوم 600 باشه رقمی ها 22 رقم 1 10 رقم 2 10 رقم 3 بله 12 رقم 4 Akay Raman 21 رقم 5 10 رقم 6 11 bu رقم 7 o şabo میگم 7 نمیده o da 7 دست o da مشتاق غلطه که بزنم ببین درشی با اون چی با اون شما او هم وقت شو شروع از اینا و سوارا مشخصه ببین درشی او گلا او تا کاری که فوتبال ساعت کردیم ببین درشی بولشی میشی این نار کومینو او کوچیکا میشه ببین درشی گلا دا او تا کاری که فوتبال ساعت کردیم ایو çok da mazı sevdi. Seyahat geçen zeki Abdülhoca sev mazı şekilde zona. Sev uzak gidip. Beni daha aşağı rakamı yak. Beni daha aşağı. Akay Abdülhoca şey falan şarkılar geldi. Akay Samir 2000 saat geldi. Ona Akay Şodmon 300 geldi. Akay Abdülho 1800 şakajon ana 1700 geldi ona. Akay Raman 300 geldi ona. Beni daha aşağı. Mezana döre Akay rakam yak. 30 رقم 2 31 3 10 رقم 4 21 رقم 5 31 6 22 7 واو bam bam 31 para mı da şey parango ses alır bili au bam çık bam bam işte şöyle bam çık bam bam para mı da şöyle au براش رقم 2 رقم 5 دو نشون داشته بریم Akay Abdülho 3 Akay Abdülho رقم 3 بری دارشی سنتیامبر 7 سنتیامبر رقم 7 Akay Raman رقم 4 یک شش توی boş Varadro Akay Şodmon sefer gel parçayla ve dağçı. Akay emri akçak şalavasa öyle bir şey na. Akay maruf çek şalavasa bir şey başa. Au mega men dağçı. Au mega men rakam şey. Ben rakam şey. Merin. Akay Abdülho rakam 100 kırıyor mu? Hemen. Dupay var kadın. Akay Abdülho 1400 rakam ya. Akay Samir 1800 rakam 4 Akay Raman o Akay Şodmon o şey. Ne kapon şey. Elhamdülillah. Ne kapon şöyle nar. İçiyor kalem ha.
Akay معروف چه که شروع کی چی رو که اکای هیچ کنه نمیفهمه وقت دو PDF کنیم چی رو که اکای نو معلوم وقت دو تینکو بان لیسنس بان رسد شخصا ناصر معروف مهرزان شونجان نوشد دادر 3 823 500 رو اکای تو تا چی رو که نمره مونسته بخواد جون اکا تا اونجا من شاکی بروی که بنا می کیلو که جو تا انا نمره شما می تو تا کیلو که دیگه خیلی شاکا جو میگه خوشه پلنگو رقم 3 همه دا برد بوری رقم 3 23 رقم 4 20 رقم 5 22 6 20 7 10 او حکه وقت جو خوشان شده رقم 1 20 رقم 2 21 bu رقم 3 در و دو شیر و میگفت که بزنم اجازه میری داشتی رقم 4 او میگیم اکای رمان پخته شده اکای شدون اکای رمان اکای شدون پخته شده فلانگو اوشا ولی اوشا میگه شده اکای مارجو تو میگه خیلی من روی چک شای و مو داجوی پارتاگی من روی که مثلا من بیر که دکتر نور پارتاگی شده تمام اکای شدون جو رقم میکنه اکای رمان جو رقم که شده میری داشتی باور من 500 ها بده جواب نیست 500 رقم ها بتیم بریم داشتی اکر امان پول پاکتی تو جمعه است اکر شروع پاس اتیکو اون نیست بریم داشتی دلی مرا بزنه میام بیام همون بیمون بریم اکر سوال موجود 500 دیگر انا ها اکر انا سمی 2000 سال یا 1800 داشتی правильно اکر شدمون چند پارتی اکر ابوبکر 2700 2600 یا 1400 داشتی اکر اما 500 پاک 400 گردم من داشتی اکر شدمون 200 یا پافتای اکر شدمون 200 پافتای آوش نمی آو بگیم من داشتی هم دا برد بوش پلنگو من رقمی 4 رقمی 4 10 5 32 6 21 7 11 1 او اکای معروض خطا با نمره پیشیده و 48 رو ما فهمیدیم تو نمره خطا پا بگی نمره پیشیده و 48 میگفت فقط جو پوست 60 کردیم نامونا میریم رقم 1 11 رقم 2 11 رقم 3 10 اکای معروض خطا پا بگی بگی زنم زدم وزنت کنم میریم 22 شاشه پلاگو میریم همون مهنت کرد بپا گرم زکر شد موجود خوشان شنر زنده و سربالا و شکرون میریم در شیپلانگو رقم 6 یک خولیه شیرو نه رقم 6 رقم 1 خولیه شیپلانگو نمره 6 نمره عدی بستوی اکر عبدو میگه رقم 1 گرم نیست 4 6 اولوش 4 و 6 علیش گرم نیست یک در اکر عبدو رقم 4 مو خولیم و شیپلانگو رقم 4 مو خولیم و ها میریم دارش رقمی 6 میره 50 4 свободный братани люди номер 4 свободный میریم دارشی اکای سادمرو 400 اکای سمیر 2600 2500 اکای شدمون برو اکای عبدالله اکای شدمون جو شما شینار زنده و شکجون اکای عبدالله و شیرپلان 2400 اکای رمجون 300 اکای 6 4 مدن رقم تی میره اکای سمیر رقم 4
2400 دیگه اونا یعنی درشی هنوز دو دانشه دام پول خطر پارتنری رقم 6 اول بینی 20 7 23 یک او او شاسه کرول آنه خیلی برونه دیدین رقم 2 21 رقم 3 21 رقم 4 این خاک خنک بوده 5 11 آنه ها بور رقمی اکنی عبدالله من درشی اکو سویت اگه چخیلای اوپا همه که چه شیرونه آنها هم از موفیق طلبه اکا جنو من درشی های که هم بیسته های که هم بیسته زیده باشه که جنو من درشی پلانگو بدونی رقم بگیری ادامه رقم گیر یو نرم بگی من درشی گلی گنده مایخده و دختری مرد باور نمیکنم یکو زنده باشه شیرونه هم اکساق شما که جنو چاو چورا چورا که جنو چورا بگیرم تن دوسته کنم دیگه یا نه رقم 2 میریم شیر پلنگو رقم 4 خوری اگر رقم 2 باشه 4 هم میتیم زنده باشه که با من درشی اکای سوال مرود گپ باین خون هیچ کنم هم 300 روبل دیگر اکا جو انا اکای سامیر هیچ کنم هم گپ باین خون 2000 انا 100 روبل دیگر دونه گپ نیست اکای شدمون خشون اکا جون اکای عبدالله گپ باین خون 2800 دیگر دونه اکای روان 200 دیگر دونه من درشی او بگه شیره نه من رقم 2 10 3 گپ باین خمون 3 21 4 گپ باین خمون 20 5 گپ باین خمون شیره نه 20 6 گپ باین خمون 11 7 گپ باین خمون او بینا 3 کرو او میگن نمیزنم خیلی زد کو با 23 بر اومده او شا چپانه شد من درش رقم 1 به هست مهنه کرده به هست من درش پلنگو من درش زنده و سربلند و شیرونه هم اکساق شما دیم اخذو یا نمون بیشتر موندم تو اکای سامیر اکیزا دی رقم شما بود دوم ببرگم من درشی غلط کو من رقم 1 اکای سوال مرود انا ها 200 گپ اکای سامیر انا ها 2400 دیگه اکای شدمون نساکای عبدالله 2600 دیگه اکای رمانجون 100 دیگه من اکای اومش رو میگه که اکای انا شدمون میگه که رقم 1 30 خواهد چی میگه شد 30 نمارده 2 10 3 22 داره او 4 20 5 20 6 21 7 دیونه قد سوی به 16 او رقمی 1 او شامگه به رقمی 2 او میگه هم اکستاق شون شد پلانگو گپ هم ازدرگوش لو نشیدم ازدرگوش رو بو هم میگه رقم 1 نمیده غزنم او رقم 1 داده سودا بشه نگارده فینا داده سکه بلوک گرد کفاش تو میگه زور شو بشه باسه تو دادم او شامال او شاشه ما تمام اکا
جنم دکو چشم محکم شده سفنم میالا هنوز 4 سال 3 سال خوردم 20 سال اینی میخواد چشم محکم زایی باشه اکل سال مرود صد روبل دیگر اکل سنتیامبر 2000 سال دیگر اکل عبدالله 2600 2900 دیگر تو 3000 دیگر 3000 دیگر میریم اکل امان او من دار شد فلانگو او رقم 2 میشونه رقم 2 10 رقم 3 31 رقم 4 20 5 22 6 او 11 7 22 یا حرف هم 22 خاک کنه بور رقمی 3 o şarkının basıyla ana hamle rakami çok akay ramanimo o pastori şerina onu çoram alişan çoramaz demiga sonra paskın demek ki sari şerina rakami çok kolay şey palango rakami çok kolay jinglateliyor nikavu gutti kavu gitti kalış çilla demiyor bu ve daha şey palango rakami çok kolay kajano au ve rakami çitirimo Pustoya şey palango rakam çok mu oluyor benim rakam çok Seza'dan rakam çok mu dilim varımdan ben maram akay samojo o akay samir 1900 akay abdumalik ana 3000 شکایت دا 3400 دیگر داشتن که خرید اکر امان چاس پاسه نبودش تمام اکر امان شیفلان 400 دیگر اونا اکر سمیر 1800 رو دیگر اونا من دست نوخ اونا شما 10 بوده اونا من رقم 2 رقم 2 20 چه شد کامل تا 5 20 6 10 7 21 رقم 1 21 رقم 2 22 رقم 3 20 او bu رقم دکه سوال موجود او شاشه به داش رقم 3 گلا دا اوتا کنین اکم جیمی او تمام اکای همینجا چورا میگیری اکای بابوی رقم چورا میگی شیدا من دار شما که 3 سال بوشته اکای بابوی اوشا اکای بابوی رقم اوکی فی لکن جمله مدرجه الله او تمام رقم چورا اکای بابوی اوکی راجع همه خوش شیدا اما اکای سوال دارن گفت چورا رو 500 من هم بوشتر من دار شد تمام رقم چورا از دکا رقم 3 بریم اوش هوا انا همه اکای سوال مرود 500 اکای سمی 4 تا پاس میکنم 1600 اکای عبدالملیک 3200 اکای عبدالوتید اکای رمان انا 300 اکای بابوی رقمی انا 4 اکای 200 رو گردونم نه دارشی همه تولا بو رقمی 3 هم اصلا شوش رقمی 3 21 رقمی 4 11 رقم 5 10 رقم 6 20 7 11 رقم 1 او 11 گلا داو تا رقم 10 که خونش میگونه چه بره خاک کنه شیر پلنگو 21 داریم
نداریم. 21 داریم. بور اوچه شوام نخورا کش کنم میگه بلین بور رقم سه او شاکه با 21 onlar o şavaka میگه بله می چه گیت نخورم بخدو گت شنیم رومه داشی او şavaka bize de kanım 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 tak çok yok ki hem o da yok ki دکجو پارسا عزیز نه داشی هم اکثر شده هم اکثر شده نه داشی رقم سه تا رقم چهار میریم زنده و سربالا و شفلانگو اکای سالمون 400 گلونا اکای انا سامی شپران 1400 گلونا اکای شدمون داشت اکای عبدالله شپران 3200 600 گلونا اکای رمان شپران 200 گلونا اکای بوش 100 گلونا من دالشی اکای نور سلام علیکم شما خجوم من رقم 4 همون برد او مگه من دا اکای نور لایک اکای نور اکای 5 22 بونا گودین از زبدم رقم 6 11 رقم 7 20 رقم 1 21 رقم 2 نخوندم 11 رقم 3 20 bu رقم 5 o şamaya şepadım رقم 6 او هم اکثر شش رقم دو لایک هم زما خیلی شنا یا لایو دو فی یا تگس می مگر رقم یا کلمه دا o شامل در شمال o شوا او زنده و سربلند و شنا مل دارشی جانون da açar dar رقم 15 رقم 6 می او گل ترزا کس همون نسخه خوش میگه او میگه ها اکای سالمون شپان 300 دیگر اکای سنا سمیر 1800 دیگر اکای عبدالله شپان 3400 دیگر اکای رمان 100 دیگر اکای او اکای بوبوی او مشی بوبوی من دارشی هم آدم مورگوی تینکو مریم رقم 6 21 رقم 7 10 رقم 1 11 رقم 2 10 رقم 3 12 رقم 4 20 رقم 5 با 22 با شاکا با شاکا با شاکا دستی اویا نمیگوید که تو سیاسی او ای او کارتم دست به اینا تا این نمیمونه در کدوم تو کفاف رو هیو کنتینکو
بریم درشی او اکر این شش بزن این سفر خم میبینی که این سفر بزن او میگیم درش کردیم شما میگیرم اکر با وجود رئیس حرکت شیده او دی نکشه پرانجو بریم درشی او میگیم درشی زنده باشه خیلی من بریم او میگیم گلا داو تا که اکر شش کشیدن سر کرده اکر معجون کارت خورد سیباتی صبر میکنه شاشرو نه اوه 19 لا این حرف میگم اکر سوال برو 200 دلار دیگه دون اکر سامی شیپلان نه کی طرف 10200 دیگه دون اکر عبدالله شیپلان 3300 دیگه دون من داشتی اکر روان شیپلان او اکر بوبی رختک شینا بوزه بالین اکر بوبی جون رختک شینا زنده باشه شیپلان گو زنده باشین او به اکر 2200 دیگه کجا او بریم کارت کو بگه کی پول پارچه پارا اکر بوبی جوشو شینا اکر بوبی جوشو شینا اکومه کی پول پارتیکو او بریم رقمی 6 رقمی 6 10 7 رقمی 7 20 رقمی 1 او 3 تا مول kapak سه تا مشخالی رقم 2 20 بو میگن که نمیویا رقم 3 12 رقم 4 21 رقم 5 20 بو رقمی 1 او شانگه من رقم 2 او میگه بریم زنده باشه شیپلانگو هم وقت شما ما کزانو وقت تیکو پارتابل پروشو ببینید بریم بکی چونه زوکه معروف بریم رقم 2 زنده و سربلند و شیرون هم وقت شما دید بریم داشت عمو میگیم رقم 11 رقم 2 بریم گلا دا اوت تسو چی 200 $3 اکای جو معروف خودت بک جو اکا تو دپینکو پارتو شینا دومی ما تا تیکو برو که تیکو دست میکنم پرواز هستن انا وای 500 رقم بود رو من زنگ زدم گفتم که میخوام پول نگه تو خاص زبیر بانک دا پرواز دا کجا من دارشی خب دو رقم 500 شینا حاضر نه نکنی مش حاضر بودم شینا بریم گامنس
اکل جان خوش آمدید. اکل سفرجو در رقم خورد شام مکه بشه شیرنا. اکل سوالون سال دیگر. اکل انا سمیر شیپان 2000 دیگر. اکل عبدالله 3306 انا میشوا 4100 3900 دیگر دون اکل 200 پداکل دون. من دارچی. اکل اما پافتور اکل بوبیف. اکل بوبیف کجا شیرنا. اکل بوبیف کجا شیرنا. تمام این خود تمام او شکر یک خود طرف کارتون دیم خود تمام اکر اما پافتوی شیران نوگیشید بله برید در شکر اما جو پافتوی شیران یا نوگیشتم وقت وقت از طرف ببینیم مزخرف جون تمام یک خود طرف نظر دیم خود طرف بوجون بریم دو سال پافتوی جو دو سال خودشون بریم اومد اکر اما جو پول دومده 400 دیگه دونم بریم همه تا برد گوش پلنگو رقم دو 11 بریم 3 تا اومدم رقم 3 22 4 رقم 4 او اکای بو میگه 4 نمیزن اکای عبدالله اوشا اکای بوبوی رقم 5 11 رقم 6 21 رقم 7 20 هم اکثر شو شده رقم 1 او میگه 20 کلا داو تا که رقم 4 که پوندش تا که میگه رقم 5 زنده باشه شیر پلنگو زنده و سربلند باشه انا به جنگیم دارش یک تا خود گمیم شام میشم میریم شام خونی درگم کنیم سوپرمارکت بخریم که مرد و بیت چیلا خونه او اکای بو او میگه ادامه نادرمدگی اکای روان تو لایک هزار دکتر لایک هم بزنید ادامه نادرمدگی 20 شده نه اکو لایک هزار لایک 20 شده پلنگو بریم دارش رقمی انا 5 او شانگه 400 با 18 تا یا 20 تا کنشه پلنگو میزنه بو میگیره نگی زدگی رو نزنید دیم بو شده دیم بو میزنه میگیره اکای زدگی نه بو مشاوره کردیم زدگی اکای سالمرود او اکای انا سمیر 1800 دیگر اکای عبدالله شیپان 3700 دیگر اکای رمان 300 دیگر اکای بوجو 500 دیگر نمونه دارسی او 20 تاش دی ای نار تومن شیپالاگو زنده و سابلان باشه شیرین نه اکای 5 انا حد این دارسی رقم 6 ای ده خیلی کنم سه کرولا رقم 7 20 1 22 2 20 3 12 بو گیر تا مخ رقم 4 11 بو رقم 1 او شاکه می دارسی ای بخدو 28 بو گیر تنشا 18 زدم 19 بزنم ای بخدو نه 20 بو گیر تنشا شما اکه من گالیم شو شینار ای کوش کنم 19 تا سول داخل 19 18 دوباره شا آیا آدمایی که زدگن همون دوی بار نداره خوشی پرنگو میزنی کارتا لایک همه گیریم باید جور کاملا ای چوز بودن ابران همون آدمایی که نال گیر تنشکود سایا آنا 20 19 تا شد بریم همون آدمایی که 20 تا زدگن اما هم بزنن شه بچه 20 تا شد دیگه نرسیشم با بریم دارشی ای بو حاضر شد ای او شما شه پلاگو ای زنده باشه هم نزده یا بزن که شما بریم او اکای معروف تاگل من شما شینا اکای معروف لایک بزن ای اکادون چه شو برام نزدان شما نیست سوخه هم نزده چه اکای معروف لایک بزن شیر تاگلو نمیدست موزه شما شد نمیدست بزن شما شد لیول وقت پان میاس اکادون اکای سالمرود او میشه اکای سمیر شیپران 1600 دیگه اون اکای عبدالله شیپران 4100 دیگه اون اکای رمان 200 دیگه اون اکای بوگل 400 روبل دیگه اون من درصد در خود یا فوال میکنیم یعنی اسپیل میکنیم رقم 2 11 رقم 3 21 رقم 4 10
رقم 5 22 انا ها 6 بوی ورا نک خاک کنی ورا 10 دو برمگم نه دو توز برمگم رقم 7 21 رقم 1 نه بوی ورا نگوشی بریم بو رقم 5 ورا بریم 15 اوه iltimos همین آدمایی که زدگه دیم برو نزن شروع 20 لایک بفر همین آدمایی که وارد بس هم 10 12 میشن خبر نکن ای نینده و شاکر معروف زنده و شینا 20 لایک شد مهنت کن بله انا اکی سمیر امجایی اکی سمیر گو اکی سفر نوچون که او اکی انا صاحب روزا پافتو شده پاس اکجون من در پافتو باشه با مفرسان نه درشی بخیر بو گیرتان شد اکی رمان میگن دیر اویا دو شیر اویا چون ورا اویا نه بگید اگه ورا زدی شد تموم آیشاش بریم میزنم دیر میزنم اکی رمان یک کارتا میخشه نه تکون نمیشه فلان جون بریم اکی سادو پاسور کجون اکی سمی شیپان 2000 اکی عبدالله شیپان 3900 اکی رمان شیپان 100 اکی بوبل 300 بریم اکی من گارین رقم دارم بگیری اکی سامو با فنگ مگم از پاس دادم یعنی اکی سامو جوخشون شنر زنده و شکجون اکی من گارین رقم دارم بگیری تمام راکت هم شکجون من دارشی راکت هم کنیم من گارین رقم 2 من دارشی هم اتونا برد بوری هم کسا شکجون راکت کنیم در دو خود دیگه بریم شام بشه شام میخونیم میام بعد تا ساعت 4 سحر 5 سحر اخر 5 تا 3 4 سحر بشپیم شش کودک دورا bez dura kaj na mal bez dura delta وقتی کارتان کارکن نتونم تشریح باید بیاگم برای صحوز میتونم تا دیگه کایفه و تا میگیرید بوم چکی بوم بوم چکی بوم اکا پارسان اوشی چورسه یا او مون به دار شرخمی انا شاش 10 هاف رقمی هاف 23 یک شاش هاف صدمه رقم 1 20 رقم 2 10 رقم 3 31 رقم 4 شما اونجا مثلا کنگیره گیره 22 3000 میگیره رقم 5 10 برد رقمی 3 او شانگو رقم 4 او میگه شیپالانگو او میگه گلی دانه خدا دختری مردم خدا بله گلی دانه خدا بریم اکادونو آخیران خود همه کشون پیری ببرم شام خونی شام خونم یا مدت دوام تیم میریم او انا که بگی دیگه با اکادمی بازیگرو کدام میفت تا چوری سر باز میکنه اسمش پارک دیگه اکه عبدالله میام دوام تیم شی نه دوام تیم بازی شی پلان پاس ماست نیست اکه عبدالله میویم بعد 10 15 میونه که چیکار واسه میگم که انده گیشیم اونجا کماکان شونگی داریم میخرم شا اکه سمیر 1800 اکه انا منگلنی 300 این وخیران خود اکه عبدالله 4300 اکه رمان او اکه بابی دسال دیگه من دارشید همهش ندیم وخیران خود شهیدن بریم رقم 4 22 رقم 5 دو ست ادامه 6 21 بریم 7 20 1 12 2 10 3
دا بو آخر پایوز بو برآمد 5 برآمد 7 برآمد 3 بودن بریم دارشی قبل اکه عبدالملیک برنز اکه عبدالله برنز اکه شیر اکه رمان بعد پیری پافتور اکه اون پاس شیدا درگون اکه علی شکرین شیدا بیون زنگ بزنم اگر بگی پافتور شش پاس قبل اکه اون خدون گابون اکه اون بریم 5 6 بریم میون شیپالانگو بوزه دوام میتیم ایو من گاری رقم 6 بزن قبل درا پاس میده 6 میریم قبل راجو باجو تو میرم اکه من اکه سمیر 2200 کارتو دا بوزی اکه من گاری رقم 6 200 کارتو دا بوزی اکه عبدالله 4100 کارتو دا بوزی 3000 تا بوگا کجون اکه اما با اکه بوجون 100 گاری کارتو دا بوزی من دارشی ay akıllı değil شیپالانگو خدون نگابون تون ده دوشش قبل دوشش ازنشیم به جنگی میذاره خدون نگابون شد 10 15 minut خوب نه شکر سنتیامبر برنس من اکه بلو میکزن تو میذارم خوب اکه بلو جون دیدم شکر خوب
او شما شیرپلنگو بریم بجنگیم دالشی ای نار تومینو او مگه میریم هم اکساق شما شیردار اکه سمیر او من گره شما اکه جان اکه سمیر 57 2200 کارتو دا بوزیار دالشی اکه انگلیزون شما شیردار اکه انگلیزون رقمی شاشی رقمی در اکه جان 100 روبل دیگه دو شیردار منو دالشی پراوی نکه نه اکه جان خونه میریم بجنگیم اکه عبدالمانی رقم اکسی 1100 دیگر منو دالشی اکه بوبی رقمی چور اکه تا 100 دو رقم جان کارتا دا بوزیار دالشی بریم اکه میدونیم بوزد همه تشریونه اکه انگلیزون میرسیم اوز بچه اکه پدیل همه که میدونیم او هم اکه سخت شما شیرونه زنده و سربالا موشین میریم جنگیم دالشی او نردیم اکه میرسیم شیرپلنگو که بچه میدونیم شیرپلنگو سویبو رقمو میدونیم شیروی نار میدونیم زنده باشه شیروی نار زنده و سربلند باشین هم اکسر شما که میدونیم سویبو رقم اومدین اکه عبدالله اومد شیر نار اکه عبدالله هم اکسر شما که میدونیم جنگه بوزه بایم و دماغشون درمانه دیگه او اکه عبدالله اومده ای نار بینو اکه عبدالله 3000 تومان روی کردم 1100 دیگه دوری کارتو دا بوزیار بینید دالشی ای نار تومیم هم اکسر شما دین کو کی اومد او زنده و اوشن اکه جون اومده باشه بریم اکه میدونیم سویبو رقمو از تانیش میدونیم کی کیون اکه این سمیر میدونیم شیرنار اکه سمیر همینجا اکه سمیر شما شیرپلنگو یا سیلکا پارتیم بوزد دوامتین او اکه حکمت جوز رقم خولی نیستنه که انی خولی میشه صبر که اکه جون میشه شیرپلنگو باید همین که موافق رقم خولی میشه اگه تاش اگر کارتوش نزنه شما اکه حکمت جوز دا اوچ چنانس شیرنار میرین دارشی سویبو رقمو کجوش نه اکه عبدالله یا اکه عبدالله میگو اکه سمیر کجوشی شیرنار او گل دا اوتا کردیم کفون کفون سار کردیم مایا پدیل سکون نمرو بچه رو بدون سرشون بزنم سرشون بزنم شیرینم پرابلم نیست یا پارتو که بعد مثلا بوزده باریم دیگه ما نشیم ده شیرپلنگو یا ما نشیم دیگه که میگم او او انم یالا بو کدوم لحظه گیرد او بابوی اومد اکه بابوی اومد اکه بابوی ساعت دور که آتا دا بوزیای بریم نه اکه بابوی اومد بریم دارشی
اکی بابای اومدن میری اکی حمید میمون اکی سمیر جوشی اکی سمیر اکی سمیر جوشی شینار سنتیابر اکتبر خوش اومدین اکی سمیر اومد میریم داغش خیلی بزرگ دوام اتماگانی همه دنیا پاشی سیلکا پارت کنیم همین خمیشه خیلی پارتا بو بین کدام نباشه بو از تنه جای پارتی چی گوشه شیرینا یا خود بوجا باریم کدام دومدن میریم به جنگیم اکی انگلیسیدون میگه اکی انگلیسیدون او اکی انگلیسیدون همجا بده تمام کفان کجا میکنم بابای لنگری تماشا کنم همه ویدیوی نباشن بابای لنگری کی بود و ها بابای لنگری چی میگه همون ریشکی دا مسکو و ای دا اون کارو چی بنا چی میگه من دارشی ای Allah bu هم kısmı چی اوه tamam akar gibi mesela sakin akıl odan şeyine bere sar bekleyeyim همه da بوری همه da peşleri şerine رفتیم دالشی بورشی او میگه من شرونه بوزا سر میکنیم خیلی پذیر سکردم و دارم بدون دیگه بدونم و دالش شما آدم میگیرم یا ایفیر گارشم شما آدم میگیرم یعنی دالشی شیر پلنگو هم آمادگی های میریم همه دا بوی شیر پلنگو هم اکساق شما ده هر سر میکشیم خیلی شب بودم 5 زبه اکم شک میریم اکم خوربان شما دی او میگه میریم بازی بریم شیر پلنگو بازی هم اکساق شما شوینا زنده و تنبالان باشین اکم خوربان درو مده ولای کبزا و شیرنا بچه daha önce düşündüğünüz gibi dördüncü siyah şans verin. Ama kısa şan şöyle el zinde sarbalan moşen gılar da o takane ki kontrol sakın. Rakamı to akay samit 50 hazır sador akay İngilizce şaştı sadori akay Abdullah rakam akay hazır sadori akay rakamış baboy sadigal kartı da uzak. Verin. Şaş. Biz. Haft. Da. Ya. 12 من گفتم گندم دارم میریم نه نمیریم خاجو رقم ده بازی بریم 11 شو یاد خود دست رو لای کارتا کار میشه کی 3 11 4 20 5 22 او bu رقم 5 او شاکه میگیم میریم در رقمی 6 میریم جنگیم هم اکثر شوشه پلنگو پسیم دو برو پجال وار میریم جنگیم اکجونوی ما میدوریم مینا کن او ششم مینا کسی داری شوشه میره در رقم 5 زنده و شکوی ما هم اکثر شو اکجونو هم اکثر شو ده میره درشی هم اکم منگرین اومد اکفلوت میره درشی زنده و شکوی ما میره درشی برای دست و تو گار بشاکی کانتا oysa bekleşim Mehmet Mahşi. Bu arke dastana sokta mı gebat isne içilir mahşi. Merin. Akay sami 2600 akay Angliston 400 نمونه akay Abdullah 900 نمونه شینا akay بوبوی آقام شینا بین درش همه تون برد وری اون میگه من رقم 6 20 7 20 یک بسیار او دو 20 ana ha 3 بسیار 4 22 5 بسیار bu رقم 4 akay بابای او شاشینا میره درش رقم 5 او bir kartlar var o şau hava kısa şöyle sen dobro pajan var میریم ve jangim درش فلانگو میریم ve jangim درش ve زنده و سربالا مشکل هم وقت سخت شما دیگه گلا دعوت ها کنیم کفون سال کنیم
aynen ama bugün ama که خوبه بخیر به لایک نزد بریم رقم 5 او شاکاده بذار شپلنگو 600 رو بود او من دارشی اکی همین شپلنگ 2400 اکی انگلیسیدون 200 بله اکی عبدالله شپلنگ 700 اکی سبزلی 500 گردونه من دار شپلنگو رقمی 5 21 6 30 7 11 1 21 2 20 3 20 او چشم چهار نخون من گیرتگی خوب شمون شد 20 بو رقمی بو میگن سی نمار دار این از سی نده در رقم 6 گفتن بزنید از رقم 6 زد تو اکم حساب شد شروع او سین دوباره پجام باشه پلنگو هم حساب شد زنده و سربالا باشه کدوم نه زنده و سربالا باشه ببین درشی او میگیم سیم دوباره پجام واد بریم جان شو جنگیم گل لبوله ترزا که سایمون واسه خوب جوجو شده ببین درشی ببین درشی ببین درش رقمی هفتم او شوا او شوا اکی سمی 200 اکی انگلیسیون 600 اکی عبدالله 500 اکی سبزی سبزابو اکی سبزالی 400 گردونه ببین درشی اوه اکی شدی فیرداست اکی شدی افشان شیرنار او میگیم اکی رقمی 7 11 افشان شیرپلنگ رقمی 1 10 2 31 3 20 4 10 5 11 انا رقمی قبل رقم شده شد رقم 6 20 بو رقمی 2 او شاکه میگم رقمی سوم میگن دنم بزنه اینا میزنه فشار پلنگو داداش یادوش گالگا همه کسا خود شروع استن دوباره پجالوات استن دوباره پجالوات من دارش به جنگ شروع من جنگ دارش بولش میشی اکل شدی بود رقم خوره شنا داول چبره تو بعد جنگ اودم خی اکل گاسبره تو شنا من دارش زنده و شکدونم او میگه میریم هم کسا شدی او اکل اینا 400 وات شما اکل من دارشی اکل اینا ایش پول پاو جون توگارم دست بیربان پارداتین کنه یا باش ببینیم که مقصد پارتگی من دارش تو بی او اکل قامتیم من دارشی اکل سمید 2000 اکل انگلیسیون 1000 اکل عبدالله 300 دیگر اکل بوبیو 300 دیگر من دارش همه دبور بول شده نه هم اقصاق شما من رقمی 3 تمام تو گل 10 من رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 11 گل داوت رقمی دارم بردیم خود که شما هیچ گپ شی پلنگو این چی روز است که من در این ثمر میگیرم 20 20 11 میگیریم 11 میگیریم 11 میگیریم 12 میگیریم وارم بدون شی پلنگو 300 روبلی وارم بدون 300 روبلی و خود دستور دارولی وارم بدون 300 روبلی شیرینار وارش رقمی 4 رقمی 6 من دارشی اکل سنتیامبر 5 7 یکی سه اکی عبدالله میریم اکی عبدالله رقم یکی سه اکی سنتیامبر رقم 5 رقمی 7 اکی انگلیسون رقمی 2 اکی انگلیسون رقمی 2 همه توندا برد بوری کدر 1800 شوا آدمایی که میخواستن وارا بدون اینکه پر شه راه افتاده نمیشه میگن که بوله هر یک مصیبت از بوله هر درد از بوله هر خرج از اکی عبدالله جان رقمی که شیر نه انا بوله هر یک واره از شکلنگو میبینیم وارا شد
همه قصه شما دیم زنده و شرنا گل دبوله تریزا کلاس سایمون نوزه خوش میگوشم بریزا میگه میریم من اون کارتا hiç mi nazarım kartı böyle bakıyorum. Bu kartı okey pa. Ben rakami çan çavarkan çoru şaş varkanı şey parango çoru şaş çoru şaş rakam parme çoru şaş bisti varakadan verin dar şey parango azor haşta o şava kas mezana au verin dar şey akay Abdülhoca şey paran sesal diğer tarıyor raketler ki şeyler verin akay Samir azor çorsa diğer ona akay Anglislo hafsa durur diğer ona verin dar şey توغریا کجون توغریا همون وای کلاگی توغریا اگه اون سوما کسی هست با مقصد خد توغریا اکی سوفان بوزی وقت شینا میریم اکی انگلستان اکی ابلوک جوشه کجون اکی سامی 5400 موشه پران جون اکی انا انگلستان 700 گون اکی ابلوک جوشه که عبدالله شیرینا میکفون شیفالانگو میریم میکفون که فروشه میریم کلمه اون شاه دور 800 درون آن میگم رقم 5 همه در برد بوری رقم 5 23 او شش 22 بدهی 7 20 1 10 2 20 3 21 4 10 او رقم 5 اوشا 5 خطی که تا گشه پلنگو 5 خطی هیچکا 2 6 اوکی 5 2 2 6 اوکی بده بریم 500 در رقم 2 6 میتیم او میگه من شیپالانگو هم کسا شما زنده باشه شیپالانگو بریم دارچی اکی عبدالوجا اکثر که موزه دوام کشوری نه هم کسا شما در کجونه سیم دوبرو پجال واد میگه میریم یه بیان او کارت اگه اون چه شما این کارت اگه او اون اکا از اون اکا بالا دیدی اکا عبدالله اون نه دیدی شما گفتم که اول تماشا کنم گفتم فلان پارتو میل دارچی همه دا برد بوری کدوم از اون شوا هم اکساق شما دی میل دارچی 5 2 که نگفتم چکنه 2 6 اوکی بسه اکا او دا تو هفته 5 2 که هفته 5 بردی بود 2 6 اوکی بسه اکا میل دارچی Ya bana da doğru çok çıkarlattın o şeyi. Daha sonra ne yapsa bilin çoğun. Benim daha şey. Cevap şutta bütün tırnatı içi. Benim daha şey. Mara hiç kanal tekme katlayımı kasafta. فهمیدم خانجا اکم پاپ اوکی بود یا کی سمیرم من سمیری. یک دو سه چهار پنج شش هفت هشت نه 10 11 12 13 14 15 20 21 او میگه میشه پلنگو گلا دا او تا کنی کفلا تا کنی من دارشی میری هم حساب شو نه او میگه من رقمی شش اکای سنتیابر چالیکن شنا چی خیلی نتازه گوی نه تاکسون کنسون بری داشتی رقمی 15 رقمی 6 میشه شنا او زنده باشه اکه البته 1000 پاند شنا پول نمایگر کجا بریم دارشی زنده و سربلند و خون آباد باشه او میگه بریم اکای سامی گاز کجا بریم نمیخواد میخونم چه نمیشه بریم دارشی اول من میخونم 7 3 500 نمیشه گاکا
دو شش کسی زد پاپ دو شش کسی زد پاپ 5,500 نمیشه اکم من گاین دو شش اوکی 5 اوکی پاپ نمیشه از اون 7 5 اکم من گاین نمیشه دو شش کسی زد پاپ اوکی پاپ حالا چه اکم تگه 7 5 هستی اکم پال تگه اکم دو شش چالی که مکرم سنتیامبر ها بگی ها نه بگی من بخل کار ندارم اکا جون برای کشم من نفتم میرین اکا عبدالجون 3,500 دیگر دونه شیرنر اکای انا بابوی چه فلان 200 دیگر دونه میرین اکا جواب شما بود کنه اکا جون چخالی کنم 900 بین هر تا تقسیم کنم اکا سمی جواب تو شیرنر اکا جواب تو تقسیم دادم موزه سر کنین در اکا میگه اکا عبدالجون نبازوی دون شیرنر در اکا میگه نبازوی دون 500 اکا جون تمام 5 دقیقه اوکی باشه از 500 متر چه میریم اکا سمی 1400 1700 1500 دیگر نمونه میریم اکا انگلیسیدون 700 500 اکا 1200 1000 نمونه شیرنر میره دارشی اکا عبدالله 500 اکا بابوی 400 دیگر میریم شیرپلنگو توگرد میریم هم اقصاقشون شیرپلنگو میریم شاش برای که نتوری اکا 500 دوشم پاپا اوکی گفتگی نیست این 500 تو پاپ گفتگی رقم 6 10 7 21 1 22 500 در رقم 2 رقم 2 22 رقم خودش رقم 3 اکا سرمایه شون 31 قول اکا جون خورت حساب میکنه شینا رقم 4 10 رقم 5 20 هم اکا ساخن شیپلنگو بور رقم 3 اوش هم اکا ساخن میشه شینا صبر میکنه میشه شینا او میگیم هم اکا ساخن شما دیم گل داو تا که کوکاکولا ساگمو میگن که اکا اکا رو میزنم اکا تفردوز میرسیم خورش اکای حکمت‌الله اکا حکمت‌آباد اکا حکمت‌آباد بود گو اکا املاک چیلای وقتا کردیم میره درسی او شابگه شیپلنگو میره درسی زنده باشه جناب لابی پرایم کنین گو میره درسی نار کنشه نار اکا سمیجون 2300 اکا انگلیسدون 800 اکا عبدالله شیپلنگ 900 اکای بابی 100 دیگر اونا رقم 3 100 رو دیگر رقم 4 100 رو دیگر اکای بابی رقم 4 11 5 11 6 10 7 21 پرایم با فکر رقم 1 12 رقم 2 21 رقم 3 ای 20 رقم 3 11 21 داریم دیگه نداریم او رقم 7 پرایم 12 20 11 او شاگرد شیپلنگ همه داشت رقم 1 او هم اکثر شیرنا زنده و سربلند خانواباد شیرنا این دار خوبنو او میگه من دارشی اکای شادمون شما شیرنا اکای شادمون او میگیم هم اکثر شما دل زنده و شیپلنگو می جنگیم دارشی می جنگیم دارشی او شاکرده بدن شیرنا بریم رقمی 7 رقم 1 میریم همه داد بود بوری شیرنا Villa vuole 3,000 که سایمون که خب شجاع میده این دارشی اکای سمی 10,000 سال 10,700 تویست اکای انگلیسدون 600 اکای عبدالله میگن دیگه اکای عبدالله 700 اکای بوبی او من دارش رقم 1 همه داد بود بوری شیرنا رقم 1 شما شیپلنگو 21 او و رقم 2 10 3 21 4 22 انا ها 5 10 6 21 7
11 بو رقم 4 اوش میگم رقم 5 او گل داوله ترزا کس همون رو خوش میجوش برزا انا ها بو چی میخواد شی فلانگو بو چی میخواد شرم خونده دو دیتون ولی اوش ها بو میگم رقم 4 میگم بدون تو او زنده باشه شرنا میگم رقم 5 اکای سمیر 2500 اکای انگلیسون 400 اکای عبدالله 500 اکای بابو 500 گام شینا میریم همتون دا برد گوره همه دا پیشای شینا رقمی 5 10 شش شینا او 6 10 7 ای زنده و شینا او 3 توز او شبکه رقم 1 30 دقیق 2 20 3 12 4 10 bu raqami ha xo'sh aka au mega men bu mega ki xo'sh bu mega base tu zadra bشه نمیزنم تو یا که همه لو کارا قزاده کی هنوز xo'sh hava سه گوزوندی های رقمی سیخلش سیز نواردا نو مار میره داشی تمام میره داشی فلانگو ایو میگم رقمی اگه هم اکساخ شده ها دا بود شده زنده باشه کجانی ما من داشتی اکای سمی شیپالان 2500 3300 3100 رو بیلگرد و شینا 200 اکای انگلیسون 200 دیگر اکای عبدالله 300 دیگر اکای بابوی 400 دیگر من داشتی سند رو بوی جوسی کنتیم حالا جوسی کنتیم ناتوری رقم 1 10 رقم 2 22 رقم 3 20 او شو شینا رقم 4 22 انا ها بوی بالا رقم 5 10 یا بوی بزه ای با رقم 6 31 ای بالا در کوچ گوی رقم 7 21 بوی رقم 6 او شنگه به رقم 7 او میگه من شیپالانگو هم اکساخ شما دیم شرمانه برو بریم برای جدید کار بریم درشی او شما رقم 6 میگه که انگلیسیونه او شما در کو من گرم رقم 31 زد بریم درشی زنده و سربالا میشه خیلی ما بریم رقمی 7 اکای سمیر 2900 اکای منگرینی 600 اکای عبدالله 100 دیگر اونا اکای بابوی 300 دیگر من درشه رقمی 7 20 1 12 هم اکساخ شو شده رقمی 2 20 رقمی 3 او 100 عوض غالبه 100 بسته در رقم 4 11 رقم 5 خاک خمیر 6 11 bu raqami 3 o şakay ana Abdülmalik o şaşena men darsi au ha aksa şöyle au mege base canı lazım aka base canı la bape şege men darsi o aka hoci sorma şu selam aleyküm aka şu aka men darsi ha aksa şöyle zinda sabala o şako au mege meri ha aksa şu aka dunu au اکای گماتو اکای املاک چورتا میشه شیرپالانگو او اکای سالم اخشان شینا سودش ما کجون او چنده تماما نایساگی تکای شد اونجا اون بعد اکای انا وای دو اکای گماتو نو اکای گماتو دام جبدا یک اکای انا اکای سفر خدی تمام اکو دام جبه شیرپالانگو
اکای شادمانجا میسیم اکای سمیر 2700 اونا کارتی کی زد هم بس دادم اکای انگلیزدان 400 دیگر اکای عبدالملک شیپان 500 دیگر اکای انا اکای چور بابویف 200 دیگر اونا میریم نباشه مثلا نشته زکجون اکای حکمتلو اکای سفر اکای شادمان میریم ام1 400 ام1 400 میریم داش اکای حاجی سوربون میریم هم وقتا شادیم او اکای سلیم افشار شهر است دفاع کردیم اکای 4 20 5 20 6 20 7 11 رقم 1 20 باز بود رو خدا جون رقم 2 کی با وقت 20 نگه میگن کی نکنه چاپ چاپ هستن رقم 3 20 21 زد 21 20 20 20 20 11 او شاکم میگه رقم 3 او باشه صدا بکن ولی اکا اونجا 600 شیرت اونجا برین دارشی هم اکساق شده نه زنده و کربلا و شکرجونه ما او میگه من دارشی گلا داود تا کده کفونه خیلی بسیار 2 یه باشه 2 21 بود یک منو بسته شیرینات ای بلا 20 بلا 27 اکس همه جا شما دی که بسته کی 20 کارگر یک منو بسته شیرینات بسته کی جد بریم رقم 3 20 بریم 4 20 بریم 6 20 بریم 20 بریم 20 بریم یه بچه همه 20 20 کو الان پنج چند بود 20 4 20 لا پنج یه خیلی شویسه پنج هم 20 10 20 اومد ای بچه یه رقم ای هم بازی تمام شما رقمی 7 پروس همه دونه شروع نه رقمی 7 پروس همه دونه بریم یه 7 11 شی پرنگو 7 رو بیشتر اکای سمی در بازی پلاتو دوم دورم بریم جاکو 4 نشون اگر 5 بریم من پراوینا بریم 5 20 بله 5 شی پرنگو بریم هم رقم 20 بلا 1 2 3 4 5 و 20 تمام 7 تمام سالما دور بریم دارشی چی اکا اکای منگلو چی اکا جواب شیراتی سیز آها بریم دارشی شو نشون در 5 بریم درو مدرو شده در بریم دارشی همون بیگش شیف ها بریم بله خبره 600 دلار ما تمام اکای شد اونجا اکای دوم با فکر لگا بریم اکای سمیر 2600 اونا میرم اکای 5 هم در بول 600 رو خرج اکای 5 20 6 21 هم اکساش شده اکای 7 12 اکای 1 21 اکای 2 11 3 21 4 خوب کنیم 21 21 21 اینا میگیریم وارم بدون شی پناهگاه 200 روبلی 100 روبل تا کجا 2700 2600 کجا
بریم دارچی برای بدونیم دو صدرولی رقمی 6 رقمی 1 رقمی 3 6 جای 7 بریم دو صدرولی برای شیرینار بریم اکل سمی رقم 5 رقمی 7 بریم مونگه رقمی 2 برای دو صدرولی برای اکل سمی جا باید صدی بگی چنه 1200 او بچه ها شما بدونم مفکنون بریم اکل انگلیسی رقمی 2 دوای دوران بدونم شیرینار نه دوران میتین رقمی 4 اکل بابوی بدون اکل بابوی رقمی 4 داوره دو صدرولی داری بچه اکل بابوی جواب شیرینار نه دور اکل امچور میتین یکی اکل امیاک نشه فلانگو اکل امیاک نمیش بریم بگموش میگیری تاش شی فلانگو رقمی 4 سوری داره تمام هیچ کاری نداره واردیم می دارچی او همه سوری بخیش داشته نه زنده باشه فلانگو هم اکثر شما دین به نرکم اینو بابا تمام دور آوردم دور آورد که بابا تمام اونها چون چیزهایی برای به تفشیل بود میشه یا 6 رقم برای شده میرم رقمی 7 1200 اوشا شیرینار اکل سمی 2200 گردم 2600 رقم در آوردی اکل انگلیسیدون شیرپالان 200 گردم اونا رقمی 4 اکل او میشی و بوم بوم ورای کدو بزن او شوا میریم بوی و میگمش فهمیده رقم 7 30 1 21 رقم 2 20 3 20 4 10 5 11 6 22 بوده او رقمی 7 او شاکر سمیر میره درس رقمی 1 او میگه میره همه در بور گوله 1200 او شوا گلد اکل بابای پافتوری رقمی 4 پافتور شیده هم اکثر شده شه پلنگو او اکل عبدالمالک او خشانه میره درشی اکل حکمت الله میجایی اکل حکمت الله میجایی اکل حکمت الله اکل حکمت الله جواب تو شیده میره درش رقمی 1 7 زدن 4 ماه بله اکل حکمت الله 4 اخذ رقمی که شیده اکل عبدالمالک جان خشان شیده سوزی خوبه کجانی ما سلامتی و سوز خوبه و نازه کجان میره درشی اکل سمیر کارش 3200 گردم در رقم تمام دور رو کجان 2200 اکل انگلیسیدون او نمونه اکل عبدالله 300 گردم اونا میره اکل بابو رقمی 4 خشان کجان اکل حکمت الله رقمی 4 رکت هم میتونیم اکل حکمت الله خط میزنیم اکل سفر اکل شدون تایو شده پلنگو اکل اوچیرد اختی باد در اومده اخا کجان بریم با اونجا نیست هست اکل اکل سفر اکل شدون اکل امیاک 400 اکل من دنجا نویسانی شیرینی نم خواه همینجا خونیستم شیرینه امیاک 400 اکل تو در اومده یوشه بودن اخ شیر پلنجون اکل علی جان 9 خشون شیرینار میریم گرم نیست من نویسیم اکل عبدالمالک جان اکل چندون چند تمام اکل عبدالمالک همون نویسیم اکل عبدالمالک همون نویسیم اکل علی جان همون نویسیم اکل علی جان اوز میشه شی پلنگا برای خمو خونش پس زدن بگیر شیرین تو چور سارا بدونیم اکل علی جان سوزی خوش شیرین اکل حکمت الله کجا شدی میکفونه شیر پلنگو او اکل عبدالمالک جان همینجا اکل عبدالمالک اکل حکمت الله 1500 روبل دیگه شونا میریم درش همه در بود گویا رقم 1 میریم ماشی رئیس ساگو تا کجا رقم 1 بعد یک 400 خیلی رقم 1 20 2 21 3 22 4 او اما در کجا رقم 4 که حکمت الله
31 5 22 6 20 7 20 بول رقم 4 اوش حکم من رقم 5 حکم مطلب اوش شوا عمو میگه من در شپلنگو هم کسا شروع نه زینده هم کسا زینده و سربلند شروع نه عمو میگه من در شی اوش شوا عمو میره جنگ در شی گلی گنده من دو دستر من در شی یو زینده و شکل ما پورتاون گنگی بگیش گنگی گابرز بره خود گنگی شپلنگو رقم 14 رقم 5 بریم اکه عبدالله همینجا اکه عبدالملیک اکه عبدالملیک همینجا کجون اکه سمیر 3000 اکه انگلیسیزم 70 کجون خوبی سبزانی کوکوش اوشا اکه انگلیسیزم 70 شینار 400 او اما 400 او 200 دیگه دونه او اکه عبدالله 100 دیگه دونه اکه حکمت 1400 دیگه دونه بریم گنگی همه جنگی اکه جا مثل خوریش هم میتونیم شپلنگو همین دیرده در گرم بریم bu رقم 3 دیگه گنگی نمیم مخلوط به ترتیبه گنگکی بره او شوا بره در رقمی 4 بریم 3 او شما میگه شروع نر او میگه شپلنگو گفت هم از گه گفت سرمشون شروع نر او میگه بره درشی زنده و سربالا باشه هم مکسخ شما دیگه او شوا بله او شما میگه بره درشی بره رقم 4 اکه سامیر 2800 اکه انگلیسیزم او اکه عبدالملیک اکه عبدالله 500 دیگر اکه حکمتلو 1300 دیگر بره درش رقمی 4 همه در بور بوری رقمی 4 33 رقم 5 30 بره اسم جون رقمی 6 20 7 10 1 21 2 20 3 20 bu رقم 5 o şange ben رقم 6 ayı var ya bu مومنت دیگه برام مال چی گونگاتی امزور دایکو یاکا دومانی ما بازی کردیم بودم بردگی بودم که ابو یا نه بازی کردیم و گونگاتی رفیقی نیست که خاطی کنم من در شعو میگه من رقم 6 او زنده و شده نه 433 423 بود من در شی 423 شپلنگو یا نه 423 بود 423 من رقم 5 تورن ای 5 رقم 6 من در شعو میگه 423 بود شپلنگو 50 بله 50 اکه سمی شپلنگ 3200 او اکه انگلیسیزم 70 اکه انگلیسیزم 400 ای بچه ها 33 تا 23 شروع نه بریم 23 دلی بی توزی پیکی دورا بریم اکه عبدالله شپلنگ انا 300 دیگه دونه اکه حکمت شپلنگ 1300 اکه جمعه 1200 روبل دیگه بریم درشی بله 23 بود اکه انگلیسیزم 70 نه ای اکه می فیلم خوب بود
اکه انگلیسی 1500 روبل دیگه شما میریم اکد رقم دو رو دو رقم اومد یا رقمی تو پاس که بچه‌ها دور موضوع کنن ختمون رقم 6 11 رقم 7 20 توگراش پرانگو رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 9 22 شروع کرد رقم 5 22 ایران بگیریم میدونی وارش شپرانگو سلام جو برو اکه شد موجود رقم خوری شپرانگو اوز شده برنس بکن برین دارشی ستادی وارش رقم 4 رقمی 5 برین دارشی من گاهی رقم 2 رقم شده ما تا آخر تا سهرم جنگیم گپ تمام گفتم بریم اکه عبدالله رقم 1 رقم 3 شده ما میدونم برین دارشی اکه عبدالله رقم 1 رقم 3 اکه سمی 7 تا جوش دا اکه سمی 7 بریم او شاکده بده 1800 رو بشه پرانگو او میگه من شیره دار ادامه در رقم خدام یگان رقم که پاس کنم بو پاس کنم ادامه تی بازی کنم من دارش هم وقت خشم اومدیم گل لبوله ترزا چون شما پر میرین ترزا کاس ایمونو خوش میجوز برزا گیری تو هفته اکو همه پولش شه پرانگو همه پولش دارم هم وقت خشم اومدیم زنده و سربلند و شفریان هم وقت خشم اومدیم ای نه تو مینم او اینا رقم 5 کدو داشتم بودم بگن کو بوله هر درد بوله هر رقم بوله شده بوله هر یک برای میشه پرانگو صبر فقط تمام اکی انگلیسیون دسته دیگه دونا اکی عبدالله 300 دیگه پارت شیرنا میریم رقمی 7 اکی سمیر 10900 دیگه دونا داشتیم اوکی میگم خوشه پرانگو میریم رقمی 5 همه در برد دوری رقم 5 20 6 20 7 20 1 22 شی پرانگو بوی برا رقم 2 10 رقم 3 21 نه نشد 4 12 بور رقم 1 اکا اوش شی پرانگ من دارش پراوینا توزا دو به خلوه دو را او رقم دو یکش پاس بگو به اول اکا شما شد موجود صبر بکنم پاس هم کنم پیش اخیر 5 6 شد همش شده من شامل هستم شی پرانگو جا خلوه میشن خلوه دو من اوش شاست دیدم من دارشی اکو در رقم اگه رقمش پاس نمیکشه اون اکو نمیشه من دارشی ای زنده و سربلند شی پرانگو او میرم رقمی 2 او شوا نیاکا تو اومده اکا گفتی برادا چاندیه نگفت که من دوشتر بنویم سه پاس میتش بچه را بزرگ اکای سفر همجایی اکای سفر نباشه اکای شدمون های این هم یه نیسایی شه بقیلی خوغزاک اکای سفر همجایی اکای سفر نیست اکای شدمون همجایی اکا جون اکای برادو هیچ کم اکا داشته نه جون صبر نکنید بریم اکای شدمون افرا پیش کن اکای پیش حیطم ادام شیر نه خودتو بدرون شیر پران جون بریم اکای سمیر اکای شدمون همجایی اکا بچه پیش کن اکای سمیر 2700 دیگر نشیر نه بنداش اکای انگلیستون او میمونا اکای عبدالله 400 همین که 1400 دیگر دونا 300 میلیون دکار اکای گاتلو 1100 دیگر دونا اکای شدمون نه شدمون نه دیگری شدمون هایتو رقم 6 اکای شدمون هایتو رقم 6 درکو رقم 6
اکه 600 پارد 500 دیگه دارم بریم. این اکه شادمانو خط زدیم. اکه سفر نبود. ایمیک موندگی اکه عبدالله اکه علی جون می تیار میشه اکه انا سوربون ها اکه شیپالانگو رقم میرسه تو شیرو نه میره رقم 2 رقم 2 دا خمسینه و اکه سه نمیشه که اکه خدو ها که نبوشم تان 600 سر میگیم خمون 21 نبوشم یک رقم 4 دا حضور دوم است که میگه شیرو رقم 5 11 رقم 6 22 رقم 7 20 رقم 1 22 22 رقم 3 شیپالانگو او 3 پاس واره بدروین اکه شادمان 3 نمیگی شینا نگیریم من بتوش بیارم افغان نداره اکه او زودام هستم اصلا بیاریم دارشی واره شیپالانگو رقم 6 رقم 1 بیاریم دارشی اکه شادمان 3 بدرو واره بیاریم اکه شادمان رقم 3 رفتن دارشی 7 5 7 5 اکه سمیر 7 رقم 5 بیاریم سویبو 2 4 سویبوش برا اکه منگرانی گیرتر منگرانی رقم 2 میریم اکه مثلا رقم 4 اکه مثلا رقم 4 اکه همی سامیر جون یکی پیشنهاد چی بشه نه بریم دارشی چورا درو والا شیپالانگو چورا درو والا شیرینار بریم دارشی هم آدم بود دوری 6 نشون ای هفت میریم هم اکساس شما دیم اکه شدمون که صورت شیر دو شیپال رقم 3 دوازی فراسام اکساس شیرینار بریم دارشی بریم دارشی او زیده و شیپالانگو هم اکساس شما دیم بریم دارشی گلا داو تا کنیم کفان کفان تا کنیم زنده و سربلند باشه خب ما زنده و سربلند باشیم بریم دارشی رقمی نما 6 نشون 7 بریم اکه شادمان رقم 3 اکه 200 دیگر اونا رقم 7 5 اکه سمیر 10000 اونا اکه انگلیسدون اکه تمکنیم اکه حکمت شیپالان 800 روبل دیگر اونا بریم دارشی اکه انگلیسدون کجا شد اکه انگلیسدون با 1000 گپ هفتاد 1000 گپ هفتاد 700 دیگر شونه این نه ری اکه برای کلام شد اکه ما بدونه اومد 1000 دکا اومد یه دو که جنون اینا هم نبیرم او ما هر روز میگیم اکه جون رقم 7 جنون دلال ده نبیرم 7 سی بروما رقم 1 11 رقم 2 22 بده 3 12 جنون اینا ده چه دارم رقم 4 11 5 10 6 20 bu رقم 7 bu میگن 30 نمره دارن 500 شما در رقم 1 او بریم دارشی شیرینار بریم دارشی هم اکساق شما کنیم ما اکه شادمان شکرو مردک و لک زگه کنیم بریم دارشی هم اکساق شما شیرینار هم اکساق شما دیم بریم دارشی اکه سمیرون پوونه دیگه دروش میخوانه انا ها 7 رقم 1 بریم اکه سمیر 2100 300 3400 3200 دیگه دونا میریم اکه انگلیسدون شیپالان 700 انا داشتی 500 دیگه دونا میریم اکه عبدالله شیپالان انا رقمی 1300 1400 1900 1800 دیگه دونا میریم دارشی اکه حکمتگو 700 دیگه دونا اکه شادمان 100 روبل دیگه دونا میریم دارشی اکه تجکی او اکه او شما شیران سلام علیکم اکه جون بریم هم اکساق شما در رقم 1 11 رقم 2 اکه او بکوش روخی 20 همون کنت تلفن ما زنگو ما بدون که رقم 3 20 یک کارتکش میگه بودم اون زنگ بزن نه با رقم 4 20 5 رقم 5 22 بریم رقم 6 رقم 6 20 رقم 7 11 bu رقم 5 پر برو سریوز میگن نه فوتبال انا اکه ترام فوتبالی چشی با مرا سلام شوی بریم دارشی شما دکا
زنده باشید زنده اکای شوخی بکشه نه همه که سخت شما دید همه که سخت شما دید بله اوش شده نه اوش شده میره دالشید پلنگو وقت بهتری کارا میکنه جناب نشتر کن اکای سمیر 3600 اکای انگلیسیدون دینانگینا سپر که برام اکای سمیر بود کو اکای انگلیسیدون شیپلنگ 300 روبل دیگه دونا اکای عبدالله شیپلنگ 1700 روبل دیگه دونا اکای ایمتلو شیپلنگ 600 روبل دیگه اکای شدمون اود دونا برین دارش رقم 6 10 رقم 7 بخل بهترین بسیار میریم رقم 1 10 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 5 با 22 او شامی رقم 5 که اوش شواکا او اکای سامی برامدو توزه اوش شوا برین دارچی اکای عجلو میگه اوش شوا ولی برای دونه که برای روش سیوشوی برای گم شده هم اکساق شو شده افسین دوبرو پجال و نکنال از این ترینکتگی اوش شوا او میگیم behad soz 5 harf barmadosh sozay 5 javob imkon dinagina odar ki Samir butun ta oxir namon daybozi buroy hamu boz kesan akay Samir 4000 meuna akay Angliston ana 100 digar meuna akay Abdullo shaypana 1600 digar meuna akay Hikmatlo 500 digar meuna akay Shodmon aqsaki men darshi varay ruz بخدمه که دارد نیست یا برای 11000 گذاشته چون یوز برای روزی پراسپر جو نه که وقتی برای همین روز برای کلون کنش نه بریم او اکل شد اونجا که جوشی شینا میکفونیم اکل پلا پافتا میگه 5 داده رقم 6 میریم رقم 6 12 رقم 7 21 روز برای کلون شده رقم 1 11 رقم 2 20 رقم 3 10 رقم 4 11 رقم 5 11 بباشا با 21 رسه 11 20 او شواکا این برای کلام وقتی نشده که برین دارچی 6 این نه این خیست هم بجاتا یا خیست هم بجاتا که شما نمیدین چون اون میگه برین دارچی او شاشه پلانگ میگه مردا گویم کدام اون دست بودم یا میگه اکا او چون برای نشستن شیدار برای نشستن بلی فاتا برای ندستن مهنت کیستن میگه نه که مهنت کیستن برین دارچی رقمی 2 بریم 7 اکا منگرینی نمی اکوا ما برای دروی مردانی اکا منگرینی دست برای نمیشه اکا شدمون کجوشی شیدار بریم اکا سمیر 4400 اکا انگلیسیدون شیپلان 100 دیگر نمونه او میگیم اکا عبدالله شیپلان 1500 دیگر نمونه اکا ایمتو 400 دیگر نمونه اکا شدمون کجوشی شیدار نایوان اکا شدمون جون اکا شدمون 400 300 رو دیگر نمونه شیدار برین دارچی همه خطی همه تونه برد بوری همه در برد بوری همه در پیشروی او میگیم بریم رقمی 1 همه خسافشون شده 1 او میگیم بریم 20 2
10 3 22 4 12 5 10 6 27 20 بریم. او بو رقم 3 او شامل رقم 4 کی میگه رقم 3 نمیزنه؟ دیگه کی میگه رقم 3 نمیزنه؟ شیر پلنگو میری دارشی. او هم اکثر شما دید شیر پلنگو کی پول پرتو میری دارشی زنده و کربالا و شین سه زنده شیر پلنگو سه از زنده کردیم ادامه نادرمالگی پبره است که علاشی بزنه شیرو نار هم اکثر شما دید او میگه میری شیرو نار. او گپ تمام رقم 4 میری شیرو نار. آماده که نعمتو سلام علیکم شما رقم پول دم اگر اکای سمی 4200 اکای انگزدون 600 اکای عبدالله 1500 2000 او دونا اکای گواتلو ای اکای عبدالولی اکای عبدالله 1400 دونا اکای گواتلو 400 دونا شیرنا میریم اکای شادمون شیپلنگ نه 800 روبل دیگه دونا میریم دارشی همه تو دا برد بوری رقم 4 میریم رقم 4 گاو دکه او 22 دکه او چه رقم دودم است شیرنا رقم 5 22 داوره یکی اودم است شیرنا رقم 6 11 رقم 7 21 1 10 2 10 3 10 22 22 تا درگو جلان یا میگیم وارم به دوست خدی تمام اکای او وارا زاین که فخم خولشا گاب نیست اکای سمی هفت در وارد اکای منگاری رقم 2 6 در وارد میریم اکای عبدو یک در وارد میریم شه پلنگو وارم به دو شیرو نه در اکون سخا وارم به درویم اکای میریم کارو چاکجونو رقمی وارا که شه پلنگو رقم 3 و رقم 4 پراوی رقمی 4 رقم 5 اکای سمی رقم 7 اکای انگشتر رقم 2 رقم 6 اکای عبدالله رقم 1 اکای شادمون رقم 3 همه درومن بریم درس در کنیم ما با شما هم میپخیم شیر پلنگو در اکاون سخته گپ تمام میگه میریم رقم 4 نشونه در پای میریم پراوینا بریم درشی پس موسیم چون پس موسیم برد چیه نگاه میکنی شیرو نار شما رکت پاسو همه گیر کن شیر پلنگو همه گیر تکن شیرو نار بریم درشی ای زنده و سربلند و خانه آباد و توی در این خانه مبارک همگی میریم درشی گپ تمام از یک سر بکن شیرو نار اکای همون خولی شوکجون اکای حجی خولی شوکجون نریسگون شوکجون همون خولی شوکجون نشته چکالیش نمیخواه سه شادمان خیلی سوی بیل رقم سه خیلی شما بودن که بزرگ همون چه شپرم 4 نشون دادن کدونو یا 5 4 نشون فهمی او دو رقم سه بسو راوی بریم دالشی 4 نشون فهمی بریم رقمی 7 بنا اکای سمیر رقمی 7 اکای سمیر رقمی 7 شپرم تا سنه 3900 دیگر او رقم 2 6 اکای انگلیسیون او بریم اکای 7 رقمی 7 انا 1 تویز اکای عبدالله 1100 رقمی 3 اکای شادمون 500 دیگر ماشین اون که جوازی های او را او سلام من کفان شپارا کس بده 1800 او شوا گلا دا او تا کنیم کفان سال کردیم رفتیم رقم 5 گل دا بوله تیزه 12 هم اکثر شما کردیم من رقم 6 11 رقمی 7 یه 7 دیونه 7 11 رقمی 1 رقمی 1 10 رقمی 2 رقمی 2 10 رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 11 این 20 زد دوار کاکا 20 زد 20 پس رقمی 3 و 20 زد پرایمینا 10 11 12
10 11 او شاخه سر بگیم او بریم رقم 4 او شاخه شدمون بریم رقم جنگیم هم کسا رقم میشه و میشه از 3 زنده شیشه پالانگو 3 زنده مول شده ایو بگیم بریم گل دبوله افتمال تق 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 دارشی میزم اون سوال بو میگن میزنم اگه او شاو خیلی بود که با 12 11 هزار گیری نه اگه نمیشه با 11 هزار با 12 گیتار چون اگه او یا گام شده را خیلی غیر است سفید ریش پیش نداره اما سفید دو سال رو خیلی اگه سامی شی فلان انا 3700 اگه من انا انگلیسی دو پافتور کجا میریم او بودیا کا میریم بعد یوزی اگه ایمکای خطی اگه عبدالله اگه رجان اگه یود دارشی اگه اویمو یعنی مدام یکم تشخیص از وقتو یعنی ایمک دارم تمام اگه عبدالله شیر فلان نه 1100 شیر فلان میدونم 900 روبلی ای تو 1000 روبلی دیگر اگه حکمت شیر فلان 300 دیگر اگه شدمون 2300 میشن میمونه 2000 نه 2200 دیگر نریم اگه انگلیسیون چیکار که آود نمیاد او اگه انگلیسیون آود شما اگه انگلیسیون 1000 دیگر اون 800 دیگر اون اگه انگلیسیون او شد اومد اگه از رقم نه یک قدام دومادو بعد از میاد اون دیگه تک حبل جون از میشه شیر نه بریم رقم 4 اگه عبدالمالی نه یک قدام دومادو بعد یک قدام تک جون رقم 5 10 رقم 6 12 رقم 7 21 بگم اگه منگاری رقم 1 20 دست ده رقم تفاصیل شینا رقم 2 21 ما فهم را بخدا کردن رقم 3 20 21 بوی بالا اینا میگیریم چوست سوال کنده بوی بالا چوست سوال کنشه پلنگو اگه من اش کردم 1000 من خود ای هو ما او را زنگ زدم اگه نعمت الله را زنگ زدم بعد دو زنگ زدم ولی آخر من ایدی نخوش بعد من خالی گفت وانا شیشه پلنگو رقم 7 رقمی انا 2 میام رقم 1 اگه انگلیسی رقم 6 بریم دالشی سویبو رقمو اگه تجکل رقم خونیت اگه عبدالملیک اگه عبدالله تجکل رقم 1 بریم دالشی اگه شدمون سویبی 3 خودش اگه هاییتو اگه شما رقم 3 بریم دالشی 4 و 5 برا اگه یک مسئله رقم 4 5 اگه سمیر 5 اما دو شینا اگه سمیر 5 برا اگه سنتیام رقم 5 دروار بریم دالشی همه دا بود بوری durmadan palango durmadan Sabe me che sentiamo bloccare un sabe fa ca e dalci au mege meri Ama kısa şöyle palango panca yapalım Akay ne var yok ki bak akay au yani akay au durmak hizmet şeyler hem akay au o daga akay خیلی رقم تانه هم با اون پاوچ برام یا akay ختی رقم میگمری akay ne var yok sabah ne رقم خورش بعد از بود کدام میشه پلنگم او چه خته او چه تا ریوا بشه من داش خان جوان دو دا بودی پراسوی دو دا بعد دو akay سمیر جواب تکجو میریم akay انگلیسی دو رقم 6 akay انگلیسی دو رقم 6 500 دیگه اونا رقم اکه عبدالله اکه جون انا 1700 دیگه اونا میریم داشی رقم 3 اکه شدمون 1900 دیگه اونا میریم داشی رقم 4 اکه مطلوب او اونا وارد تمام اکه اوجون نه کی به پارتی با میخوام کی 600 دلار اکه حوزه 1000 میشه بگیم در کجون اکه او بله اکه او رقم 5 میریم داشی به کفونو اکه او دایی odam دو داخلش хорошо میکفونیم شه بچا بریم رقم 1 5 اکه او 5 اکه سمید اکه او رقم 1
20 ها رقم 2 21 بویوارا رقم 3 10 4 12 5 اکای او 31 6 11 7 21 بو رقم 5 او شواکا من دارش رقم 6 او من دارش یه اکای سمیر کلان دامه من دارشی او شوا من دارش زنده باش اکا جانی من گلنده او تار کردی که فوقفون سار کردی تمام اکا اگه 500 اکای سمیر چی تمام 500 شد اکای سمیر بته من دارشی او من رقم 6 هم آدم برد بوری شروع نه هم آدم برد بوری یک توزنایش که میشه فاوی یافتا تیپ سیاه شد بریم دارشی او اکای سمیر رقمی 7 رقمی 4 رقم 3700 تا 4200 4000 او بریم دارشی 75 اختیش 75 بریم دارشی اکای انگلیسیدون رقمی 6 رقمی 2 اکای 300 دیگر اون اگه رقم تا پاس دست ده شیرنار من اکی فهم رو با ورگه گفتم 4 پاس کرد 4 پاس او دکتر او شاشه پلنگو ام1 چیل همینجا ام1 4 رقم 4 اخدود اکای اوجو صبر میکنم اکای او دم تشیرنا اکای ام1 400 رقم 4 اخدود من دارشی اکای عبدالله رقم 1 اکای عبدالله 600 دیگر دونا من دارشی اکای حکمت رقم 4 دور اومدن اکای ام1 400 رقم 4 500 400 دیگر دونا شیلا من دارشی اکای شدمون رقم 6 1800 دیگر دونا من دارشی همه او شاشه پلنگو خارش تو ساعت مال اکای او اکای سمیر بگه رقم شو بده تو خینا شما تو وای تو نازکین یا رقم دادم تو که اکای او 1300 میشه ایمن نسا اکای او خود 600 شینا ای تو 400 اسما داری اکای او 400 داری 900 مینوس بیا جون 500 دو دادیم 1400 400 گردون من دارشی نمیتونم بگم راتشا میری ایمیک خط میزنیم میمونه اکای سوربون اکای عبدالله اکای علی جان اکای او اکای نعمتالله من دارشی میری بجانگا گاب نیست میری دارشی پلاگا رقمی 6 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 رقمی 5 22 او شا رقمی 5 اکای سمیر رو بگیم میریم دارشی اکای سمیر او شا او تمام اکای سخن کوخی یک از گرد یکی مزور اکی چی بانیم اکای اختیار به خود تمام اکای اکی میکنم و خود هم شینا فقط سخن درا او تی بریم اکای سوربون همینجا اکای سوربون اکای سوربون دست دیدی سمیر اکای سوربون همینجا اکای سوربون حاجی سوربون همینجا شینا تمام اکای فهم اکای شد او رقم درا بگیر اکای حاجی سوربون درا او تی گاب نیست بگیدra تمام اکای سوربون اکای رقم درا اکای اکای شد موجود در اشتراک کتا شینا بریم تمام اکای حاجی 600 سوربون 600 رسما هدف 600 یک خوب بود بزنم بخدا شد گاب نیست بریم بخیر اونا تو بالا قدم نعلت همین اکر رقم قط بر قدر نعلت اوخه همین آدم دل بوجی تو پاد نمیفهمی نمیفهمم اوتی تو دمرا سکجون بریم اکای سمیر شیرپانا 4400 اکای انگلیسیدون درا پاس کرد اکای ما 6 کرد باز میکنه میمونشه 100 روبل دیگهش اکای عبدالله 500 دیگهش من یک 300 دیگر اکای انا اکای 6